سلام علیکم هم کسا خوش آمدید جلوی من خوش آمدین میدونیم جنگیم شیرین هم میدونیم جنگیم اکو هم کسا خوش آمدید شید پلنگو هم کسا خوش آمدین میدونیم جنگیم جنو خوش آمدید هم کسا خوش آمدید جنو всем добро пожаловать всем добро пожаловать میدونیم شید پلنگو میدونیم اقام میگیم جنگیم شیرین میدونیم اقام میگیم جنگیم زنده و سربلند باشین شید پلنگا او میگیم جابگادیلا میگادی جابگادیلا جابگادیلا میگادی جابگادیلا میگادی جابگادیلا کدوم هم اکثر شما میدونین شیرین میجنگیم میدونینش او اکا اک معلوم شما کدوم سرقام بوزن کنین درقامی بگین شی پلنگو بوزی کنین سرقام بوزی به معنی یای اکا اک معلوم درقامی بگین رقم تو شیرین خشون کدوم سوزی خوبی شی پلنگ سلامتیات سوز تین جمعنازه کدوم نه افرا ساردم اکا اک معلوم درقامی بوزی کنین اکا اک معلوم چول دور شیرین سلامتیات چکر کدوم آخه اکا اک معلوم بخدا بوزی نیترس شیرین اول داتو سر رقمت می بودم میگم دو رقمت می بودم میگم رقم در رقم واسه بودم بوزنه شو خمیریم پنج شش کدوم شد تا دنیا رقم شد دقیقا سزگاه تیموفی نریم میدونیم اکا میدونیم دو روز ضعیفی نبودیم اکا میدونیم شیرین نار که دو روز ضعیفی نبودیم در چی پنج شش تا هم اکا اک ما پنج شش تا کجون اکا اک مردم پیاد شیست اکا اک مردم عدیم اکا تشتر گرگه چول در اکا اک مردم سلامتی و سوزا تینجا کور بروخ بروخ اکا زنده باشین شیرین نار زنده و سربلند باشین همه در بوری و همه در پیشگری میدونیم اکا جونو میدونیم شیر پلنگو میدونیم اکا میگین شیرین نار شما در کوام اکثر شما زنده باشین سربلند خانواباد باشین توی در این خانم گورش اکا اگمال همینجا اکا اگمال میدونیم اکا میدونیم اکا میگین شیرین میدونیم اکا میگین اکا فاروق سلام علیکم خوشون اکا جون سوزی خوبی اکا فاروق سلامتی و سوز سینجا من است
اکای رو میگه رقم یک سه می رقمی هفت دو چور هفت دو چور اکا هفت دو چور خوله مار همه شیرینان هفت دو چور خوله اکای فاروق کدوم شد سه رقم شیرینان کدوم شد بگین شیر پلنگو اکا دو رقمی اکتن رقم او اکای الهام سلام علیکم خوشم اکا اکای فاروق دیگر رقم بگی بچه ها داموته موزیک دو رقم بگی اکای الهام جون سوزش رو اکا جون سلامتی و سوزه تینجا اکا کور برود خوب تینجا مناز اکا جون شما اکا جون هفت دو اکای فاروق رقمی هفت رقم بگی کارو چه اکا که شو پرتوی مبلی هفت دو اگه تگن اکای عجب چورا میتونگنی اکای عجب چورا میتون تخشون اکا جون علیک سلام سوزش فاکر عجب سلامتی اکای الهام جون سوزش فاکر جون تا اکای عجب چورا اختا اکا الحمدلله اکای الهام جون بهترین شیرن خدا باشکر اکا فقط ایش اینجا مایده اکا جون نه خیسیم بخدا ساعتهای ده حساب مگنی و سه ساعتهای نه چند ایخون حساب دیگه دل بیانزور بخدا دام سر ده دیگه نه میخواه که خیلی بازی کنیم و با بخدا میفرستاده اکا راکت هم کنیم اما چورسا کردم دیگه اکا فاروق خان چورسا پارت میگه تمام میبینی شده اکا میپارتن شده اکا اکمال همجا اکا اکمال اکا اکمال همجا اکا اکا میگه که این اکا پنج شش ساله بوش بابا جون اکا سلام علیکم خوشم اکا جون هم اکا سا خوشم علیکم از سر میکن سویبون اکا پولا میپارتن بوزه سر میکن شده نه سویبون اکا پولا میپارتن سرش میکنیم اکا اکمال سویب پنج شش همجا هست اکا جواب تشیر نه بوش اکا کارتا دینا بوشید باشتون رو اکا به وجود همه رقم داریم شیپان اولا اکا سویب پنج شش که جواب نتاکم کارتوش داخل گاب نیست فرانسوی پنج شش جان تا کارتوش داخل نیست شینا اما اکا جواب جان شینا رو خواهی سرش میکن شینا هفته اکا اکمال همجا اکا اکمال بلین اکا اکمال همجا شینا اکا را سلام علیکم شما شینا اکا را خود خبونه ایسیمون آدمایی که پلوش آمدگی می نیستیم نبودگی رقمت میره درش یک سکونتاک میرسه شیرین یک سکونتاک بوزی از سر میکنیم اکا رو میگ رقم یک رقم میشه 400 پارت دسته دیگه دون اکا دلشی میشه از اکا جلو اکا یاج اکا فروخ رقم چند هفت اکا 400 پارت دسته دیگه دون اکا اکا رجب بفهم رقمی چورم 600 پارت 500 دون اکا دلشی اکا اکما نوجه اکا اکما لستای اکا بوجو رقم شش بتون اکا اکا بوجو رقم شش بتون شینا رقمی شش پنج
کام اکر اجام بچه جان داخل تو قبل نیست نستای اکر اجام رقمی 6500 دو شکر 400 میلیون تا قبل بودی بله اکر رقم پان خوله مرحمت شدین رقم پانمون خول یا اکر رقم گرفتیم اکر سوال میکشید اکر از 5 رگی تمام اکر از 5 رگی راکت هم میکشید اکر یا سوال میکنیم بودی خود دو شکر کارتان کردن کارتان کردن از نمونه هر کارتا یا دست چون یا دست 4 5 6 7 8 9 10 اکر ایراج راکت هم میکنیم اکر هم اکثر شش هاگو زنده و سربران باشه همه را بود دوری و همه را پیش تاوی می دارش رقمی یا اگر سوال کشورینا با کارتلا میکشیم کارتلا برای تو شون اکر همه را بود دوری و همه را پیش تاوی او میگیم زنده و سربران باشه یک میریم یا یک برو تو رقم یا کارتلا میکشیم شورینا زنده باشیم شون اکر ما با شما هم میفخریم اومد اکر ایراج پول مگه شدن ما گفتم تو بازار پولی باسته کردیم ما آخر دو روزا کارتون کردن کارت کشید دوم در اگر اوش شما شده نه همه دا بود دوری و همه دا پیش نهیم نه گرم نیست سیخ شده بجنگه سیخ یا باشو بجنگه یعنی اکر ایراج رقم 5 5 400 اونه بریم دارش رقم 1 10 رقم 2 20 رقم 3 10 4 21 رقم 5 21 شده رقم 6 20 رقم 7 11 آن که شیپالانگو 21 بود اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم وارش شیپالانگو مرحمت 100 روبلی سویبو رقم وارا میذاریم 300 روبلی میاریم دارش کوی با ازو که شیرنا 5 6 برکا اتو 4 5 داوار اکسه پاس کار بریم برکا 4 5 میدونم اکوی با ازو بوش مرحمت شیرنا سویبو رقم 1 2 7 6 3 سویبوش اکر فاروق 7 ده داوار دروار odamı ben maydon marhamat odamı ben maydon اکر فاروق رقم 7 ده میریم هم کسا شما کجونه ما میدونیم شیپالانگو قطع اکر فاروق بود نخشیده میریم اکر بیت من رقم 3 او اکر بیت من شما دی اکر بیت من رقم 3 داوار دروارده میریم رقم 1 6 خوری من شیپالانگو اکر میدونیم اکر میدونیم شیپالانگو دو روز میره فیاس ها اینا بچه ما میدونن شیرینه گار میکنن فیلم میریم اکر بیت من 300 پارتوی اکر فاروق اکر روان هستی نه رقم 1 6 1 6 اکر عجب رقم 6 رو برده همه رقم 1 خولی مونسا رقم 1 خولی مونسا شیرین رقم 1 چون نشون دو رقم 5 میشه پلانگو 1 خولی اون داوره 300 روبلا بچه هم میدونید که پلانگو شما هم از شوری زنده و سربران دو خانه بود بشین او میگیم شیرین او میگیم
سرگرمی تو شده اینده رنگی متاسفم یادش نمیاد. شما در کلمه اکر پارجو خیلی اکر رومانسی شدن اکر بدماجو سلسله پارتونشینا درگه اوشا 1500 رقم یک خوره وارادرو بوشم مرحمه رقم یک دواره صدرو خوری مونسا شرفاگو چور نشون در پنج شش صاحب هیچ کنیسته میریم تگنی 1500 یک زندگی را اوشا شیرین هم بگیم رفتیم دارسیا اگدسی اول اکر بدماجو میشینا اومد اکر فاروق شیرپان خمو اوشدیم اکر بدمان دسا دوری اکر اجا و شیرپان دادا سما ساده نمون اکر های زندگی را اوشا 1500 رفتیم 5 دیمیره میگه 500 روبلی اکر فاروق اومد اکر فاروق اکر 5 دیمیره 500 روبلی من جواب اکر میتونی شده نه زد جواب نیست میریم اکر فاروق خودش رو بکفم شده نه اکر رو ما هم شکفم نمید نیسته رفتیم همینجا اکر جواب نیستن 5 پلش دامون دیگر 20 6 20 رقمی 7 22 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 7 و 22 اوشا 1500 روبل او مگه من دردشی بارشی منشی شما در خواه مقصد شما در زنده و سربالا موشی همه در بود دوری همه در قسمه این نرسون شنا گل برما از زمین عجب گلی نازنین بیت شادت ها و زین بود برما در زمین انا ها میرمی زنده و شکر ما هم اکسب شده اکو یلکی شوی یلکی اکو میتون در همون خورمشم می جنگیم شیرو نه می جنگیم رقم یک رفتیم اکر عجب فرد رقم صافره کدومی ما اکر رو ما شیرپارن اختمون اکر رامیگ او اکر انا فاروق 1300 شیره اکر جان سال پارت اکر ایراج رقم 5 شیرپارن 300 رو بیاد اونا اکر عجب همجا اکر عجب بود اکر جان همجا شینا یک 22 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 5 21 رقمی 6 بو 22 رقمی 7 10 اکو بو ورش مرحمه ورای 300 روبل رفتیم اکو رقم یک رقمی 6 ورا کرد بخود داستون کنه کسن یک 6 ورا کرد مرحمه 300 بدونیم سویبو رقمو 7 2 ورا رقمی 6 اکر با وجود رقمی 6 شکر اکر فاروق رقمی 7 رقمی 2 میرین دارشی رقمی 3 4 5 شد اکر عجب هیچی ورای رقمی 7 زبو خیلی 100 نیست اکر جون 3 پس ورا 3 پس دواره رقمی 3 4 5 دواره خوله مرحمت اکوی برادرو میدونیم 3 پس دواره 5 پس 3 پس که بچه بودیم یک جوشم میدونیم اکو برادرو مرحمت رقمی 3 4 5 خوله اکو 3 4 5 خوله خطا که رو ما بدونیم دور روزش را سنالی بچه ها چوشنم
بریم اکو 3 4 5 davara خله مرحمت davara 300 روبه که میداشه پرنگو بتمن 3 بابا جان اکا 5 بریم اکا بتمن رقم 3 اکا بابا جان رقم 4 رقم 5 اکا بابا جان افیل پیش که اکا افیل دکی اینجا بکنفتا بریم رقم 4 رو خلیمون بریم پارتو اکا بابا جان 300 پارتو اکا بتمن 300 پارتو شینا تمام yani şu anda aydınlığı bu rakam çok olumun. Rakam çok olmun holi gelmeli. Akay babacığım bu. Akay babacığım emuma nazar o akademi var. Şöyle falan sesade parti maka. Sesade parti benim davranışı. Şu an akademi hamı da bu duruyor hamı da peşleri. Zindan karabalandı karabalandı düşün. Au megim. Duracak okey de pansa değil gavriz. Duracak okey işte. Tamam. Hadi merim. Çok holimun. Jak dse. Anaki şerin arkadaşım. Akay Farujon 700 رو میگم شینا اکای بتما داداش ما 400 ما 500 پارتنر داریم بدون که 400 که داری اکای بوجون اکای 5 کجاش کنیم خیلی پارت کنیم کافون شینا اکو مثل بافکه بعد برای رقم خود میشم بدونیم اکو بعد برای رقم خود میشم مرحمت بدونیم بزرگ میکنه شیرینار شما هم کسا شما زنده و سربلند خانواده میشین بوری و پیش نیامده اکای بوجون اکای 5 کجاش اکای بوجون اکای بابا رقم 5 کجاش شیرینه اکو هم اکسا شون شی پارانگو اکو مثل رقم خلمش هم بزرگ میکنه شیرینه او نار تومنو شیرینار زنده و شی پالانگو زنده و شین شون هم اکسا کوی ما اکای بابا جو ها بچه پلی 5 رو نمیگه که 5 ای فیش کافر کسی بود اکو رقم 5 دوار کی میگه 300 روبل odama ben aymadan hiç kansa 5 بوتن وجود وارا 100 روبلی یا سوا کاجتم گلا بای اکو 5 دواره خله دواره 300 روبل میره شیرینا اکا اجا 5 400 پارتش و اکا وجود تماشا داشت که رقم 5 دواره سپلا پارتش شیرینا گیری تا چاکای فارو جون اکا اجا 400 پارتش پارتش کافون میشکا اکا اجا 400 پارتش کافون میشکا 100 میلیون چاکا جون ما ای بخره باشون hayır می تماشا o تماشا چون پس پارت اکا اجا جو پارتش شیرینا bu kafana verirse bakır ya suaşi ay ana meşem tabii همه شما شو صبر میکنیم دور ضعیفی نبریم تا با جو میشیم کی اکای وجون خواره شی پرانجون اکای رجا و کجوشی اکا جو ختم شینا اکای ما کجوشی شینا اکای رجا و 400 پای 600 پای 400 گشونه بله اکوز اگر او شامگیم 1500 روبل الحمدلله tamam رفته رقمی 2 22 خود دستون خونه رقمی 3 10 رقم 5 11 رقمی 6 30 رقمی 7
11 رقم 1 11 رقم 6 اون شبکه از ثانی کاتو این نرد بینیم او اکر اجا اون شبکه برین دلش کی بولش میشی زنده باشه 1800 کرده پس دیدن اکور رقم 1 کسی خودش مرحمت شپالانگور رقم 1 کسی در بودی واسه پول خودش اکر رو میگه شما اکر زنده و سربالا میشی 1000 اما اومدی بودی کایشه نه شما اکر رقم 1 کسی خودش مرحمت یا کسی در بودی واسه خودش یک ساکه بیت من یک ساکه تمام این دالشی او اگه میشه نه زنده و سربالا میشیم تو دوری و پیش شریف کنم اکای رواجون یک ناو زدن شیر falan نزدیک بیت اکای نزدیک بیت رقم آور دادیم رفت شیر نه رقم آور دادیم رفت حوز خوریم اکای نزدیک بیت جون خشم اکای جون اولو سالون مالت میشه falan جون دو بودم اکای جون ما زمین رقم خوریم بشه یا رقم خوریم بشه که بودی کنه میریم اکای بیت من رقمی یک رقمی سه اکای 400 مونه اکای فاروق 700 مونه اکای رجب و شیپان 400 1900 1700 مونه اکای انا اکای ایراد 400 رو گردم اکای نه نش اکای بوجونجو خم فیت پیش کشید falan جون رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 11 رقم 5 12 رقم 6 21 اکادمی 21 مرحمت برای بدونیم 200 رفتیم رقم 2 3 6 برای کرد رفتیم شیف حالا انگام بدونیم اکادمی 2 3 6 برای کرد 200 رفتیم شونده برای کرد رقم 2 3 6 میرین دلشی شروع میرین دلشی 7 5 میرین اکه فاروق رقم 7 اکه رج رقم 5 اکه با وجود فهم سال فارتایی شینا رقم 1 4 وارد سالبا سویبوش رقم 1 4 اکه بیت من رقم 1 اکه رجب 4 وارد سالبا هم اکه رجب o چیکار که وجود اکه رجب 4 کیلو تمام دو نشان رقم سمیل ساز اگر او شاشرنا 1200 روبل او گل گاندو گم دالش ای نه کنشنا دوست آن باشد که گیره دستی دوست اگر بر خود گیره دیگری بر دوست ای نه کنشنا سرگرمی تو شده بازی را او بگیم شما او بگیم زنده و شده فرانگو زنده و سربرنده خانه آباد باشین تو در این خانه مبارک شود او وقت رقم ده رقم سمیره در اگر او شاه 1200 رو شیرونه شما در اکان طرف شما ده نور دیده تاج سر بگم تو بریم اکا افرا پیش که اکا فروجون شیرپالا میمونتا 300 اکا رجب میمونتا 1500 اکا ایراج میمونتا بله ما اکا بجا 200 کنم اکا ایراج مطلب بجا بعد 300 200 کنم 400 کنم اکا ایراج او میشه جونی ما این دلشی اکا بیت من رقم یک کسی شیرپالا میمونتا او یک دروار دوار بوزی نریم اکا فروخ 300 اکا ایراج او اکا بیت من رقم یک او اکای رجب 1500 چندم 1500 که رجب جون من دالش اکا تغیر عایشه شکم رقم گرم که وجود جون تو خشش شد نره رقم سه رفت میشه پرنگو رقم سه 11 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 1 11 رقم 2 10 او
شیپالانگو بو رقم چو اکر اجا او شاکا بده من رقم 5 اکر اجا اونجا او شاشینا شما ده شما کنم پافتو تمام اکر پافتو شد کنم او اکر پافتو میرسه کی پافتو شیپالانگو پافتو بگی میرسه پافتو حاضر اکر او شاگی شما در کوه هم اکر شو شده زیندالی تمام اکر ایگر نزدیک ایگر دراکتا تمام اکر دراکتا که 700 اونا اکر بیت من اکر اجا بودم اصاب نیست اکر اکر که شیپالانگو سویبو اکر اکر که میرم اکر 5 اکر فروخ اونا 100 شد اکر اجا 2700 دو تراوی کنیم 500 کارتو دبوزی اکر پارتیم اکر ایراج 500 پاکت 400 رو دیگرش بریم اکر وجود خالیش هم خالیش شیرینه یا این تا دوست هم کنم اکر بیت من 300 رو دیگر اکر رقم گیر باز خالی میشه شیپالانگو یک میتا حساب میکنیم خالی میشه در اکانت صفحه اکر بیت من هر سرخ هر رقم خط باز میکنه جونی من اومد اکر اجا اومد اکر 2000 تراوی کنیم شده اکر بیت من هر رقم خط بازی کنی 300 رو دیگر اونا میره دارش خرزدگی اوش شامل شده همه دا بود هم da پیش روی رفتیم دلش 5 10 رقم 6 21 رقم 7 20 اکل اوچتم علیک سامتا رقم 1 32 رقم 2 20 رقم 3 22 4 21 اکلینو بو رقم 1 او نرد میشه نه او شاکر بگیم شما از کوها مقصد شد شیپالانگو زنده و سربالان باشیم سیم dobro hoş خطی خواهیش هست اولی مشه کجونی ما 5 گلی گرد نیست اکر اترجا از خلی مشه شیپالانگو به جنگشه نه از خلی مشه زنده و ششه سیم dobro خطی نه کنشه یا پافتو تا اکر خرجون پافتو باشه سریگه پاکه تمام شما کجونی ما هم مدد بود گلی و هم مدد پکری اکر میتون رقم خلی مشه نفسه رقم میده اکر بیدن او شاکر اکر مثل خود میشن اکر بیدن شیپان 700 رو دیگر اونا کن او هرک تدکه شما کجون ما اکر فروخ 100 پارتیم اکر اده و شش شور شیپان 300 رو دیگر اونا اکر ایراج بلا گولی گفتی 300 گرم فرمون کلمه دارشی 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 5 12 رقم 6 20 رقم 7 22 یک 10 20 رقم 7 و 22 او شامل رقم 1 شما در کجا یو بگیم او بگیم جنب گل لو اکل تریکه شدی شما که سلامتو سوز اینجا من هست گولی رقم 5 گولی بگم گابریز او شما رقم 7 شما رقم آنها ها زنده و سربلند خانواده باشین تو در این خانه او چه خبره تو در این خانه مبارک شود حالا که شیپالانگو رقم 7 و رقم 1 میره دارشی زنده و
بلا رقمی پراوی ها بلا بلین یا کن برای رقم یک زده تنگه رقمشو 700 کن بخشی رقم جانوی ما بخشی درست کارتا نکشن کارتا اسکو کشن اسکو همه تون بخشی شنه توید دست ما بخشا یا نمو کارتا دست سبو کمیت ما بخشی بکی اکر ایلاد گل بکی گلی رقم پنجه tamam bazar ana ol buranın. Siz sukan ki. Sabahke Faruk'a rakam yakın rakam panca gol meke. Bir dakika canım. Şey kaf ne? Akar betmanco 500. Akar Faruk şey palancon 300. Akar Acav şey palancon 100. Akar Eraz 200. Beni dağılsın. Yak. Da. Akor rakam var hava rakam koyacağız. Rakam 2 20. رقم 3 20 بسیار بله کلام دو سال منو خاطر جمع سمون رفتم بله من خیلی اون که پیانو رفتم 5 20 رقم 6 بسیار رقم 7 23 اوش رقم 7 اکای فاروق او میگه مکا اکای عجب همینجا اکای عجب بود اکای عجب شینا هر رقم پاسلا که جنوات شون شیرنا زنده و سربلند و تنابو بشن هم رفوز بروه هم مدد کشتهایی نه کمیشه نه دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست اکو یا لایکی بزن شیف حالا یا دونه لایکی بشه نه تو یا لایکی بزن چیگه بشه که جنی ما یا لایکی شیف حالا بزنیم میرین دالی رقمی بویا اکر عجب جوم شیف حالا برخم پاپرک اکر بدون شیف حالا 300 اون اکر فاروق شیف حالا 700 اون اکر عجب 100 اکر ایراج 100 روبل گردونا من دالش رقم 1 12 2 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 10 رقم 7 37 o şaka sebo padrial giriştir o şu şaka minus bucak minus sadece şöyle haber sat ana ha akar era jambe akar acab havca akar acab rakam şişko rakam şişko akar acab havca kajom ama akar bu bojojo şoma ama etraf hep şeridar sadece burada ona gel akar bu etraf hep rakamın bozuk kajom nereye ak o hol bekom soyum pas akar akar acab havca akar acab bu nereye اکر عجب همونجا اکر عجب بود اکر خنگی مرحمه شیرینار اکمل اکر بهمنجا شیپان 100 روبل دیگر دومان اکر فاروق شیپان 1100 روبل دیگر دومان اکر عجب همونجا اکر عجب بود نستای اکر چورا متمون اومش شیرین خده اکر رقمش 5 خولای بوزیس حدلوخ بود اکر بوجونش 5 خولای اکر بوجونش شمتون شیرینار اکر نزیبه ششگیر بسن بریم نزیبه رقم 6 اکر رکتا میکنه شیرینار اکر نزیبه رکتا میکنیم رقم 5 چورگی میپرد اول بچه های بینه باشه که هم نیست همین بابوشکن اگه در خدمتون اکر بابو جون رقم 5 نمیگه اکر بابو جون tamam اکر از پارتو توتا
Aka Nazilbekcan, Aka Babacancu, Aka İlaç Parti tamam. Ver kafayı. Tamam Aka İlaç Parti, Aka Parti. Tamam. Babacan panca, bütün Aka Babacan panca, bütün panca. Ola Aka İlaç bir Babacan panca, bütün Aka. Aka ne? Gol mü? Ak Panç. Tamam panç. Babacan panç. Ayakta şeyler sadece doşu oğuşlayın. Babacan aktan panç. Ayakta oğuşlayın. Aka Nazilbek parto şeyler bu kafamda arkan satka. Melime parto şeyler pahalı yok. Billah. Aka eğer göz bir panç mı yakın daha babacan da gün şeyler. Yakın daha babacan da güven devam saat parto giyer. Yani bu nazama da kıymetli bu müzikadan çünkü. Aka Nazilbek coşu yok. Kon bırak pas. Gelmedi Aka Farukcan şeyler. Dur Aka Faruk da final aklı bozun görünüyorsan. Her kıda başkırır. بله چور اختا که اکیرا چور اختا شینه بابوجان 5 اختا ایرا اشکی درست باشه پران اکیرا جوری 500 میشینه بریم نازلبek اومد اکه نازلبek اومد اکیرا 500 اکه بابوجان اکه 5 اختا بیام اکه نازلبek بیا که اومد اکه نازلبek رفتیم رقم 1 10 رقم 2 20 رقم 3 10 رقم 4 12 رقم 5 20 6 11 رقم 7 21 o şaker ma da biz çorbu padiyat akar ma pas mı ki şeyler akor akangi marhama şeyler Meri akor akangi marhama akor akam gibi şeyler rakam rakamı koru şeytan meri akar ma okron ko meri balkoma dön şey paragon rakamı koru şey akar Nazilbek akar bu bozon pafturayım tamam gavniz akar bu bozon şey falan şaş pan soy bu şaş pan pas şaş pas var benim babacan paftor babacan akay betman had rakam paftor akacağım benim teceke rakam şaş akay akay rakam yakın şeyler benim akay teceke şaş akay şeyler akay rakam yakın şey falan paftor babacan paftor şaş akay babacanın sana paftor şey falan can vakta şunu tut yaka part akacağım masa had bana şeyler benim akay bir masa esad bir paftor şeyler Akayf ana haft şey falan haft 500 gün akay farujun hador 500 toyr teceke rakam şaş raketa şeyler akay eğer 500 bu çortan şeyler babacan raket hareket akay babacan akacağım ya lakime taşırına akay babacan 500 partajon 5 خود رفتم که زدی پلوس میکنه نزدی minus میکنه اختیار akay bugün şans parti parti bozi sadırlar şeyler akay teceke rakam şaş raketa میکنه akay babacanın test parti şey paranca fita peş şeyler akay teceke parti şeyler o dakika burada akay babacan rakam hafıza kıyıtı burada ka teceke gücüş akacağım akay babacan rakam 5 ayette rakam hafıza çıkıtı mı bir ka Ana ki pul parça komegin teceke dışal parça sa diğer şuna a komegin ki pul parça şey falan go hop boydu ya akay babacan boydu şeyler
Oma akay bedman 400 بیاد ماشینا. یه 5 متر تا اکه ایراد شیپاران 4-5 اخلی شیپاران نوتا 300 رو لیگا رفتن دالش. اکه ایراد 5 اخلی شیپاران دالش. تجربه رقم 6 تا رقم 1 20 2 3 3 21 4 20 5 22 6 22 رقم 7 21 اکادیما بو رقم 2 باسی اوشا رفتم رقم 3 ما گام رقم شما اکوها مکسر شو شپالانگو زنده و سربالان دوشین بوری و پیش هایت من خواهونم میریم دالشیم شما اکوها مکسر شو شپالانگو هیچ جام شد 1500 هیچ جام شو 1900 شما اکوها آمده بوری و هم آمده پیش هایت زنده و سربالان و خانوبول دوشین هم اکسر شما شیرین ها میریم رقم 3 نارتون شیرینار او بگین شیپالانگو او مگه می اکای بدمان شیپالان 200 اکای فروخ شیپالان 1900 انا اکای تجکی او اکای ایراد 100 نه دالش رقم 3 10 رقم 4 21 5 21 6 31 رقم 7 20 1 11 2 20 رقم 6 o شما رقم 7 رفتیم شما در کلام کسا میدیم اکوی علیکی میدیم شیپالانگو اکای فروخ پاس کرده اکای رقم 7 دو خودش مرحبا شیدن اکای فروخ در وقتا بلند تدور نسته رقم کنیم شیپالانگو رقم 7 دو خورای مرحبا اکای رقم گید نه دست اکای فروخ خود اکجانی ما زنده و سربلند و خنابال باشید توی در این خانه و ورش شما گیرین داشتید 7 دو خودش شیپالانگو رقم 7 دو 7 دو خودش مرحبا اکای رقم گید مدون رقم بگین شیرین ها رقم بگیریم جنگیم اکر عجب رقم یا اکر رقم کشه نه اکر عجب رقم هفت اکر رقم میکنیم اکر عجب خود 100 minut شیپالانجون خود 100 minut اکجون بریم رفت لکه اکر بید من شیپالان او اکر فروخ 1900 بود رفت اکجون ما خشون اکجون اکر عجب رقم هفت رکت میکنیم اکر ایراد شیپالان 100 میپرتویم تجکه 500 نمونه بریم اکر ایراد جهاد رقم پاترکه اکر ایراد جهاد رقم پاترکه جون tamam رجب اکر 500 پارد 400 رو دیگه دونا تویز درا بگیریم اکر 200 رو دیگه اکر رجب 100 میز دوخی در رقم 100 دوشی در رقم تا بودیم 100 میز اکر جویم خفاگم دیگه نبود جوان دادی و کارتا پاس کردم 200 رو دیگه ماشینا در رقم ها دو هفت اختار آن اکی شیپالانگو رقم رقمی هفت 21 1 20 رقمی 2 20 رقمی 3 21 4 10 5 20 6 23 آشا رقم 6 تجربه میگه میری من اکر بیتوان اکر ایراد پاسو باشیم همه رقم عدیمی رقم شیپالانگو بازیات دوام میکنیم
اگر اجا ما 2 روز نبودیم شما چه حال داشته شیر پالانگو دکتی جواب دیم نریم ما 2 روز نبودیم شما دکتی جواب دیم پس اگر بیت ما رقم یکی سر پس کرد اگر بیت منزل ما خشان یکدیم ما زنده و سربالا و شکر هزار آمد شما ده دفعه مون بشیر نه یک سه خالی شد اگر ایره جاکتر کشه نه یک جو سوزم و دیدون درو دا بانه سبری مکم مازا گرفت بود 2 روز مازا نبود سونا برمدیم اگر ما کای روز ما ای فیلمو محکم غیر اجزای جمعه تو آبیتا رقم یک سه ای با خدا اکاد یا مردیم خریبه خدا را رفتیم کپی پاپیجه خیلی خدا باشیم رسولیم میکنم هم سلگیم کی انا که شیر پلانگو اکر تجاکی هزار اکر اجاب هر درخواه خیلی بتون تکیه کنیم او میشیم اکر ایراج میموتا 100 روبل دیگر میریم ای زنده و شکر میریم 2 روز نمیدیم بزرگار نشیم کو میریم این رقمی هفت 11 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 10 رقم 2 و 22 او شاک اکو میدون رقم یک کسی خوله مرحمه شنا اکو رقم گیر میدونیم رقم یک رقم 3 خولی یک ای زنده و سربالا موشین رقم 2 میرم رقم 3 اکر از جا شد 5 گولی همون 4 و 5 ایجور شد میکنم شنا میدونیم شیر پالانگو میدونیم رقم میگیم اکجانیم میدونیم رقم میگیم اکر احسان سه تمام اکر احسان سه احسان یک خوله مرحمه شیرینه میدونیم اکر احسان جو رکتا میکنیم رقم 2 رقم 3 ای زنده و سربلند خانه آباد باشین میگه میدارشید هفت نوخ اکر احسان یک سه گفتن شیرینه اکر احسان یک سه خوله تجکه اکر گیر تمیری اکر احسان همه پولش هم یک سه بود همه گیر شکر اکر احسان جو رکتا میکنیم بریم تجکه رقم یک رقمی 6 اکر 1000 بود 800 اکر عجب رقم 7 رقم 2 او بود 400 میم اکر ایراج رقمی بلاد گولی فراموش کنیم 5 4 او اکر احسان رقمی 3 رکه تکا اکر احسان جو رقم کشه نه من اصلی که پارتونی بچوده پاکت که پارتونه اکر احسان شده می پارتونی در رقم سخت بوزا سر میکنی خوشون اکو هم اکسر شده زنده و سربلند خانواباد بشین هم در برد بوری و هم مدد پیش روی هم در برد بوری و هم مدد پیش روی میریم اکجانو شیر پلانگو اکه احسان پرتون شده بدوره بوزی سر میکنه شیر پلانگو خوشون اکجانو ما هم اکثر شده زنده و سربلند خانه آباد بشین تو در این خانه مبارک شود او میگه میر دلش هم در برد بوری و هم در پیش روی میدوریم شیر پلانگو میدوریم اکه احسان جوشک ها اوی اکه برادر شما اکه برادر شما شیدن سوزی خوی اکه سلامتی و سوز تین جمعن است کار و برو زندگی و کرو ابرشنی گفتی گپو تپش دیل
سوال arkadaş tecrübe ya arkadaş sonuçta arkadaş barda rakam ise kullanamamış şeyler. Rakam ise mu خول ya marhama şey parlangı rakam ise خالی مونده. میدونم اکو rakam ise gireyim. Tamam arkadaş barda sayıklıdır. Raket amerika bardağın sen mikrofonuymuş. Yani bu Bollywood peşravi hamada şerinar. Bu Bollywood peşravi. میدونم şey parlangı میدونم rakam gönder rakam satka. شما در کاخ شما شیر پلنگ یا مثل من سلک آپارتمان 2 روز نبودیم بچه ها خیال کم پاسیان نیستیم نیو خیلی 2 روز نبودیم شیرین هم بدونیم او میز دیس لیودی میز دیس Akar barudacı partiyon şeyler. Akar barudacı şarkısal partov. Akar eğer zamcı akar teceki amca şerinar soybu rakama amca asenit mi? Akar eğer akar teceki amca şerinar. Akar acabu. Oo amca akar acabu. Akar bakın bir çay korda bakalım. Ne kafanı şeyler zagire aşağı. Akar barudacı pul var. 600 partov akar barudar. رقمی سه 500 دیگر رقم بله دارشی ای اکر ایشون شما اکر رقمی سه 20 اکر ایشون سوزش بکر جون الکس او میگن رقمی 4 10 5 22 رقمی 6 22 رقمی 7 20 1 10 رقمی 2 10 22 اکر مرحمه ورم داریم 300 روبلی رقمی شهرنا ورم داریم اکر جون ورش رقمی 5 رقمی 6 میرین دال شکر و ادرو 300 روبلی رفتین شیر پلنگو بدرویم اکر و ادرو رفتین چون پاس ورم هیچ اکر اجا 400 نو کارت فون مکان 400 روی شیر پلنگو کارتو در برای پر 7 دقیقه میرین ور ادرو اکر ایشون 4 سه اکر باردا اکر ایشون 4 میرین اکر باردا سه اکر ایشون رقم 4 رقم 7 2 1 سوی boş اکر اجا یکون رقم داور نمیشه اوخی دو اکر او بودی شیر پلنگ کارتا زد 400 مو خود درم اکر جون بعد وقتی خود نبودم اکر جون یک 7 2 سوی boş اکر اجا رقم همین دو شینا اکر اجا 2 7 اکر اجا بفون 2 7 اکر اجا سنه اکر تجکی یک میرین اکر اجا شیر پلنگ خیلی پارتو 400 انا 200 رو تجکی خط داره اکر ایشون جون در اکر ساعت 300 پارتو آه و فهمید اکر اجا جون خورده شینا برای اینجا بتیم آه پوزه میرین شون اکو میرین تمام اکر اجا جون پارتو سه خیلی 500 کمی آشه پلنگ و رقمی سه خیلی 500 میره شما در کجایی ما زینده و سربالا باشه 5 شما در رقمی چند هستیم اکه گلت رزا اکه سرمون نوز کنه خوش میگه کن برزا او مگه میره او میره زینده و شکوی ما شما در کجایی ما اکه انا ایشون جون و کجایی ما 300 پارتیم رقمی 5 شما در رقمی 6 هستیم زندگی او شامی و 1800 شده هم دا بود بوری و هم ما دا پیشنوی رفتیم
رقم ise akay yani barudar şey falan desal geldim ha. Akay işin raket amekine akay raca bu desal ne parti akay tecrübe şey falan sal geldim ha. Akay işi yok coşu şeyini al. Akay işin yok coşu şeyini al. Akay işin sapartay. Hazır gire o şana göre şeyini al. Katmadan o şunu şa hazıra haşsar. Akay işin var akay işin. Akay işin var pançaş okey şeker. Pançaş okey şeker. Akay işin var rakam çoğu akacağım. Ama akay işin yok. Rakam şaş. Da. Rakam haf. Biz. Rakam yak. Bisyak. Rakam dı. Bisdı. Se. Yozda. Rakam çoğu. Da. Rakam pan bisyak. Akacağım rakam dı var bisdı da o şanga rakam şafın. Akar acaba o şanga göçte falan ama da buraya atacağız. Akar era çağırsa rakam hard rakam patlar şeyler. Ne? Dıza o şanga rakam şafın. Akar era çağırsa rakam patlar ka. Ham aksan şey falan o zinde olsa pas. Akar acaba pas ka tam akar hazır şartlar pas. Akar acaba buna saf du fırdı. Şu an acaba gabnez. Ha akar acaba da varsa böyle şeyler. Bir hazır şartlar böyle patımız. Akar rakam du ha polisi. Yak du pansa o köşe tamam gabnez. Oğlum bebinin pansa o köşe uşa. Bir soğuktu diye şemek pazar anlamı. Oğlum bebinin şeyler problem. Tamam gabnez. Bakar barda haftası. Dur folimon şey falan var ama rakam dur foler. Akay tecrübe. Memota haş sal baga. Akay bitmandı. Tamam gabnez. Akay tecrübe. Memota haş sal baga. Akay racabu. Sad minus hafsa hazır sad memota. Akay bitman rakam bir de raketa. Akay eraj raketa. Akay barda haftası o. Ve iki uşa bu. Bu sapat. Hoca giri ta akay oyuncun pırış şeyine. Ama pırış akar. Ve akay bitman raketa kinin. Hola akay oyuncun kolmeş metin tagamles. Hol mebini şeyine. O yüzden tamam ben pıla partisi. Olmadı akay olmadı. Olmadı. Akay bitman çorsad onu akay bana. Eğer sesler durur diye alaka vereyim. Kayme kafanın direkt o şaşı falan bu böyle peş hayatı. Akam bir şey. Misli. Akam çor. Bis. Akam panç. Da. Akam şaş. Bisyak. Akam haf. Yozda. Yak. Sivdı. Dı. Da. Rakam yak. Bak sivdı hoşuma rakam düğme. Au. Mögem akara. Giliz reza. Kaç sayımı. Noskuna hoş müydü. Hoşum breza. Hoş şana hamle kanıge benim davet çor pan gol akar. Tamam çor panca idorsa akay var da pastori. Lig. Dü hafta pastor çor pan lig. Ha akay var da aksa köşeler. Akol ham aksa köşe falan olsun. Davet sarbala muşin. Hamı da bu golü hamı da peşeyi. Tamam vazal ne olmuyor onu.
بریم یک رقم درافی اکه تجکی 1200 اکه بتمان اکه 300 شینار اکه ایراج 100 شینار اکه باردار اکه اکه باردار پارتا میکرفون شینار همه دا برد بوری و همه دا پیش روی همه کسا خوشحال شینار ای زنده و شکر جون ما اکه باردار 100 روبل دیگر بمون اکه میریم رقمی 2 20 رقمی 3 12 چون آوازن کردیم 31 5 20 رقمی 6 20 رقمی 7 22 1 10 رقمی 4 شد رقمی 5 4 کنج آوازن کردیم اینا سخن اکد از زمین آمازتن بریم شما اکد ما زنده و سربالان باشه شکرانگو همه دا برد بوری و همه دا پیش روی او بگین شریم او بگین اکی خیلی به ابو گولی اکی برادر هر رقم پاسرای کن اکی برادر جان هر رقم پاسرای شکر بریم 14 رقم رقم 5 اکی تجکی 1000 دیگر نشینار اکی بدون شیپان 200 دیگر اکی ایراد شیپالان 00 500 دیگر اکی برای خال پارتومین دارشیم اثر کش برای چه اکی ایراد اثر کش نشینار اشیا دومیز کشم اکی جون اکی ایراد برای چه اثر کش نشینار سه رقم چه رقم جون ما درق الو tamam kaçtayım kartı خب uzatmayın devam et zaten خب ما یه خود devam et خب خب تو را خب و چاپم ما پروس اگه تو روساش کنم اکا ایراج پروس اول چاپم اگه تو روساش کدوم اکا مهراجین yok şu an hacım اکا ایراج به خب بو بین خاتون نشه شکلانی اکا اما اکا اشون شاعت ها خروجی شما اکا ایراج تماشا پرابلم نداره hacım ساعت فوز اگه اون خطا شده ساعت او کارتا تو گفتی گل کرد ما دیگه کارتا گل کشیدن ما تو درست کنم اصلا اون میشه پرابلم نداره رقم 5 بیست ملودی خوشم کجایی ما 6 21 رقم 7 11 رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 21 21 21 اکو مرحمه وارم دون سالو اکه مهرود شده شده کجایی سلامتی و صلاح شینا کاگ نصرائیلی کاگ جیز کاگ رغوتا بریم
وارش شپرانگو 5 6 1 دوسادی رفتیم. اکا ایراد چورا درو vardı vereyim. اکا بیت مانده. Elhamdülillah ki merocu جان خدا başka şeyler خود ben geçtim. اکا میاد خلوم شاشپان این خاک صبر کاکا. رقم 7 3 دوارم بدون 7 3. اکا برادر 7 3 دوارم بدون اکا. نه اکا عشق من вообще در کنه سشینا. اکا برادر جواب تاکا جو 7 3 بدون شینا. جواب تاکا. اکا اگر اکا جواب تا اکا میوجون سه اکای رو می نویسن. شش داخل میکنه اگر اکا جواب تا 7 3 vereyim. Para pam ne dersin? Şu an koyma ana kadar hani böyle rakam işaretleri. 5 rakam veriyor şeyler. Zaragira o şamayı hazırı sarı var. İyi. Arka Ayşe olmuyor o durumda var. Ama ta savundum. Bütün arka solu kuyu savunma. Sol kendi zaman bu böyle. Arka Ayşe olmuyor. Daha çıkı daha fazla daha kaçıyor. Ne ya burada arka alek sarı arka şu şeyler. Tag nasıl? Tag gis tag rabuta. Afkın se hafta soruş megeşte parango. Arkaya barda se hafta davara megiga kajom. Davara de salva. Mere. Rakam 5 rakam 6 me puli rakam اگه من بدون شیرنا. پولی rakam اسم بدون شپارگو. 4 5 هفته. 5 6 هفته. پولی rakam مهرج بدون شیرنا وکا. Arkaya barda hafta 4 تا 2 سه هفته بگیر شیرنا. Arkaya eğer ses sadrı liga donaka. Arkaya bedman şeparan memota. O Arkaya barda hafta 3 şadrı vardı. Akın sad memota 5 sadrı liga hazır parta. Her dise çok var. Ama durum arkaya ya şu bir de fiş kafaya dedi arkaya fiş kafaya çun. Mem rakam 6. 24. Haf. Da. Rakam 20. Rakam 2. 20. Se. Da. Çor. 20. Pan. 20. Rakam 6 o şah. Arkaya farzun çon akacağım. Aşağı onu o polete kime şaşıyor falan sabır mekan. Holumش دو روز فیلا بودیم که شوی پرایو جام بشین 2 روز بودیم 2 روز وعده نبود میریم اوش همگی هم اکمل اکایی رقمی 2 رقمی 4 و 5 شانسی دارم yapıyor. Akay bez rakam 2 pasır ata. Dali. Çol golü. Hal gavle. Akay betan dali bize rakam çol golü bize vereyim. Akol mesela rakam golü meşame can. Akay mehdiyon şefar hamca ka. Rakam işaret zaten rakam ha. How narım rakam böyle söylemesem can geçti ne. Gurt ya bu вообще не переживай. Teceket kadı hazır o donaka. Akar bedman şey para aktarak demek ki akar elal sadrul galuna. Akar barodar se sadrul galunaka. Plaka bedman biyan şeyler. Akar pansal parça 400 rubli دیگه شمون akar bedman. Akar bedman pansal parça 400 şeyler. Benim rakami haft. Da. Rakam yak. 11. D. 20. Rakam 3. 24. Rakam 4. 20. 5. Da. 6. 12. Rakam 3 o şava rakam 4 hafta. Akay barudar amege o.
Arkadaşlar şu arkadaşlar sağlamakta sol fincanına sol bu fincanına şu arkadaşlarıma ha maksat şöyle özünde o şey. Ses saat durumla hemen bak. Vereyim. Arkadaşlar çağırdı rakamı patlar şeyler. Arkadaşlar şu arkadaşlar. Rakam bir seyir atma rakam çok zinde olsun. Dili yağımlıyız. Rakam bir dili arkadaşlar liçer. Bir rakam bir dili dili liçer şeyler. Arkadaşlar teşekkür hazır 8 saat. Arkadaşlar Batman 3 saat. Arkadaşlar saat arkadaşlar. Arkadaşlar barodar 7 saat. Ham arkadaşlar ya خوبه اینجا شده نه آوم میگیم رقم 4 12 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 1 10 2 21 رقم 3 با 22 Oşa. Arkadaşlar Faridun John hor rakam خونه هوز میشه واقعا شنا o şarkıtı ben o da Akay Mehroca Akay minut oldu Akay minut şey ne böyle rakam ise o şarkı Akay ilaç pahtı Akay ilaç rakam çoğu panç böyle çoğu panç pahtı şey ne Akay Mehroca daha önce mi geldi Rakam mega bağımlı da şekiller izleyiz tamam devam et Akay Mehroca çoğu panç anakı Akay Rumi ya rakam kız bir şey falan diyor ya rakam Akay Mehroca Akay Mehroca çoğu panç kolak Akay Rumi çoğu panç kolak kadar şöyle Akay Mehroca kadar şöyle ya rakamı gireyim buraya bozukayım Mehroca panç tamam Sezar rakamı çoğu Akay Rumi çoğu megi şeyden Akay Mehroca rakam keşke falan diyor rakam kireyim tamam Akay Ali John salam aleyküm خوش آقا تجکی 1800 باشه 1600 گرم Akay Batman dışarı geldim Akay Eraş şöyle Akay Mehroc rakam 5 şeyler hareket etmeyin Akay Barodar hazır sadr geldim Akay vereyim Akay Rumi rakam 4 sadr geldim Akay Akay Ali John دو رفت şeyler çorap akacağım Ola Akay Ali John sabır kinaz خالی meşe rakam etmeyin Kalım Akay Ali John boşa Sözü kübe Akay selamet söz tine ona Ali John Akay Azuşa Ne Ali Aziz Ali John Orhaf Akome partner Akay Mehroca Raket hemen şeyine شگی اکر جون خواهر شدن دوز مازن بود داوری سر و داودن اینجا بخشمان به قوت میکی کارتا آخر خواهد نمیه اکر مروج موک جوشی شینار کی بوش جوانش کی دنید اکر مروجون پول مگه در اکرم سرخه حضور او بیمون شینار Baskın çan kaşı bu sayınız şeyler Nick peşinat çan Nick peşinat Nick peşinat bu bocuğum da ka فهمد شنو رقم چو 12 فهم خوبه رقم 21 رقم 6 21 رقم 7 21 رقم 1 10 رقم 2 10 رقم 3 11 شنو رقم اون روز بعد دادم بخدو 21 اکادمی مرحمت وارم بدرین ده 100 روبلی شده نه رفته
دیگر تازه به او اکای تیک تاک سلام علیکم خوشان اکجون تازه به اکا سلامت و سوز تیجا مناس شون شده نه رقمی 5 6 7 برا دوستادی رفتیم اکای بیت منده چور شیگری خدا اکای تیک تاک جون خیر سه طالبه اتوماتیک بهم رقم یا اکای تیجا که مدروری با خدا اکای تیک تاک خودم ریدم فقط ریدم روزی 5 شب مثلا بزر گرفته بود پالیسان هاتون داریم خونه خوب دورو پولو دینا نماز جمعه رفتیم یا کافی دیگه نشه رفتیم کل کوره کافی پاپ بزنیم شکر اکالی جون خدا با شکر میرین اکای برادر رقمی 3 اکای بیتمن رقمی 2 اکای رومی رقمی 4 تجکه رقمی اکنامه اکای تجکه ای اکا دیل به حضوری سلابی پارتو شیرنار انا همی کون روزی 5 شنبه کون بعد ساعتای 9 لوور اوز بدام اخو دار بیتگی دکار لوور اوز بدام سیل نبود اکامی تکاری سخت فوز مکبخلو تجکه اکشاگی ساعته الجون اکشاگی تصور بود سخت فوزون یک خبیزه بخلو نمون شو همی hold بخلو دیدن اون داروش کن اخواه تین خاکی تین خیزا که دورو شده ایفینه سیم کنیم همه براداره دست تیم با همه دی مزم اونا بدم میری داروش اوه اکای شدی ازراسی دورو شده بودی منم اومد ای بخلو اکای تکای باید کپر پاو بیمون باید سیلر میتا او çay döktürüyor önce o bak peşinde çocuğu yaptı o çay yapar baş kamda ne akam benim parto kanca rakam şaşmeri akay bobojon tamam akay jo gamle şeyler خداش خوب تاکت کردم خداش خوب تا ایتوک مخدوی ایتوک بزه بایی باشو akay برادر نه سا دیگر نمونه akay betman akam میده او میشین akay روما akay رجب رومی اوشدیم تجکه 1400 گردم احتیاج شرکت ترجم بزن و تو کنشو رقمی 6 22 رقمی 7 20 1 12 2 21 3 20 4 20 5 31 o şarkı 5 کی بود 5 اکل مهروج اکل مهروج oş çarşı falan au mege merin dalsi bolsi menshi رقم 4 اکل رو پافتوری اکل علیجان همجا اکل علیجان اکل علیجان همجا شینا اکل رو میشون اکل دو چور پاس کمی اکل علیجان چور میگی شینا اکل تیتر دوی درامگی اکل تیتر خود اکل تیتر خود درامگی اکل علیجان چور میگی شینا میرین یا رقمی اکل علیجان یا رقمی باشو دوش تا شینا اکل شدیم خود میش خاشه فرانی بون اول خود اکل شون اکل شد ادراستی tamam ve akay tiktagın daxil diram etakacım yakın oça akali jom akali jom çora megirim dirak daxil metim panza şaş verim akay tiktagın daxil akali jom çora axid şeruna hareket mekan boza devam etim men dalşi akay fardın okey akay fardın çok yaşayna خب تا akadın raketa köşe falan verim aydın bir raketa akay betmancı okşun akadın akay rumcu okşun şeyna تجکی 1200 سال اکر بدون شما که من نسیم که تیک تکن و اکر فرده او پاو کو ما ده همجا شیدن رو خاک جون مریم نوزی رقم میگم تو تکر فرده جو یکم تکر جون مریم اکر تیک تک دی راکتا اکر مهروز شیپاران 1100 بیاکا اکر برادر انا 700 شیدن اکر علی جون رقم 4 راکتا انا اکر علی جون پول جون شیپاران 300 بیگاش اما آدم alaka
Arkadaşlar TikTok ondan tamam. Dozarجون زمان کار دارم براجون میبرم زنگ بزنم پریده خب در بیتول پری میکنم ساعت و یک نمیبرم زنگ بزنم برا اکر میروجون اخیر اکرجون من 1100 روشه نه 1200 یک بود 1200 اکرجون میشه 1200 کارت داوری 1200 گپ تموم شد پلنگو از دیگه گپ سر میکنیم حاجی بابا جان کردش حاجی بابا تیک تاک okul 200 پارتوفته 100 دیگه شما بریم شما کومه داوش اکر تیک تاک ما اکر اکر میشاش سیویا اکر میها بسیار اکر یک 22 اکر دو 20 اکر سه 11 اکر چهار 10 اکر پنج 20 اکر شش خوش اکر هفت رفتیم شما در کوه هم اکثر شما زنده و سربلند باشین هم در بوری و هم در پشوی اوش شهر اکر شش میگیم شش کی بود اکر برادر بله اکر کنه اوش شوال و سیبیا که میون شکنی شما اکر زنده و سربلند و خاناباد باشین تو داری خانه مبارک شما میگیم کوه یلایکی شای یلایکی شورد لایک شده شورد لایک محصبه اکر تیتک کارتکشی خاموش شده بریم دستم بخواه خواه ندارم در اکر هفت رفتیم اکر تیک تاک شیپانه 1200 اکرجون منطقه اکر تجکی 1200 1600 بیر اکر اکر تیک تاک جون او اکر مهرج اکرجون 1000 بیمشینا اده 1000 تویست انا اکر برادر جون 700 500 شینا اکر علی جون 300 200 شینا رفتیم ها کمی هفت 20 به دو روز کارت نکشم اکر یک 12 اکر دو 20 اکر سه 21 اکر چهار 11 اکر پنج با 21 اکر شش 10 21 اکر مرحمت برام بدونین به 100 روبلی شیرینه رفتیم شیر پلنگوی برادرون کو یا برام بدونین چیگه میشه رفتیم ورش هفت سه پنج 200 رفتیم سویبو رقمو 1 6 4 2 اکر تیک تاک دو تجکر اکر یک شش اکر علی جون اکر چهار میریم اکر برادر اکر تیک تاک 200 پارتون شیر پلنگ بسیار میریم اکر یک کارتلا میکشیم زدگیر اشا شما هم اکثر شما زنده و سربلند و خانواباد باشین نیست خوب کرده باشی اکر تیک تاک سرازا شیرن سرازا میریم اکر برادر بخلو قسم روزی پنجشنبه بود اکر اشا نزدگیر اون باشا تمام اکر خالدی جان پارتوی توغول بکنید اکر برادر روز پنجشنبه بود بخلو یک مزام گرید بعد در این خونه چیز خیلی که لطفا شدیم روز جمعه رفتیم جمعه خونده ای روز پنجشنبه هیجمه کنیم برای هفته سوز شدیم ببرم من هیجمه کنم رفتم هیجمه مساج پسر گرفتم روز یکش ای روز جمعه رفتم نماز خوندم بعد نماز خطید من اون نیدر و چه زور نشون داد اکر فریدون جان پول دارم اگه ایتین کف شدن اکر تیک تاک اوش نیم تجکی شیر پلنگ 1200 دیگه دونا رقم 4 اکر علی جان میشیم بریم هم اکثر شو شدن اکر انا تیک تاک اون اکر جان کشور ای سلام علیکم شنی دیگه اکر کشور جان شو اکر جان همیشه دیگه اکر جان شو اکر جان رقم یک 20 اکر دو
بسیار. رقم 3 20. رقم 4 10. رقم 5 22. رقم 6 11. رقم 7 30. Aşağı au hafki bu akar barlar. Akar kişvarcı o şeyler. Akar şabedro akar korda. Gabriel akay alico okşan şeyler zinde olsa balamışı. Gabriel zinde olsa karıcın şu akacıma verim. Akay fardun rakam çor fola megi şeyler. Johas akay fardun çor fola çor. Tamam akay kitabı fıt paftoy şey fardun. Akay fardun çora butumuz. Akay licon. Pazaka şabedim kordem aka. Verim. Aka ediyon çi yap farmışım şey palacon. Tamam dı kholi ay. Aka ediyon çi yap farmışım şeyler. Aka tiktajın parça aka faridun dı khola megi şeyler. Verim. Aka ediyon Aşı cevap çıkar arkadaşlar. Tamam verim. Tamam aka diktat cevap eteyim. Aka tiktak rakami çor. Raketa. Haften darlışı. Aka barda rakami hafta rakami dı. 500 شکر مرا اکا پیش برای کانال بدهیم. مرا اکا پیش برای کانال بدیم اکا. اکا علی جون اختیار کن گپ گندن. نگفتم اکا جون من بدونم تو را شناختم ساز بود اکا. تو من نام تا نگفتم تو را گفتم اکا بابا جونی گفتم. مخصوصا خیلی پاس کردم تو را پاس نکردم گفتم اکا چی بگو. وقتا شناختم اکا ساز بوده. 28 نام ختم درون. نام پیشنهاد چیم که بعد نام تگه تو نام نگی فقط خجالی نگفتم گو فراموش کرد şeyden نو فراموش نمیکنه اکا جون اکا barda haftadı اکا 500 اکا بریم گابد اکا علی جون خوشان شپاران زنده و سلامت باشه 1000 اکا ما بازی کردیم گابد şeyden بریم اکا مهروش رقم 5 1900 şeyden اکا تجربه رقم 6 1000 şeyden اکا barda hafta اکا یا 2 3 4 5 6 اکای فریدون همجا اکای فریدون جواب تکجون همجا شینا اکای فریدون همجا شینا نه هفت سکه بار راجون بریم اکای فریدون همینجا این اکای تیک تاک تمام 400 روبل دیگه شینا بچه اکای فریدون رقم میدارم بگی شینا ifra aysaruş tamam şurada çi vakit o zaman ka pıl partıda mega video aysar sonra اکای فریدون رقم 2 خوله مگی رقم 2 بریم رقم 1 22 رقم 2 10 رقم 3 21 رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 22 اکای وانادرو مرحبا بنا بدون 300 روبلی رفتیم اکای فریدون افیرا پیش کشید پالا بریم وارش رقم 7 رقم 2 هفت یک توی یعنی شد عدم بریم
Akay Meroz 50 Akay Fardo efira peş kakadon iltimos peş kın aya Akay tiktak çor. Akay tiktak çor. Rakamı dıra bigirme da kaya dı bunavis merim. Teceke rakamı şaş. Akay baroda rakamı sey. Dımo xoliyay. Tamam Akay Fardo ya dı bunavis şey falan jon. Ay kondura bigirme bulsun. Girum. Akay Fardo davara sevmeyi davara. Bilgilim var ama arkadaşlar. W transfer için daha Akay Fardo'nu hükmetmeyin ama. Tamam Akay Fardo'cun Akay bir şey ya. Vereyim. Tamam Akay Fardo paket al. بچه Akay Fardo چی ho Akay یکی تا پیش şeyden. Verim Akay Fardo takayım. Ayakami bilin. O ayakam demeli mi? Doğru. Tamam Akay Fardo da ayız takayım ve şatabuzu transfer. Akay Fardo'nun efir kafaya tümara değer cevabı bakın değer olduğunu efendisi. Ham efir takı çıkar ki videoda YouTube tamaşa mekini peş mekini ko her ekran bakın bu kamera çıktı böyle ekranı seçmeyi 10 sekund همه خلق efir peş bu. Benim. Rakam pan Akay Mehro Şepalanco 1600 şeyler. Akay tiktak rakamı çok. Akay tiktak Şepalan sadgar şeyler. Rakamı şaş teceke ana 700 rubl gat şeyler. Akay baroda Şepalan 1200 şeyler. Akay خلاص شما دید. Akay sayacağım kurban. Akay Romatois. Buraya da sakın sumi. Dikkati panse ki bile dikkati. Ya kısa okey buday. Dikkati hiç kanese şey panago. Dikkati şaşıda okey mi ga? Akay Faruk şaşıda okey kapatsa ya. Okey buday. Akay Faruk ifla peşke başar akami dı. İstedi. Akami se valet. Çor. 20. 5. Da. Şaş. 22. 7. 21. Rakami yak şerenar. Da. Rakami se base valet o şaka. Akay Fardo efir tasvir şaka duruyor. Katında mı çalışıyor? Akay Faridun. Da eskidu Akay Faruk. Akay Farudun da var da eskidu merin. Pansa gelip cevap neyiz? Sezar benim alakam çok o şarkıya bakayım. Hamada bur ve hamada peşleri yemek akayı. Şu an akıha maksat ve palago. Akay Fardu var. Hamide tavşaya hol buna zabulga. Eyvan hamcam naviz. Yo au buna bir şeyler tabi. Verin. Sezar alakam çok. Şu an akademik ezinde o şey falan. Hamada bur ve hamada peşleri. Sezar alakam çok. Akay şöyle kalktı Bradford Mary. Akay tiktak şey falan. O akay baroda 1200 جمع 1300 1500 ana 300 karto da buzi 1300 karto da buzaka. Akay mehrojon 1500 şeyna. Akay yakışaş teceke 1000 o karto da buzi şeyna. Merim. Akay Faridun bilin oxi fi kafoya kitale buzi şeyna kataka. Akay Faridun efira pe Akay Faridun mara familesi şeyna. Akay Faridun rakamı dira bigirim rakacağım.
ناز پیشنه اکای فریدون رقم 2500 میریم دالشی 900 میمونه رفتیم رقم 4 10 5 tamam direkt giriyorsunuz 22 رقم 6 21 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 بابا چی رقم 3 22 مرحمت اکوی ورادرو با ورا بدون 300 رفتیم کوهوی ورادرو رفتیم ورا 300 روبلی بریم ورا 300 رقمی 5 رقمی 3 ورا کار اکای تیک تاک چور شد جوش درو ورده میریم اکای تیک تاک چور خالیش اکای فاروق گام اکای فاروق جون بریم سویبو رقمو اکای بالا سخت زواره 7 درو تا مرم اکای فردون وراش اگه دواره اگه بدون واره پروسا واره بنویس تمام بریم اکای برادر رقمی 7 اکای تجکه رقم 1 میدونی اکای فردون دواره بدون واره بنویس نه واره اکای فردون رقمی 2 بریم دالش رقم 1 اکای تجکه اکای تجکه جون 700 شب اکای 502 بود 1000 آد نمونه در رقم دا بزرگ جمعه بود بریم میگیره اکای تجکه رقم 1 تمام اکای فردون درونگی تو پرابلم نیست او یک 6 زن تا اکای فاروق نویسگه شده نه خیلی گیری تا اکای تجکه رقم 1 صحیح مشگیری شی پلنگو صحیح مشگیری هر زاگیره اش شامگه شی پلنگو 3 5 رقم 6 میریم کس میده اش تنشا 1800 رو بود به دلش شما اکوی ما هم مقصد کنید اکوی یا لایکی یک لایک چه دو شما لایک نزدید برای ما آنها اکای میوز دل گذشت کنشونیگا برای ما آنها روش اکای میوز روش کنشونه uspokojsa, manager uspokojsa şeyden uspokojsa. Bem, akay şöyle çok gücümün şey palancon. Mara partofta gücümün akay. Neyse olmadı. Ne çalışıyorum. Akay şöyle şey yapmadı bana. Tamam akay şöyle yapmadı bana. Akay şey ne? Meşa akay şöyle çok. Agar bir girişa. Şigur taka. Ho. Tamam. Ya akay mı akol falan. اکای تیک تاک خوب خواهد تو هم پول از سر دفعه تو خواهد همون گاب که پیشتر اکای تیک تاک سیستم پارتی اکای برابر رقم یا انا 2000 آد میمونا تمام پارتی من میکفم تایورم اکای فریدون رقم 2600 بیگرد میمونا اکای تجکه شیفانا انا 6400 بیگرد میمونا پول اختیارش دادم دانو کارت کشه گاتا Merime partinin kadını da 1800 oş şava. Hamında buru peş nevi. اکل تجربه parti اکو هم اکثر شما اکل تک تک فروش آمدن هم اکثر شما زنده و سربلند و خانوبا بشین یک کسی 500 اوکی یک کسی 500 اوکی کجا اوکی بدن بریم اکل تیک تاک اومد اکل تیک تاک یا او کفرمش بریم رقم 6 11 رقم 7 10 رقم 1 22 رقم 2 21 3 21 4 20 5 10 رقم 1 و 22 o şahane şahane şeyler zinde و سربلند و خانواده هم da bul burim و هم da peşnevi
نه تو میشه دوست آن باشد که گیر تمام. اکای شدی یک اخته اکا. اگر از اکا پس کرد اکای تیک تک پفتور اکا یا اگزه میبر اکا میده زینده و سربلند خانابوغ یک شش پفتور اکای شدی یک شش پفتور رو بده وقتی چور پس کنم وقتی اکای تلیفیزیون پس کنم که پس نکشه پنجو زمان اکا بشوشم میریم اکای تیک تک پفتور اکای تیک تک میریم اکای برادر شیپان 2300 اکا اکای انا مهرجان 1400 شینار تجربه 400 داشتی 1700 1500 گم اکا اکای فریدون شیرپالنجان 500 گم شینار میریم اکای تیک تک هفتور اکای تیک تک اکای شدی جو راکت کن همین فوق من اگر 4 جان تا خم شما میتونم اصلا می دو دا اصلا می سه 22 اصلا می 4 دا 5 23 6 دا اصلا می 7 20 اصلا می 1 21 اصلا می 5 او شاید اصلا می 6 می او دو دو شکا میریم 5000 دست باید اصلا می 6 شما در بور دوری و هم مدت پیشنوی زنده و سربالا و اکای می رو جو شاید جون ما شما در کوها و اکثر شدی یک لایکی میزنه میریم دلشی یک لایکی گناه داشت که شرمی تونه اومد ای یک لایکی گناه داشت که شرمی تونه اومد کلاشی اکای شدی همینجا اکای شدی چی شد اکای شدی جون یک کشش سوی بود یک پاکو که چورا میتون با تو بود شینا 400 پاکو اکای همینجا خرج میتون از کمی چورا اخد 5000 از کمی چورا چورا اخد 300 میونه کارت بازی من دانش اکای برادر شیرپالا میموند 2100 روبل دیگر اکای مهرجان 1900 روبل دیگر اکای تیک تاک شیرپالا تجکی 1300 روبل دیگر اکای فریدون 400 روبل دیگر اکای شدی رقمی چورا اختار کجون انا 400 پاوسی 300 روبل دیگر اونکا من دانش شون اکوی ما رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 11 اکای تجکجو اسم پنجم تاکن دو دمران فقط جون چورامون بودی که رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 21 یو 5 بوزا آشا تجربه پنج یک پاس میکنی اگر یک خالی میشوی چهار دیگه دکه شدی 5000 رقمی شما اکای دیگه یک پاس میکنی چی نه هم دا بود و هم دا پیش آشا رقمی 5 اگه دارد او اکای مهرو دینار دنیای آشا کامری اکور اصلی مدرن نه باشه بود تاین کنه نه دارش هم دا بود و هم دا پیش دوی 5000 رقمی 6 واره رقم یک زد که میرو جون ندیدیشه یک زدن او یا واره یک زد او اکای اومدن شما شیده صدوش ما که جون سلامتی و سوز تینجا من هست اکای شدی رقم چون شید پرانجا و 300 دوشی اکا دسکه دیگه دونا اکای برادر شیپر 1900 دیگه دونا که اکای میرو شیپر 1700 انا 2400 دونا که اوخه بعدی واره خودش گفت که با هفتم من چه میگیم شکر اکای تجیکه رقم یک شش 1100 اکای فریدون 300 اکای رمجان صدوق و اکای سلامتی و سوز تینجا من هست همه خوب تینج و خوب گنده بفرشت میریم
6 10 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 30 رقمی 3 10 رقمی 4 23 رقمی 5 11 رقمی 2 bası uşaq. Arkay pardon, arkay romanın şu oldu şeyler devam onu da yapacağım. Kalk nasıl, kalk güzel nasıl sen şey. Arkay romanı başladı yanımı bir şey gibi halı xeyra benim. Yanımı bir xat baxlı arasında pişton çəkildi sakaya bu var kanka önce. Hoş başın pardon. Ganda bir farım baxlar. Bir farım silah bir hafta ki dilim cevabı sesler. Baxdım sağ. Dızal میمونه خمیسه او شاکر میگیم برد ولو پیش روی ولی هم اکثر شون شیطان گو ای نه تو میشوری نه اکای شدی شیطان 100 روبل دیگه دونا اکای برادر 1700 دیگه دونا اکای مهروش 200 دیگه دونا اکای تجیک شیطان 100 روبل دیگه دونا اکای فردون 308 karta zar. زنده و شکر میرو شینا 1000 مکا رقمی 3 20 4 21 5 10 6 10 7 22 1 22 2 21 Akor raqami 7 1 va raqam marhamat shekarangu sifalmi Akar romajon hech xerakadion salomati olsun ka kor buru tinga خوب براش رقمی 7 رقم 1 بریم انا 7 نشون دادم رقم 1 بریم با همه برای تسری اکای فریدون درو آورده اکای مهروز 5 درو آورده اکای برادر خیلی پلبه سلام درو بریم بوشانه بوشا رقم 6 4 تجیک رقم 6 رقم 4 4 مو خالی ما چی اگو اکای شدی 4 درو آورده گاب نیست اکای شدی 4 درو آورده اکای شدی جون شیپان دسر می پاتیم زدگیر او شاه 1800 بود بریم دلیش هول اکادیون پاتیم شیپان اکای بعد دیوارش اکادیون نکنید تیموس بعد دیوارش نکنید بگیریم پاتیم تو کشتنی مرا بعد ورا میشم ما موزیده بعد ورا میشم ما موزیده موزیدم گابر زدم اکای روماجون افیل کافه شینا اکای روما افیل خیلی کافه بافکه استفاده گابر زکای شدی کارتن میکشم گنه اکای شدی تو کافه گابر اکای میرو جون گام نیست اکای میرو جا که قراره 300 روبل شابود رو تنابوشیم خشم اکوها مستخدم شده زنده و سربلند خانوبا دوشیم تو دایی خانه مبارک شما تمام اکای میرو نظر همه شده تمام اکای شدی فرق نکنه گام اکای میرو زنده و شکای میرو جون شده اکای روماجون افیا پیشکاری شیطانجون اکای شدی اومد اکای شدی اوه تو بهتر درودگاه جل اکای روماجون زنده و شکای روما اکای شدی اومد کنه کارتک دفعه دیکشمی شده نشده اکای میگ رفتیم زدگیر او شاه 1800 بود تمام اکای روماجون خوری شد دانون افول میشه شده نه پرجا اکای ما اکای فریدون 500
رقم 5 رقم مهراج 2392. رقم برادر 1400. تجربه رقم 6 90600. رقم شدی 200 گرم رقم میره 5 6 500 که بده 5 6 500 که جامعه دکان که میره خمه کفان رقم 1 12 2 20. رقم 3 20. رقم 4 10. رقم 5 21. رقم 6 21. 7 21. اهه 21 21 21. این پرید وارا 600 روز شدن وارا 600 روز سوی رقم هم مار وارا مدون 600 روز وارا رقم 5 رقم 6 رقم 7 وارا درو مار همه وارا مدون 600 شدن اکای برادر سه درو وارده میریم اکای میجون خود وارا یک وقت جونی ما 5 تجربه یک درو وارده 4 پاس شد تجربه رقم یک درو وارده اکای میرو 4 پاس شد اکای فردون درو وارده اکای رجب 4 درو وارده میریم اکای رجب 600 روز میدرو اکای میجون گیر تنشه نه اکای فردون ده اکای رجب 600 روز 4 میدرو اکای جون نه اکای مهرو 4 اخ نگه نکا بله 3600 او شاکت میدن تمام اکای اخدر کس میدن 3600 او شاکت همه دا بور دوری برای نگونسی مسئله کشه پلنگو 5 شده اخدر 6 میدن همه دا بور دوری و همه دا پیش دوی یک کسی اصلی میگه اوکی میریم اکای سونی جون شاکت 5 رفتم رقم 6 زنده و سربالا ماشین او مگیم اوکی 3 و 1 بوده بله اکای مهرجون 4 اخیر شینا اکای مهرجون 4 اخیر میریم همه دا بور دوری و همه دا پیش دوی زنگیر اشا میگه شده زنگیر اشا رقم 6 میگه شده اکای رقم 3 اکای برادر اکای برادر 800 دیگر دون اکای تجکه اکای قوم اونا اکای فریدون 100 پرتو اکای جون رقم 4 اکای مهروج 1400 اکای تمام خمه که خونشی پلنگو با اکای جون پرتو شده میره خیلی زدگیر اوش شده اکای تنه اوش تن شده پلنگو همه دا بور دوری و همه دا پیشتوی مسئلاتو پخته باشه میکفونه شده مسئلاتو پخته باشه میکفونه یک دی اسمی اوکی میگه یک دی 7 6 اوکی میگه اکا او 7 6 اوکی باشه کفونه 7 6 اوکی خیلی میری میکفونه زگر اوش هست از 600 آها رقم 6 رفتیم میشه نه خواهش میکنی رقم 6 10
اکر صدیق ادیشن بشتیمش جاذبه به پرتقال که رقمی 7 21 رقمی 1 3 تو اوش چاکا رقمی 2 20 رقمی 3 10 4 10 او اکر 5 جان شما که جان ما 5 12 رقم 1 واسه تو شا اکر 5 شما که صدیق تو شیدن سلامتی و تو دیونا بوزی تهران بوزی شما که آش هم اگه میره دالش اکر میره دالش اکر دیگه که او شاشینا دکی که پلوتون جنگ اما اکر 5 جان صدیق تو که جان سلامتی و تو اما نفت اما خوب اکر از جوجوز خولیم شاشه پرده که زیاد آدم کش اخیر و چده اکر فریدون پافتور اکر فریدون دسته دست نکنم جام نید اکر فریدون اکر میدون پافتور که چت اومد زنده و شکر 5 باید کامناموش در وقتی ها زد رفتیم بریم اکر 5 جون کامناموش شده آن اکر شیر پالانگو اکر ساغنا فریدون پافتور که جون اکر شدی جون ساعت اکر برادر 1600 800 دوشکر اکر مهرو جون 1300 اکر تجکه آقا بودی 3600 2400 اون اکر فریدون دو پافتور که سوال بیده اکر جون پافتورش نه جواب متمکه پافتور باشه پافتور پاس باشه که پاس بینایست اکر جون کارتر تنبه دنگو هست اکر روما جون همجا که ما کارتول 12 دور اکر تجکه دیگه یا بخی ایستا شینا اکر روما جون اکر درا بتون بوز میکن شینا ای بلا سه تو دادم دو شاشته باشا که میریم اکر روما جون درا بتون اکر جون تا اکر روما جون دا اختا شینا میریم اکر روما رقمی 2 اکر روما جون خراب تمام اکر عجب گم نیست اکر 5 جون همجا که اکر ورزاب سیتی همجا گیسار سیتی همجا شینا بریم اکر روما جون دا اختا میریم اکر جون زدی پلیوز نداری مینوش میریم جون رقمی 2 12 3 22 4 20 5 10 6 10 رقمی 7 11 رقم 1 10 شیر پالانگو بو رقمی 3 با 22 او شما رقمی 4 رقمی بو گرو پیش هایی شما رقمی ما همه کسا کنده هر کی ما رو یو تر از اون رو دو بود 3 زد میریم رقمی 4 شده نه زنده و سربلند و خانوبو بشیم تو مبارک شوا اکر مهر سخان کردن سخان کردن 7 گلی گم نیست 4 5 6 7 گلی نکردن اکر شدی جون او اکر برادر 1600 1400 استغفر 2000 اکر جون ما بخشش 2000 اکر میرون 1200 اکر تجکه شیرپران 2400 شکه 2600 2400 اکر جون ما اکر روما جون 200 دینی خون اکر جون ما اکر روما جون دور زمان تو 40 شکه رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 1 20
22. 22. اکای برادرم اما 2 برای 300 رفتیم. 2 برای کم 300 میریم. برای رقم 2 رقم 3 میریم دلش و برای اکای مهرجون رقم 5 درو آورده میریم. این اکا جون اکای برادر رقم 7 درو آورده. تجکی رقم 1 6 درو آورده. 4 مونده. اکای تجکی رقم 1 6 اکای برادر رقم 7 میریم. رقم 4 رقم 4 شیپالانگو رقم 4 4 4 4 4 4 اکای مهرج 4 اگه تجربه نیست. دو نشون رقم 3 میریم زنگیر آش شود. اکای با حضور شما اکای خود شما کدوم سلامتی های سوز اینجا آند. اکای با حضور شما اگه تمشیدن. اکای با حضور جون وارای. اکای با حضور جون وارای شیدن. اول اکای با حضور جون شاشین رقم فرمه شما باید یا اوتا رقم تیم. آج کرده من سیم اکای جون ما از فرمه شاشین چی گوت اکای جون ما. شما شیدن زنده و سربلند باشین. هم مدد بور گریبا هم مدد تشنوی. آهنون رفتیم. 2 رقم 3 میریم. او میگن زنده باشه او میگن. ما حوز زمین زد چوارتا بختا سلابیم او بکنید. اکای مهرون شیپران سای دیگر. تجکی رقم 1 6 1800 رو دیگر. 2 چورتاشی. اکای برادر 1700 رو دیگر اکای. اکای مهرون رقم 4 600 رو دیگر اکای جامعه. های زدگیر آشان شیپرانگو 1800 رو بود. رفتیم. 3 10 4 22 5 20 6 11 7 20 1 11 2 22 مرحمه وارن سروی شیپرانگو وارش نه سادی شروع رقمی 4 رقمی 2 وارا کلا رقمی 4 رقمی 2 میریم اکاجون من نه 100 روبلی شروع نه اکای برادر 7 3 درو آورده اکای برادر رقمی 7 3 درو آورده میریم دن 100 روبلا کو اکای برادر خاطی کی بدره یا رقم دیگه بودره اکاجون یا رقمی هم دوره بریم اکای تجکی مدروی اکای مهروج مدروی شیپرانگو آدموی بیرون مرحمت اکای تجکی پاس بده شیدن اکای مهروج 5 درو آورده اکای مهروج 5 درو آورده میریم رقم 1 6 1 6 اکای تجکی جواب تشیدن اکای برادر شما مرحمت نستادی رقم 1 6 رقم خولیمون درو آوردش 1 6 درو من تجکی 1 6 درو آورد میریم دارشی کس میده 5400 بود آشان برین اگه اوست میشه پلانگو اکای مهروجون خیلی 300 پرتوی تجکی خیلی لکجون پرتوی اوی میشه کلوشو اکای برادر خیلی 100 پرتوی بریم بدرگی آشان میشه پلانگو 1800 دی 5400 رو بود هم اکسا شده çoğu şuna paylaştım. Bu katı dismik kime var? Katı akşam roman ve dismik kime var şerine? Neden ya? Dismik şerine buraya. Sonra ama sakşoni yalarki şamı dalsı falan go. Yalarki mezunların dalsı. Şu akıllı yalarki mezun falan go. Tamam akıllı mezun tuğra şeyler.
چون شده پایان فکر زندگی آشنایی 5400 روبل او برید نگه اسمی برید شده همه که پلنگا اکر باردار صد پرتویا اکر مهرجون پلنجون خطر 1000 پارتی 700 گردم شیرینر تجکی او یک کسی دسمی اوکی یک کسی هفت چش اوکی یک کسی هفت چش اوکی تگی بدر انا که اکر مهروج قطی رقم میده یکون رقم تا یکون سمی برشی پلنگ خوبه اکر جون یکون رقم تا قطی رقم میده بارو خکر اما اکر پرزیس مسایش جوش ندود نه اکر مهروجون قطعی نه باشه اختیارتون شد پلنگو میرین درش میبرن تمام اکر جون هر کس ای خودش شش هفت دسمی اوکیش تگی بدر یک کسی دسمی اوکیش تگی بدر اکر رو مجون تو خمونی خمه کفونی زدگیر او شد پلنگو انا دو یک اوکیش ده دو یک اوکیش ده دو یک هم اوکیش ده رفتیم رقمی 4 رقم 5 10 رقمی 6 30 رقمی 7 21 نکشم بگم 39 ده رقمی 1 11 2 11 رقمی 3 23 ده 4 20 6 بسی و 6 2 هزار در رقمی 7 رفت 7 تمکی 3 و 400 دخل شد اوش شما کبه بود ولو پیش روی بریم درشی همه کساش کنید جنوب دوست اون باشه که گیرد دست دو اکتر دوی شور اکتر شدی جان اکتر چور پافترک که جنوب بریم اکتر شدی جان اکتر چور پافترک که بریم زنده و سربلند و خانواد بشن شده نه هر کی ما رو یاد کن از اون رشده بود تو تاون دو نگیره گرم اکتر جاو جان پس کنه دسته رو چوان اکتر جان بریم درشی زنده و سربلند باشه بریم بریم اکتر من یکم گل بکش مرکز زده اوش شنزی بریم درشی کی شدی او اکی برادر شی 5700 مونکه 100 میرسودی اکی انا مهرجون شی 600 گرک جونی ما تجکی گو 3 و 400 دو زدی 1200 میمونه انا 10000 تا رو میکنم اکی رمجون 100 دو گدونه ای ها اکی رو ما روز ما گفته بودی گفتی دامی تجکی 500 رو خرج دادیم دست داده نه دا اکی رو رمجون دامانا دا این اختیش دامی جا پول شب تا بگی خاکا ده آزاد تاروی کمکه بله من گفتی که گفتی دو دانه دمانا دو اکر اومجو مخصوصا اختیش دمیجه بگو شاوخی بود تا تاختی برای که من پرزی گفتی دو دانه ده اکو ده دو شکر ما مریم رقمی 7 11 رقم 1 11 2 21 3 21 4 12 5 10 6 10 وارم بدونه بلین کدوم 21 بود 21 تای براش اگر شی پلنگو براش اگر اکر شدی جو زنده باشه که نه کدوم رقم جواب کرده بلین ما کارتا ببینم گاو اکر شدی جو خوشن شی نه اکدون زنده و سربالا باشه 1000 رقم کد بوز کردی شی نه بریم دو سه بریم پا
ها دو سه دو سه ورق من ورادرو مرحمه سیصدی رفتیم ورق دو سه اکر مهروز پنج تجربه رقم یک شش بریم تجربه یک شش اکر مهروز پنج اکر رجب چور اکر برادر هفت اکر برادر هفت اکر رجب چور اکر رجب دابوزی پراسان چور رفته بیشم بریم میگ راکت هم اکنی شفا بریم boş تجربه اکر او ما رجب آقا تجربه پس کنم اکر تجربه 1200 میز بکنم 700 بدونم اکر اکر روما 106 اکر 500 اکر تجربه دون تا بریم بود بریم تش روی زنده و سربلند خانوبول شیم یلکی هم بزنیم بریم دال شیرینه ده نشونه رفتم سرف شما هم اختر شونه زنده و سربلند خانوبول شیم همه دا بود بریم همه دا تش روی این نکن شونه دوست آن باشد که گیره دست دوست ای در پریشانی بودن در ما میگیری بریم رفتم سه هیلالا هیلالا اکر بریم رقم 5 اکر مهروز شیرپلنجه 300 میلیون اکر جان ما اکر تجکی اکر 100 رو میلیون شیرینه دو طرف اگر رقم یا اکر برادر اکر برادر 1400 اکر رجب و شیرپلنجه میلیون چور داخل اکر رجب رقم 400 100 رو گردونه او اکر حکمت جان سلام علیکم هم اکسم چون شیرینه اکر برادر 700 چوکا شیرینه بیس ایستادگی میکنه جانو وارا 300 روبل اکجون 500 600 پاس اکجون بریم 300 اکجون بخشید بریم مستاتون که میکافون شده نه یک شش همانه چه؟ یک شش اختا کاکا تجیکه یک شش دواره اختا شده نه 100 روبل دیگر گوندگی های بچه آخه چه یک شش دوازی پراسم اختا دواره هم اختا تو پاس کرد یا چه داجا باره نویس کشه نه بریم این یک شش تجیکه اگه جواب تشه پرانجون چه یک شش هم من نویسی چی میگو بخت ما هیچ ترپیتا نفهمیدم تش برادا وارا برو دانستم که şeyler akarıma ayman فهمیدم اکای تجیکی ما هیچ تر نفهمیدم اکجون çok her şey ne هم یک کشاش دواره اختا اکجون 100 روبل داری 500 اکای روما دادگیم نه میکافون şey پاهانو رفتیم رقم سه دو خط 500 روبل کرد دو خط 500 اکا میگه دو خط 500 اکای روما جا دو چور اوکی şeyler دو چور اوکی رقم سه دا چور 21 5 20 6 22 7 12
یک سی دو بسیار یک اوشا هم دومیم یک باسی جان او مگه میشه نه زنده و سربلند باشیم اوشا کنیم رفتیم دلشیم شما کوها مستقیم زنده و سربلند او نیگه او تجگی سر او نی بو چوه که مهرو جان او نیشه نه نه شاکر مهرو جان در اوادی چون شیر پهلوان اواد اکی وارگوزو چون اکا خدا کنیم سامت تو رو خطمه یا که او شارفت رقم ده یک aytaş چه کمی جنوب گوشه نه اکای روما شیپاره و بخشی کم تکا پس گازن کم گازن بخشی من وزن نیست سیلا گازن دو اکای روما شیپاره جون اکای رجا بود دستاد مکا اکای برودار هزار دستاد مکا اکای مهروجون دستاد مکا تجکی هزار هشتصد مهسا هزار هفتصد مکا اکای روما جون پانصد گاز مکا بله اکای دو 22 3 11 4 10 اکای روما قریب کورا پول باخت میکردم رقم 5 11 رقم 6 20 7 10 1 12 رقم 10 اکای روما جا او شوا زداد میریم رقم 3 زنده و سربلند باشین شیرین زنده و سربلند باشین میریم داریم او میگیم شما همه کسا دوست اون باشه که گیره دست دوست دوست اون باشه که گیره دست دوست دست عوض خود گیره که گره بر دوست آش شاید کمی داره میگیم کمی سه رفتیم زینده و شکر ما بخدو اکای رجب صد اکای برودار هزار اکای مهروج صد تجکی اکا 1500 اکای روماجون اومده 1000 او اکا میدارش رقم 3 23 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 7 1 30 2 21 رقم 1 اوشا تو بوزن میزونن شیپارنگو میزونن تمام اکای خوشه تو سخانه که تجکه سخانه شده نه یک گیسر رو کنید گیسر یک او شانگی رقم دو میریم او میگه شیپارنگو همه دبور بوری و همه دا پسایی شما اکرام زنگل سربلند باشین هر کی ما رو یاد کرد از اون رفته بود 4 گل گاب نزکای 4 گل میکنه این دلش آمده اکای گیسرجی آمده شده آمده یک 5 گل گاب یک عدد میرین 4 5 گلی نکن اکای رجب شیپارنجون او اکای برودار شیپارن میمانتا 800 روبل دیگر اکای مهرجون او اکای تجکی شیپارن 1900 اکای روماجون 900 شده میرین دارش رقم 2 30 3 11
9 kaç? 24. Hiç gol nede. 21. Rakami 6. 10. Rakami 7. 22. 1. 10. Rakami 2 باسی آشا. اکای رومان بگیم. میریم از هم دا بور گوری و هم دا پشت آوی. زنده و سربلند خانه آباد بشیم. میریم داوش جزا آشا اکای اکای رقمی 3. تا پشت اکای مهرجیدیم پاسپوری اکجانی ما. میریم اکای مهرجیدیم اکای ما پاسپور میشمو. میریم داوشی. زد میریم رقمی 3. بله داب نیست. تمام اکای رفتار میریم دار لگنه. اکای رجا و پاسپور اکای رقمی 4. میریم داوشی. اکای رجا و رقمی 4 پاسپور اکجان. میریم رقمی 3. اکای 4 مونده شیدن کلا ولوش. اکای رجا و جوز اکای اکجان ما میریم. اکای رجا و جون اکای تمیکه اکای بارودار شیپا 800 اکجان ما منتا 600 دیگه انا. اکای مهرو شیپالانجون اکای تمیکنیم اکای تجکی 1700 دیگه دونا. اکای روما شیپالا 800 روبل دیگه ای استف 1400 دیگه ماشینا. Ben şepalango raket hamekim. Akayla cavucu akay mehrucu raket hamekim. Bojoncu kordem vazan tonum. Akay mehruc hafsan parta 600 gaş ona merin darışı. Düz nişan dudun. Düz rakam ise bölümü. Rakam ise 20. Çor. 24. 5. 11. 6. 11. 7. 20. 1. 10. 2. 22. اکجان ما همه رقم 4 دو ورق 300 روبلی رفته برای درو بالا میدونیم ورق رقم 4 رقم 3 جانانه بهاش دست کای می آمه بگیم درش اکای میروش 5 اکای تجکر رقم 1 6 اکای روما زنده و شکیرز کم گاوسن اکای روما جون بخدو گنده خو بخدو اکای روما بوار کنه که سیل مونده نسید که در عرق پنون بخدو اکای روما پروسا خوفیز قد کم تگه پو گرفت ما گفتون دینا باس میکنه پولی ادمین کانال خیلی بگفتیم بیا که امین سر کردیم اکای پازد نکنه گفتم بخیر مزام نسد درومانون یا 6 تموزی کشته سمیریم اکای بارودار خیلی هفت سه شمه درو رو خید میریم اکای بارودار رقمی 7 3 اکای تجکی 1 6 اکای مهرجون 5 اکای مهرجون و 7 3 автомати میدونیم که 5 اکای بارودار مثلا اونا بوشن کاموش میدونیم میریم من وقتی چون نشونده اکای میریم زواگیر او شاه 1800 بود یک اگه تاکا میرجون همه درون اکای میرجون شینا همه درون اگه میریم بلا دینه تا دورو پرو نایسن من مو نفت دیگه و چشم بارم میریم چون اکای تامی شینا دوست اون باشه که گیره دست دو یک عروض برای خود گیره دیگری بر دوست ای با ای زنده و شکر رو با اکای رو با اینا و کلو کنار خواهد کپی پاپی لگیرسیم باید دختر توجیه دامجه پومگیری کنم اون خوشیرون درمان او به مسیسرا چون پا میریم باید زنه کمپیر مبگیری چنین کرد تقدیر دارنده و خود شو برم با هم میشه اگه با ما گفتم که هم زنه که هم دختر توجیه از سوال بونم هم زنه گفتم دفعه جمع گفتم ما گفتم چشمام سیاهی میبین سرم تا میخواد دیدم به عضو میشه چیزی ترشی میفرام گفتم چی برای چی باشه میگه تو بغیر نگنی میدونم جای خدا همونجا دیامه کنم اکرم بخدو میگن دفت که کسل سرگ اکای برادر او
Akay TCK 1700 1100 Akay Mehro Şepalan Sesad Akay Ram Salam Aleyküm Kuşan Akacağım verin Zaragira Oşa 1800 raftir Akay 5 11 bu anakada dod 6 10 dod 7 22 dod 1 10 dod 2 12 dod Akay Ram Sözü bakacağım 3 20 4 11 7 و 22 اکای برادر و شامل رقم 1 اکای رجب و پافتور اکای رجب رقم 4 اکای رجب رقم 4 پافتور رقم 1 رقم 7 رقم 1 رفتیم پافتور رکت همه چون شد نه شگری خدا اکای رمزون خدا و اشکی شد نه الحمدلله شگری الله سوال کنی مدام کمده ایستم اکای جنوب 7 رقم 1 Oçya dikkat var yakayı ya odan bileyim daha kacım var ya odan akar amca ofti şeyine. Ol beş kacım ben. Hadi akay nam gisar kıta kacım ben. Akay raca uraket akay barudar 1600 akay merojun 200 aka. Teceke kacım 1100 sad rubl digar. Akay romajon 1400 1300 rubl digar. Evet. Akay raca u şepalanjo da 400 rubl digar. Digoli. Tamam akay romajon badi do. Akay romajon efit kafamın da gel akajon ima. Efit apej bavjo kartra kaşin bu ta na vakit goli çekiyor. Akajon efit apej kaydı goli çekiyor na. Oo akay gilgali şu an akay. Akay miyak. Da ga o çakatma akajon akay mi de. Da. Eyozda akay se. Yozda. Akay 4 20 رقم 5 20 گرم کرما جان رقم 6 20 رقم 7 32 o şartları barudar mı dalış Haka gül çocuk vaka salomat yok soda ya gol ya kayırma var mı Perşembe رفتیم اون پنجشنبه روز کسال شناکه و کسال به رسیدیم 4 گل جواب نیست برفتم خیلی از صبح در خونه ساعت 5 رفتیم هیجوما رفتیم یا هیجوما مشکل شدیم مساج گرفتیم گفتیم ممکن رو بفرگم شد 15 ساعت اخر میشینیم یک گل یک دسته با بگه bu dakika efi dönemdeki prinsen zanzadelerin ucu kayısadım Pat همین خاطر بود خیلی وقتی اینجا بشین خاطر من گفتم چه بود دبر نیومده بودیم دایفی نشه گفتم سال نباشه گفتم خیلی وقتی نیومد اکای رجب بود 300 اکای برادر 2000 اکای مهروز 100 اکا تجکی اکاجون 700 شیرنر اکای روما 1200 شیرنر نریم اکام 1 20 2 10 3 20 شما نکنه 4 12 5 11 6 22 7 21 6 خوش شام یا همین حرف بریم 6 و 22 زد او مگه شروع نه او مگه میدالش همه دا بود دوی و همه دا پشتایی شما دا همه اصلا شده از زنده و شده پرانگو دوست آن باشه که گیره دست دوست یک عروس در شد دیگه تیکاری پرتوست میدالش هر کی ما رو یاد هر محمد رو یاد کنم هر خود میشود اکای گرگرجان اکای دوز مید اکای gisar da var. O çatayı akay ram
وقت جان بریم. اکای رجب جون اختاد دستاد. اکای برادر اختاد 1800. اکای نانمیر جون او اکای تجکی 1100. اکای روما جون 1100 اکای بریم. 7 20 1 23 2 30 رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 10 رقم 3 رقم oş şavatay romana bigim oş şavatay da oş nazagi da yomboş verin akalı paftordagi pafta akalı ki smoş oşdan akar mehrojo akadon paftora akadon ma dızad verin raqam 3 زنده و شکو همه در بود دوری و پیش روی او مگه میریم شما همه خسا او تجربه گیسر او مگه یا گل یا نیست اکر مهروز همجا کجون ما کمی دو زده و کمی سه 3 4 5 6 اینه یا گل اکر اکر مهروز ما پختوره اکر رجب 100 اکر برادر شیپران 1600 اکر مهروز شیپران 400 تجکی اکجون 900 اکر روما 1600 1100 اکجون ما دوشت 1600 رقم 3 21 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 31 رقم 1 12 نمر 2 20 او رقم 7 و 31 اشا مریم دلشی بول کمیش خولای ازم میگین اونو دکتر بامزن دکتر تامه من اونو مریم رقم 7 مریم رقم 1 شده نزدیم دل سردارم بکنه او چه همه دا بول دوری و همه دا پیش روی او مگه مریم دلشی اکای روما نگون بگه پرنسس پایو تاناکا میشن پایو تاناکا نبودی میشه دیگه میشه اکای میشه رقمی 7 یک میریم 4 گلی که این یک کنه گلی گو دو فشنی یک درس یاد دیگه خیشن بشارت ده اکای رجب و شیپان او اکای برادر شیپان 2000 واکجون اکای مهروز 300 شرینات اکای تجکی 700 شرینات اکای روما شیپان 1500 شرینات من دلش رقم 1 22 رقم 2 20 رقم 3 31 4 20 5 22 6 21 7 20 3 و 31 اشا اکر میگه مدال بود برو پیش رایی خشون اکر ما ای نه کمینو او میگیم سر اشا اکر سر اشا هر ما رو یاد تر ما هم اصلا داریم که یاد کنیم اکر رجب و پختور اکر رجب میریم 4 گل بکنیم 4 گل بکنیم 4 گل بکنیم اون میگم ریکور میکنم میشه دیونوش تقلا ای بابا عیسی چکاری بکنیش ای بگه تو چرا بخیلی بکنی بریم 3 4 5 گل بریم بگه چی تو آدم بخیلی بکنی اکای رجب رکتا اکای برادر شیپران 2 تمود 1800 گرم اکای مهروز شیپران جان 200 گرم اکجوی ما
اکای تجگه 700 500 اکای رو ما 1400 شیدن میریم 4 22 5 21 6 22 من اکای رو من فروش کردم نه اکای olmaz dedim. Hazır başladım. Akay barudar dedim. Akay misye dedim. Akay barudar, akay ana barudar yoksa şeyler bakışı da hazır 400 kartal zabine daş. Akay haf 11. Akay yak 20. Akay 2 20. Akay 3 20. Şaş bak 22 22. Akademime varacağım şeyler sesli rastım. Narahmat varadroho. Varadroho marhamat. Akademime varakar akami 4 akami 6. Nere dalış akay roma 2. Akay barodar hafta 3. Akay mehroj 5. Teşekkür akami yak. Hama pırsız arakir o şarıya 1800 bırakı ders. Akay 5 şartına metaşım. Kasım'da o şartlarına. Bu boru peş tabi raftim. Kuşon akro ham aksak şöyle. Çoğulu akayımı yine ders. O akay Mustafa Can selam aleyküm. Sözü şu akay selam. Çok selam since bana. Kor boru. Since akay. Sana gel o şah hazır haşta çıkar. İlk akay barodarcım var. Aşağı şey falan hafta set durmalıyım. Akay barodarcım xıdı hazır 400 şey falancım. Ana bu kartlar da varam durum hazır şey 800 ona. Ay tam vereyim. Akay Ramazan şey falan hazır saat. Akay barodar hazır 800. Ana akay pan akay merodu khay saat parça. Akay teceke 200 milyon maka. Yani akay Mustafa Duruz nabudum kuşaylar. Akay Mustafa Duruz nabudum azana kasar bunlartın dine bahanesi o kol kapıyla pekisi. Niye baxdım azan etmə həm hocam darda yanmamız bəkvat araqon kunun şekilde setu bakar xudum. Akıştan açtım ki halk kuşluğumuzu çıkarmış. Tak sarı mı tok. Du çor okey ta akay Mustafa xudu bakar. Okey raftim. 5 Bu yozda. Kicı akay Mustafa. Tacikistan rakam 6 20 rakam 7 خش بهار ده آخرین اشتیاق رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 آخر روی صفحه اکر خدا سخت ساما برای با منزل مکان برای سکر 21 11 10 20 دو 20 21 ای پرید 3 با 21 o şavakara mı gelmeyen de abi. 3 با 21 با 21 tabi bu tabi ben vereyim. Akay Mustafa akıcı teşekkür şey nakıdı. Sezad meydim hala tam çok. Zinde usar bulan bu şeyler. Au megin vereyim. Klob bir bostan. Ay klob bir bostan. Eyvah klob. Hayır meral bu damış megili. Sezad meydim hala. Kutabı ki bilet megilimun ne ki ya bu. گفتی با 19 میرفت فقط چندم فقط نه پنجم ششم میریم شما اکوی ما ای نه میدونی اکای رجب و پافتور اکجون ای اکای میروجون توغره اکجون ما اکای میروجون شما اکجون ما زنده و سلامت باشی هزار رما آمده بازی کردی دبر موندی خدون نگهبان اکجون پافتور اکای تمکنین اکای گیسر همینجا اکای گیسر
اکر برده خطه 3600 3400 مرکزان ما گیر تمام. بازی مونده نمیکسن تمام اکر میلیون گرد شینا شدن گرم مرکزان در پنه علا باشین خطه ایتو که بوزه میخواه یه روز هست یه روز نیست 2 روز هست یه روز نیست زنده و شکجان خطه ایتو که در پنه علا باشه شکجان ما میریم. اکر مهروج رقمی اکر گیسر اکر گیسر اکر 5700 پناهی 600 اونا تجکه او میشیم اکر رومجان شیپانه هزار او دونا میریم. اکر عجب راکت هم اکر 100 مینو شکجان ما زنده و شکر مهروجان ما خشون اکر گرم است در پنه الله و شکر بریم اکو راکت هم اکر اوزه سر رکیم. اکر عجب جون کلوش اکر شکر که اکر عجب وقتی اوفی پولا دیده پارس شینا بریم بپرد تو اکر عجب جون جای رقمی چور شینا جواب تکه جون اکر تجکه 5 اختر تکه جون 5 اختر اکر عجب 400 پارس 200 دیگر دونا بریم. اکر عجب اومد اکر 400 پارس 200 دونا 5 اما بار اکر تجکه 5 اختر رفتیم 4 31 5 20 6 20 7 11 1 10 2 21 رقم 3 11 رقم 4 اوشا رقم 5 رفتیم کشان در توها مصرف شد زنده و سربلند خانوار باشین توی دایی خانم مبارک شد او میگه میشه من هر کی ما رو یاد تک عمر خدا کن ای جان شک کردیم نبیشین تو تیلی و او تیمه داشتیم دو گلی دو گرم نیست یک شش پاسور گرم نیست کافی نکرد تمام اکر رو مجاز را گل میکرد بین من سلطان رکت تشکیل اما اکی رقم یک شش رکت میکن شیپر انجام میره و رقم 5 نه دو گل اکر رو ما داخل قلب و فرموش میکن اکر رجب شیپر انجام 100 رو لیگر دونا اکر برای توی 100 رو لیگر دونا 700 رو لیگر دونا اکر رجب بود اکر جان اکر برادر شیپران 3 و 400 اکر جان 3200 رو لیگر کرد اکر گیسر شیپران 500 دیگر دونا تجکه اکر اکتا میکن اکر رو ما شیپران جان 100 رو لیگر دونا او میگیم های پشتون خون گلیس اگه اون چوب بلیزه دیگر که میخوره تجکه اکر جان اکتا میکن شیرنار اکر تجکه جان پارتون میکفن شیرنار هم دبور دوری و هم مدد پیشنوی زنده و سربلند باشه هم اکثر شون اکر جانو هر کی ما رو یاد کار ما هم اخلاق رو یاد کنیم اکر تجکه گلوش اکر جان بریم اکر جان گلوش شیرنار اکر تجکه شیپران 400 پارتی 200 روبل دیگر دونا بریم دارش رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 رقم 1 21 رقم 2 11 رقم 3 22 4 10 اما اکر جان ما بو بالایش است رقم 7 رقم 3 برای بدونیم 7 3 برای که شیپرانگو بریم اکو برای که رقم 7 رقم 3 مرحمت 300 رفت میشه نه
Akar Acabov Çor. Akar Acab rakami Çor. Akar Teceke rakami Şaş. Akar Roma rakami Yak. Akar Gisa rakami Panç. Merin Zanagira o şamını şuna. Ama kısa şanse falanı dur. 10 boşaki gira dası dur. Yak alıp var. Kul gira digeri bağlı. Merin. Harf nişonu da rakami Yak rakami şuna. Merin zindav Panç. Kimira. Akşam gel Panç. Kimira şey falanı. Akşam gel Panç. Kimira var. Merin. Zindav sarbalan şuna. Dur 10 boşaki gira dası dur. Yak alıp var. Kul gira digeri bağlı. Durvaya şurada var. Rakam yak verin. Akar tecekler şurada var. Durvaya bak. Ama akar rakam 3 ol. Rakam 3 ol akar. Akar acaba şey pancı çor sad memnunaka. Tecekler akar. Şansı pavsaka. Şarşta pavsı dışta adamı kumesa şeydiler. Rakam yak akar. Akar Roma rakam dir. Akar Roma can şarşta diğer maka. Akar gisar şey pan dışta diğer maka. Meğer xayzlagi o şaşırınar. Azorı 800 روبل همه دا بود بریم و همه دا پیشتوی او میگیم بریم دارش میریم بکنم رقم 1 20 2 10 3 20 4 21 5 22 6 11 7 20 5 o şarkı gisar beni darşı o şarkı beni darşı tanıza rakam işareti bu boyu peşnevi akar gisar o şarkı beni ama kısa şuna şuna Hasan bu çorda Gavur Hasan da rakam çorbasını beni darşı o şarkı beni zinda o şuna akar gisar beni rahmat bilgisayar da her şey yak bu nam fubişle odam arası bugünde yak bu fubişle odam arası bugün hamle usulü çayla akar bilgisayar evet akar acaba çorsa döşü 800 روبل دیگه بمونه akar barudar şey falan 3000 بمونه akar bilgisayar döşü 1400 بمونه تجکر کجون اور میمونه اکای روماجون 500 روبل گرفتم بریم 6 11 7 10 1 11 2 20 3 20 4 20 5 22 گیسارکو oşa ta parma bisizar nereye rakami şaşırınar zinda oşa koyma zinda oşa baramuşun hamı da bu buriva hamı da peşleri yaptı hamı taşmak zorunda du nan sonuçta falan du her kim olur yol kar omuz var zor bu tortağını du sonra gün akımı dalış
دوست آن باشد که گیر از دست دوست یک عروس اکل گیرد دیگری بر دوست. بریم دارش. پام زده. بخواستم هم امود اکلی رو مجموع خواهد شخصی کارتا بخواست و برداشته نمیتونم. دستون گفت نمیگه دستون. اکلی شدمون شد اکلی شدمون زیخ اکل. سلامتی رو تو دا اکل. علیکم سلام اکل جان. شون اکل شون. هر اکل را جمع شد پرانجام کنم 700. اکل برادرم من 2800. انا اکل گیسه 1900. اکل تجکه پافتور اکل رومان 400. اکل تجکه پافتور شینا رقم 1.6. اکل پافتور شد که رقم او دیگه او یک جون رقمش نشینا رقم اکل برای موزه دوام تنشه پرانگو تنسید اکل ما خیلی کارسر سوز کشیده سن شما تنسید پافتور خطر با نشیم ای پافتور اکل جون پافتور شما در کوا مقصد شما اکل تجکه جون بجم اکل جون من پافتور شد پرانگ بکنیم زدگی اوشا میگن شد پرانگو او شرکت تجکه میگه همین 6 12 7 21 1 20 2 22 3 21 4 10 5 3 ولی به او شاده سکه اومد اکل بیستر چند خبوزی نکرده تورا کرده گیر 5000 رفت اکل شد اکل تجکه با پافتور شیدن بریم 1.6 اکل تجکه خشن خجون زنده و شکر اکل رقم یک اکل عجب وقت گیر کرده 6 خوله شکر میشه پرانگو بریم اکل بیتمان 6 میتون تکر جون یک گیر پرد اکل بیتمان جون یک گیر کن 6 ایخی رکن راکت هم اکنیم بریم دلشی همه پولش شه پرانگو جونو پولش نکر جونو من 6 اکل بیتمان گیر جواب نیست 5 6 می اکل تکر جون گیر کن شینا اکل عجب شه پرانجون خود دل خمیشه رکن پولش که اکل دارتین بازی کنم اکل تکر دار اکل تکر رقم تیم بزرگ کشیده اکل روماجون 2 اکل 400 دور 300 دیگر دونه شیرنر میرن دلشی اکل بیتمان اکل نمیگوی گوش اکل بیتمان رقمی 6 500 پر 400 دونه اکل میرن دلشی اوکی دیگه اکل برادر رقم 5 رقم 7 رقم 3 اکل برادر 7 3 2800 به 2800 اکل میرن دلشی اکل گیسر رقم 5 اکل جون 1900 بود دادیم 2400 اونا نه دارش اکل عجب یک 4 700 500 دیگه اکل بید من 6 400 نوری بریم این گنده هیچ این شالو سال بشن نیشتن شالو 6 10 7 11 1 20 این رقم 2 6 هفتی 22
23 11 10 5 3 باش و 3 دما آشا میگه 5 باش 4 باش باش روز مونته مردممون بازی که اکای عذاب اکای گیسا 5 اکی بود باید کدیم 5 آشا میگه درس و آشا میگه هم اکثر شاید زنده و سربلنده اما با دوشین توی مبارک شد او میگه این دسته کارو میگه اکای شروع این دسته کارو اکای شروع یک کبرا گوم شده میگه اکا اگر یه وقت بودی اینه شرنگ بابای کام بلاگ میشه آیندهش ای بچه بابای کام فخر بابای کام بیاد اینسانی با هفتای سال داده بچه های یوش اکای روماجون 200 اکای بیتمان شیپران 300 اکای برادر 2400 اکای گیسر 2900 اکای رجبوش 300 ولی نرمالیو اتفاق همه 6 21 7 21 1 20 اکای 2 20 اکای 3 10 4 32 5 10 5 3 karol oş çaka ne dalşi nare de borşit pameh میشه ne Snabat se tuz modu akil ballo boy şol bize akşama rozimuz da همین سه توز نزد که بخصوص قسم اون سرد باشه تو با سه توزه مگه حکای دیتالی میره حال کل میشه یه بچه ما دست مصابوک شده چی دمی اکای دیسا این تخصیل میدونه رنگه من اکای تیک تک مرمی بدون میکنم تو کارتا کشیده نمیتونید تو بازی ما یه بایم بازی تونوی برمت تا زبلک رو اکای مجون سر اکای بیتمن 200 اکای برادر شیپان 200 اکای گیسر 3400 بچه اکای رجب و شیپان 100 میل دلش 6 21 7 31 bakın 1 10 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 5 20 7 o şaya temel verin hamı da bu doğru peşleri اگر o şaşırına هم اکثر شاید هر که ما رو یاد کرد ما هم وقت بزنیم که او را یاد کنیم زنده باشه نه زنده سربلند باشه همه دا بور دوری همه دا پیش نوی رفتیم او بگیم شده نه ای نه کن شده نه دوست اون باشه که گیر دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست من دلش دو هفت بده bakayım o اکای رو ما شیپان او اکای بیتمان 100 اکای برادر شیپان 2600 اکای گیتار اکای گیسار 3200 اکای رجب 100 پارتنر دالش 1 20 رقم 2 11 رقم 3 12 رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 21 20
11 20 4 24 8 10 11 بود ولوس پشیایی او مگه میاکو یا لایک بزن شدن یا لایک بزن 14 رقم پامین درسی از اینجا سربالا و شکشون هواستا دوست اون باشد که گیره دست دوست رنگ عروض بار خود گیر دیگری بار دوست زن زینده و سرده و زینده و شینه geldi. Gap yok, gap yok. Verim. Çoğu zaten sen. Akar acayip sesal. Akar Batman o. Akar baroda 2400. Akar tigirşe. Akar gisar 3000. Akar acayip şepa. Akar acayip şepa. Anjon sesalışın. Akar ramajon 400 turismi. رقمی 5 جشن 5 11 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 31 رقمی 2 مرگ یکده tanıştırdı. Akay gisarjon 3400 3300 3200 riflaka merin خیلی 3200 به دالش 31 2 20 3 20 4 12 رقم یک او شاید کی بود اکای رجب بکن میریم اکای رجب او شاشه زینده سربالان بشون بود بریم پیش نمی میریم شما ده هم اکسا спасибо مرا افرین کن спасибо داله تا اکای بتمن داله بشن داله میری شیدن داله اما که مسئله داله یک رقم درافتیم خوش شاید کورا میگیم بود بریون پیش داری همه خدا خواهنون او جا بگدلو آنها اکای رماجون شیپان اکای سیسا اکای بیتمان شیپان اکای بارودار شیپان 2200 اکای بله اکای گیتار شیپان اکای گیسار 3100 اکای اجاوب شیپان 700 بریم اکای میتمان 500 پارتر 400 رو گشتونه بریم رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 3 دما رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 4 شد تمام اکای ترجم بود اکای تکلیفی گیسارجم بود که هول بپاتیم نه 14 oşanı sen pamin hamada buldu ve hamada peşayı. Ne yaptın? Ham aksak şu an diyorum. Yaglaki medine medal yaglaki. Çoğu rakma sen panzinde o sağlam şey. Hamada buldu ve hamada peşayı. Au medimeri. Şu an bu ham aksak şöyle. Dost on boşa gidiyor da dost alıp var. Gidiyor. Digeri bardus. Medal. Çoğu sen pan yaktı. Oş hava میگیم بریم دالشی اکای روماجون اکاجون 200 اکای بدون شیپان 300 اکای بارودار شیپان 2000 او اکای گیسار 3000 او اکای رجو 1100 رو گرد بریم اکای 5 22 اکای 6 11 اکای 7 32
رقم 1 10. رقم 2 3 بچه 3 دما 3 20 4 10. همین 3 دما اینا بوم او شاکه میگم دال شکر ما میریم. رقم 3 بود گلو پش رای صحونه مثلا او میگیم سرنا او میگیم این دال شکر نو دوست اون باشد که گیرد دست دوست. Oshame şöyle atayım acına oshame gibi ders. Ama da bul buluyor ama da işte abi. Avu mu gibi. Medal. Akar Roma şepancım Mehmet Akademi hafsa digar. Akar bet mühendisler, akar barodar şepan 1800, akar gisar. Da nehsal mı da hazır durum ekran. Akar acaba nehsal digar. Ne akar pul tarihini şeyler. Ne bir plakları kemana şeyler. Ne akar da hazır bırak. Akar gisar. اینا کم ده هزار برای خیلی دال شد همین سه 20 4 22 5 20 6 20 7 10 1 22 31 Tıra o şavakan yine dal şد بود بوری بود خیلی شبیه همین کمتر هر رنگ آدم باید جبوری بوری بزنم او شار از کمی درم بگیم میگم کمی سه برکای رومازون او شار کرد بزن همین از کمی شش دوباره ما نکرد از کمی شش همین اکر بیتمن کدوم از کمی بگیم از کمی سه میزنم بزن میره دار شد کمی سه بود بوری بود پیش دارید اون توشوری نه همه قصه شماره شیپالانگو زنده و سربلند باشین میره من کمی سه اکر روما شیپالانجون ختمون اکادمی که باشی 700 اکجون اکر بیتمن شیپالان 100 رو دیگر اکر باردار شیپالان 1600 رو دیگر اکر گیسر 900 شکجون ما 800 رو دیگر اکر اجاو شیپالان 700 رو دیگر من دالش 3 سیاه 4 20 5 21 6 21 7 20 1 21 2 22 o şavaklar olmaz nerede arkadadı dur var 22 o şavak bir kafa durum akı havada da boyu sebebi için rakam şaş dızlar böyle var rakam ise zinde و سربلند و خانوار düşün havada bu bölge hamada peşeri او میگه میری دلش yakandakine gül yakandakine gül nabiden dağlara sakla Ecim kamyon nabiden dağlara sakla yakandakine gül ana ha Raskan bir dizi var raskan bir şey Akar hazır sabır akar hazır hafsad akar betman şeparanjam o diğer akar barodar hazır 400 akar gisar 700 رو دیگر akar acaba şeparan 600 رو دیگر بله akar acaba توی 500 دیگه رقم دارن کامل داشت رقم 3 22 4 20
5 20 6 11 7 20 20 2 20 سبب او رقم رقم 4 زنده و سربلند خانوادشون همه در bir دوری و همه در peşleri au میگه میشه نه سه رقم 4 میشه نه هر ما رو یا کار از اون رقم شش داله شش داله که به پنجم گام نیست داله باشه دالش میکشه نه این دالش سه چرا اکا مجموع 1600 اکا بتمن اکا برادر 1800 اکا گیسر 600 اکا جو 500 اکای رقم میشه رقم کشه نه اکای کشه yok hakem yapma که پوزمانه بریم رقم 4 31 5 12 6 21 7 11 1 20 2 10 3 21 رقم 4 o şu an رقم 5 tamam bir saat aşağı kamerayım رقمی چند زرکه جونیم ما 14 پنبه 14 پنبه بیشتر اکر 6 حرکه ده اکر بیشتر 6 حرکه ده اکر پنبه اکر رو مجموع 1600 بود 1500 اکر بیت مجموع شما اکر جونیم ما اکر بیت من شما اکر جون زنده و سربرا باشه 1000 اکر بود کشینه اکر برادر 1600 شینه اکر گیسر 400 شینه 65 اکر جو شپانجون 700 اکر تجیکونات خولی نیستن که میشه شپان اکر 5 20 6 11 7 20 1 21 اکر 2 20 اکر 3 11 اکر 4 12 21 زدم 21 20 باشه رقمی یک رقمی دم بریم arkadaşlar adı Fozgam ve Kaşın Peri çökmüş falan go. Ben mod ve full bandan adam gibi. Arkadaşlar ama ben Peri mod telefonu. Hayır mebine tamam. Ben de burada devam edeyim. Au megane dalış. Kilia bakıyorum şu kartlar gel. Sarma bakla barıştan sen kartlar benim kartı çank kanırsa. Ya geldim benim.
Акай Ромаҷон 1400 шенар. Акай бародар 1400 шенар. Гисар акаҷон 200 шенар. Акай раҷаб 1100 шенар. Мерем далиш. 2, 20, 3, 20, 4, 21, 5, 10, рақами 6, 31, рақами 7, 21, рақами 1, 12, 6, ошо рақами 7 мерем далиши. Ҳамадан дуз бурӣ ва ҳамада пеш меравӣ. Хоҳонум шед палангҳо дуз он бошад ки гирад даст дуз. Як арӯз вақту бигирад дигаре бар дуз. Мегӯям шеринам. Ҳама киса шудан кадом ҳар шуморо ёд кард. Аз умуш ба худо буд. Потони дуз. Гам акай Ромаҷон дила гол мекашонад. Ай бля. Акай Ромаҷон вақту фаромӯш шавад. Акай Ромаҷон гол мекунем ба мерем далиш. 1400 дошта каҷон 1300. Акай бародар 1200. Акай гисар 600. Акай раҷабов 900. Акай гол мекунем. 11 рақами 7. Рақами 1 10. Рақами 2 22. Рақами 3 20. 4 20. 5 10. 20. До шай рақами се рафтем. Акао пастер хода мекашем я вақт мош намоза мехонам. Ҳамин ки боша периф ато саатои пас эфира саатои 5 саат бахоки аз саатои 5 саат шом азам гирифта як кор ҳаё ки охирон кун. Бале охирон кунаш яна азам бахто картара пар баршад асосан. Қувват нест, қувват вообще нест сила бахто. Ҳамин картакашон маълуме Акай Ромаҷон чиқадар картакашист. 2 3 мерем 3 4 5 6 7 дизелмен далиш. Акай гисару ганда бахтом азам гирифта я қувват бахтман дома картакашониш тагон ку дилум ба дилум сухтесам ака. Мерем кам тарсоб шад сарш метам ба соатои сера 3-10. Бидуни ки наша акаҷони ман ба соатои 5 саргӯш медам. Акай Рома шепан 1300 дошта 1200. Акай бародар 1000. Акай Ромаҷон бахшиш 1800. Акай гисар 400. Акай раҷабов шепан 800. 700. Мерем далиш. 3 10 4 20 5 20 6 21 7 12 1 21 2 21. Оҳо 21 имерава. Марҳамат барам мудоим шепаланго 300 рубли рафтем дайд. Эди сади. Барадро марҳамат. Рақами 6 7 1. Рақами 6 1 2. Мерем ако барам мудоим шепаланго барам мудоим акай бародарҷон 7 3 раҷаб ака 4 акай бародар 7 3 акай раҷаб рақами 4 акай таҷик акай гисар 5 будурум ташеда. Акай гисар 5. Кас меда 1200 рубл ош шашена. Задагида. Шумо я ҳама сашкай ферма. Дуз он бошад ки гирад дасти дуз. Як арӯз махтуб далешад дуз. Ҳама рақами 6 нишон додам. 7 мерем. Задагида ош шавад. 1200 рубл мерем далиш.
برین اگه اونسوی خطر کرد ما برین اگه اونسوی برین شروع نه برین اگه اونسوی هفت برین شد پلنگو برین اگه اونسوی شروع نه اگه اونسوی اکادمو برین اکای برادرجون اکای ما تا 600 رو دیگر اکای رجب ما تا 400 رو اتوی 500 رو دیگر اکای گیسر ما تا 200 رو دیگر دو یک اوکی اکای شما جون اوکی درخت هفت 12 یک 10 دو 11 سه 10 4 22 5 20 6 20 عرقا 5 یک خودی خشم یک جان مختیران خودی برای من مصنوی همین 5 میکشیم گرد نیست چیزشتر ماشاءالله کنیم ما حرکه رجع اور شد من ها در بود بوری و هم منده پشتری خوشان در خیلی خوشان شد میرم عرقا 6 ای بسته 5 تویسی حرکه برادرجان خود همین برای 400 نمونه کجون همین خود برای 400 که او شغل رگه همین دارش اکای رو ما 1800 1700 ماشینه اکای سر روشن اکای برادرجان شیپان 400 نمونه اکای گیسر شیپان میمون تختا که جمعه که باشه او اکای رجب 1500 نمونه اکای 1500 نمونه اکای میل دارش اکای 5 11 6 11 7 31 یک 20 دو 20 سه کرون 4 20 اکای بعدی مصخونه بشیم 3 تا اوشا اکای رو مجموع فدرس ما کجون 1700 دور اکای رجب 1000 چند 1500 دور شینا و اکای 500 داشتی برای 1200 دو کجون 1700 میشه در رقم تا دور وارد برای کورتون میرن اکای 5 پرای اکای 1500 اکای گیسار جو اکای گیسار خوشا که گاو اکای مجموع زنگ بزن کجون لبا کجون گاو از گاو کجون خوز میپنج گاو اکای رجب در واتساپ میدونی پارتان گاو اکای رو مجموع زنگ بخونیم خدونی گاوان تو شیرینه
شما در کوه هم مقصد شد سلام علیکم شده عذر زیاد در کوه کی خبری بسیار بد بودیم شما در کوه بین روز تفرق نیستیم 7 لایک زنده و شکر میدونیم اکنون میدونیم رقم همش پشتی خوله رقم میدونیم رقم میگیم بزرگ میکن شده من در چکو کیه دایفین شده دایفین کیه شده پرنده جا میدیم میدونیم شده پرنده میدونیم او میگیم شده او میگیم تو شعر هم میدونیم چیگه اکو رقم میگه شعر پرنده میدونیم رقم میگیم بوزی از سر میکنیم هم اکساق شما که جنوب سیم добро خوش کتی او اکا که جون سوزش پاکا جون سواتون سوز یا مناس اکا جون افیل هم دور شده نه افیل ایران کانال هم دور شده خود بریم اکا جون میدونیم شعر پرنده میدونیم میدونیم اکو رقم میگه شعر نه او اکا که جون سوزش پاکا جون شما اکا سلامتو سوز اکا او اکا که دو رقم یک کبار که بوزی سیروز نه چه اکا که میریم اکا رو من چند دور 1700 شما اکو میدونیم شد پرنگو اکای حکیمو رقم 5 رقم 3 میل دارش اکا اکو 5 3 گاب نیست او اکای رو ما اومده اکای رو مجموع شما شده اکای رو ما رقم 2 میل دارش شیرین هم میدونیم اکا جنو زنده باشید بی سر و کوخ شما دیشه میدونیم اکا جنو میدونیم شیرین هم میدونیم اکا جنو میدونیم شیرین پناه خوله است یک شش چور خوله اکا گی سر جون میدونیم اکا گی سر رقم 1 اما اکای گیسر رقم 1 اکای گیسر رقم یادیم میریم دالش اکو میدونیم شی پلانگو میدونیم اکای رو مجون چورم درو آرده میریم پودانش نمیتونم کتونم هیچ داب نیست اکای رو ما 1500 اکای کنجون اکید اکای گیسر جون اکید شما اکو رقمی 76 76 شرینا اکی میدونیم داری از این ترینکتیجی خون سیلکنی پارتن نمچو هم اکساق شما کجون دوست اون بوش اکای برادر 76 درو آرد همه رقمو پر شد اکای برادر 76 درو آرد همه رقمو پر شد شرینا میرین دالشی انا اکا کجون راکت میکنیم تمام گلاون راکت همون رو بوزی کنیم ایک شما آمده این شیروی نرد سیم دوبرو پرجالوات اکا جون ما راکت میکنیم بوزی را سر میکنیم هم اکساق شما زینده و سربلند و خانواباد دوشه هم مدد دوری و هم مدد پیش روی ما گفتم که اکای دلی شدیست هی تیک تاک کوخ شما یکا آمد اکا حکیم جون آمد اکا جون زینده باشه اکای برادر جون راکت میکنیم اکای گیسر جون راکت میکنیم
Akay TikTok soda ka jon koro tabut kadi. بریم. Akay برادر 407 بریم. Akay گیسارجان آباد خیرونه شینا. Akay گیسارجان آباد خیتای. نه اینا Akay'da yani mesela dört tane parton rakamı konuşan bulucu bir şey. Akay perip to da onca mekan Akay'ın counter'a var. Akay TikTok hol meşa şeyna. Hol بعد اما دو خمشه. او رقم یک پلوش اومده اگه Akay امروز بازی کنی سخت شد. خپینشم. رقم یک هم خپین که نگریزه. گلیت رزا کس همون نوست کنه خوش میجوش بریزه. مرمه زنده و شکو زنده و سربلند خانوار بشین. همون تا بوری و هم اومده پیشروی. آبود و سربلند باشین شیرینه. هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود. میگه میریم درش. تو کجای سیلتی کافته بخونی؟ ببین پنجو هم فوزه کافته نشد. به جنگی سرش میکنی شیر پلنگو اکادونو سرش بکنیم. بریم درش خرکه. Akay teceken puluş oman Akay ana gisaran puluş omadagiay ya sarkın koda omadagiay buzda çöşe. Hama kısa şuna kadın hama kısa şuna zinda olsun. Sarbalan olsun. Ya akıl rangi buzi avalan çöşe palango. Çista buzi avalina. Ne girin tu sabah metin tu da kadın rakam buraya. Ayağımı rakam karakara metin. Hemişti falan daha. Oo şeytan daranda ha. Ham şeytan falan. میگه مگه دالک ساخه شما که مگه جون برید همین سه بکشه که پلنگو کارتر از سه بکشه اکر مگه جون بابا جون شما که بابا جون هول به رقم بتون با پارتو شیدن اکر بابا جون هول به رقم بتون با پارتو کجون اکر مگه شما دو رقم خودی شما میری با اوت شبین شبی با موبایل موفی از اون ما شما میری اکر مگه دو رقم خودی به شما میشه شیدن شخصی که همین رقم خودی شما میشه شما در خدمت ما رقم سه رفتیم هم دا پول دوری و هم دا پیشروی اون میگه من اکای تیکتاک همینجا اکای تیکتاک اکای حکیم جون کلک بدم همین کپ همین شنیدم یعنی دکا من بودکوی تا داده واریستم اکای حکیم 1500 اکای اکای رمضان 1500 اکای گیسار شیپان 900 اکای برادر رقم 76 200 اکای اکای چانس میپارت اختیار پوسکه 1000 اونه اکای ما که جون رقم 3 بسیار رقم 4 شده 20 رقم 5 10 رقم 6 12 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 اکادونو bu رقم 2 aşağı میگم اکادونو benim daha şöyle رقم 3 2 22 aşağı او میگن شد پلنگو زنده و سربلند باشه کمیسن رقمو خونی بشن وجود میکنه نه چند دور بابی وقتی میدونید ولی aşağı کلا میگن زنده و شد پلنگو هم دا بود و هم دا پیشروی شما نمید دوست آن باشه که این دست تو تک عروض بارکر گیره دیگره بر دوست اکای تیکای همینجا اکای تیکای اکای مگه همینجا شرینا ای تو چوت نشون چشتن یا دست من چوت نشون اول چاکای رو ما
زنده و سربلند باشین شیطلنگو دو میرم رقم سه آش میگه کرا اکه اکنون شیطلنگو 600 اکه رومجون 1900 اکه گیسر 800 اکه برادر او میریم رقم چورکشی کرد مخدا دور اکه رومجون دور کرد کارتش آید برو مخدا زنده و سربلند باشین شیطلنگو دو میرم رقم سه آش میگه کرا رقم سه 10 رقم 4 12 رقم 5 31 رقم 6 10 رقم 7 31 رقم 1 11 11 اکادون ما وارم میذاره شیطلنگو 300 رولی رفتیم اکاد بوجوجا که صبر کن رقم خودش شیطلنگو دم نیست من پول دادم اکا 31 وارا کس 300 رفتیم اکو رقمی 5 رقمی ها وارا کس 300 رولی او اکای گیسر اورون شد اکای گیسر رقم که درو وارد اکای گیسر رقم 1 می خشون اکو ها مکسا اکا جون سر درو وارد اکا رقم 3 اکا رو کدوم رقم توی شیطلنگو رقم 6 اکا باردام درو اکا جون می اکو مدرون شیطلنگو مدرون بازی میکنیم اکا رو ما 2 4 اکا رو ما 2 4 رقم 6 اکای برادر 6 پاس اکو رقم 6 خوری مرحمت شیطلنگو رقم 6 مون خولی موندک میریم 6 دواره 300 روبلا کی میگه شیرینه 6 دواره 300 روبلا میریم شما اکو میریم زنده و سربلند و خانواباد دوشه هم و دبور بوری و هم و دفکایی رقم 6 خولی مونده رقم 7 نمیگنی اکو 6 او اکا حکیم که 6 همه گیریم اکا حکیم اورون 6 شده بریم اگه مسلم شیرینه اگه مسلم نکجونه ما زنده و سربلند و خانواباد دوشه این تو در این خانه مبوره شد زدگیر آش شاگه 1800 ها که حکیم 6 همه اکای شیرینه اینا رقم خیلی شیرینه 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 می دالشی 3 5 6 تمام اکا که میگم در رقم دوری آوش نشینن اکا روماجون شیپان 1300 نشینن اکا کیسر 500 روی گلک میریم شما اکو هم اکثر شو شیپلنگو یک دو که 500 زدگیر آش شمیل رقم 6 رفتن 6 22 بعد نیست 7 10 بعد نیست 1 10 رقم 2 21 رقم 3 12 4 20 5 11 رقم 6 اکنجا اوشا رقم هم بین باید 22 ای او میگه رقم 3 رقم دوشن بودی اوشی شاکم به رقم 6 رقم 7 شما رقم ما هم اکثر شوشه توانگو اکر برادر رقم 7 6 پاکتورا که ما بریم اکر برادر رقم 7 6 پاکتورا که شما شه پلنگو زنده و سربلند خانواباد شده تگرکه ده تگرکه اوز نه همین اکر وجونه ده رقم میگیره شده نه اوز جمعی صبر کن 7 6 رفت جوشید اکر تیتاجو خوره بشه رفت ببینیم چی اومده باشه اشار رقم 7 بریم اکر تیتاجو حوض میشه شده پلنگون در رقم فقط صبر زیلین 3 56 اکر برادر چی اومده شده پلنگون پافتور باشه که پاس اکر برادر جون پافتور پاس اکر جواب میتونی نمیریم اکر حکیم او اکر جون 1600 لیگر اکر اومجون 1100 لیگر اکر گیسرجون 400 لیگر اکر برادر جون جواب میتونی پافتور پاس اکر جون پافتور راکی تمه که اکر پافتور باشه نه میریم
اکا پافتو باشی شینا اکتا که بوزا سر میکن شیر پلنجو به پارتمکم بریم شما ده هم وقت شما شینا زنده و سربلند و خانوبود بشین او میگه میرین دلش اکا رکتن که باردار نیومده او خاک باردار شیر پلنجو 400 پرده دو خود نفت مکه جون اکا جون پارتمی پافتو باشن اکا جون برین دلش شیرینا پارتمی برین دلشی او میگیم شیرینا او میگیم اکای برادرجو رکتن میکن شیر پلنج اکای برادرجو رکتن میکن شیرینا میریم همه تا برد بوری و همه تا پیش روی اکای برادر نباشه پس میکن شیر پلنجون نباشه پس میکنن چسبید اکا هیچ اکا ایفی چسبگه شیرینا چی خیلی ایفی چسبگه خیلی تاوش بسن شیرینا سوزن ساعت فوزن میریم اکای برادرجو رکتن شیر پلنج ایتموز اکا جون بوزی کنه شیرینا نه سارا بوزیرا اوه اکای تیسک موز هریکو میریم دورو بازدک درو ویدگه اکای هفت 12 رقم یک 10 رقم دو 21 رقم سه 21 رقم چهار 22 رقم پنج 10 رقم شش شیرینم 20 رقم چهار اوشو اکای برادر رقم پافتو شیرینم 14 رقم پنج بود بولی و پیش های زینده و سربلند و خانوباد و شین شما ها با کسا این نه کنی شیرینم می جنگیم شیر پلنگو می جنگیم همه که شیرین رقم چهار رقم مثلا اکای تیکتاک رقم 6 7 خوله کدوم شو یکجون اکای تیکتاک 7 6 خوله کامل 14 رقم 5 زنده و شکوانگو شون رقم اکای تیکتاک 6 7 اکای رقم بیا رقم یادم اکای بوجون تو شینا بریم ای 5 رقم اکای کلو کش شینا 7 tamam اکای تیکتاک 7 خوشه رقم کشینا بریم اکای کلو کش دادو شی پنجم اکای کلو 1400 اکای رو مشه پا او 1500 اکای گیسر ایو گیسر دیونا نوسا اکای تیک تاک رقم یا راکتا اکای باباجون همجا اکا بوشیدو گام اکای کلو انی گل شد اکای باباجون همجا اکای باباجون اکای تیک تاک به پارتوین و دورم شی پالانگو و دورم اکادون و دورم جنگی لودی ویگ دی که حیوان دور ضعیفی نبودی خیال خالی یم ده همی نه با اکای تیک تاک 107 با ششمون خولیمون اوه اکای رو ماجون بعد دیوارا میدونی خود گذاشت بعد دیوار 1300 داشتی باید خود دیگر گذاشت رقمی چند زد 1100 داشتی خیلی خیلی داره 1500 واره بگیم اکا رقمی 6 زد کرما جون آیا خیلی 1500 داره کرما جون اکا تامین و اکا همینجا اومد اکا جون میره اکا آمد اکا رقمی شام بتون اکا رقمی شام بتون تا tamam آوش میگن اکا این دلش دوده مجبوری میری مجبوری ابکا
آه فیلم آه خوردم نه فیلم اون چند تا شد نیم ساعت شد. آه نه کی آه خیلی زیشتونه ساعت خونش بخشی گفتم بهم بشینم فیلم نه کوز اوی شوی کنه خدا ما دامزم Aka istemem mega. Şey falan var ya akam olmuş aka tika haft çaş oğuşni. Ben dalşi. Akayım panç. Doğuda aka istemem şu akacım. Akam işaş. Da. Akam haft. Da ako ham aksak şu şey falan yok. Akam yak. Bistiyak. Akam dı. Bistidı. Akam ise. Bis. Akam ço. Bistiyak. O şavar akam dı. Benim akam ise. Aka tika haftur. Aka istemem mega. Akam sen bozmak bir şey daha. Akay sistem agar akam tane bozmak ki şey falan bizden benim alakam ise zinde ve sarılarla konu bol düşün avu megim akay tiktakon paspor tam akatın rakam ki ben dalşi bizden o akam benim alakam ise ona kapıla akay tiktakon kadar kadar pas meki şeyler de akam tane bozukna agar bozukun boşa ne boşa ki bozuk kalan bilmeli de alakam ise o akay rona megim zinde ve çok şuma yakın ama havada bu boru raftım Aka hakim şepan hazır çorsa bu akademi hazır desa Rum sfer baz golü çekadımı. Aka Roma hazır ne sarabrana benim. Aka gisa şepan desa akademi Aka tiktak o. Aka sistem akademi par takımı anoz yani haft şaşa taş golü meşan bütün bozuk şeyler. Benim akşam ise biz akşam çor da akşam panç biz akşam şaş aka tiktak mo 24 akşam haft Da. خالیشو پاس کنه رقمی 20 برای آکا رقمی 2 11 اکو رقمی 6 oşşanı ve raqami 7 raqami dal شما در کوها مقصد نور دیده توجی سر ازینده و سربلند و خانوباد بشین اکر سرجا همه جه حسیمی اکر او oşşanı اکر رقمی 3 گل بوده که حکم جو اکر سرجا همه جه حسیمی Da o pau konflik میریم از زنده و شکرانه ما دوست آن باشه بگیر دستی دوست بعد در روز بارکود بگیر دیگری بر دوست از زنده و شکر گیسار زنده باشه اکر رو مجا همیشه میشمو میریم دارش همه کسا شما کنیم ما رقمی 7 رفتیم اوه زنده و شکر ما اکر تیتا چایشی کم خیزه ای بگوله ای پوچشو اکر حکیم اکر جون هزار او اکر رو مجا 1700 شن اکر گیسار شپرانجون 100 شیرین اکای تیک تاک شیپان 400 میمونه شیره کارتا دا بازی رفتیم زینده و سربالان باشه رقم 7 تا میکشه من دالش 21 رقم 1 11 رقم 2 10 رقم 3 22 برین اکای رقم 4 22 رقم 5 20 6 10 اکا ما وارم بدونم مرحبا 3 و 4 واکا رقم رو ماجون 2 و 100 یا واتساپ 48 کنم برین او علی مودلی شدن تا پرنسا گفتن سرکای پارتی بود رکنه شد رو مدنم تو پارتاش وارش رقمی 3 و رقمی 4 میریم اکا حکیم رقمی 5 درو وادا یک پاس داور آنها یک پاس دوجه گاب نیست رقم 5 رو مد میریم اکو وارم بدون شی پلنگو رقم 1 2 6 سوی boş 1 2 7 6 اکای تیک تاک رقم رقم تمام دو رقم خطا کو میدونم اکا جانو میدونم شی پلنگو هیچ کنادرم اکاو میدونم رقمو خولی موسی داور شیر پلنگو رقمو داور خولی رفتیم 1 2 7 6 1 2 7 6 خوله شیرنا
نباشه کارتا دوان اکی تیک تاک شش جاست در ورده میری اکی تیک تاک شش جنگ دست دیگه پارتی مکجون اکی تیک تاک شش جنگ دست دیگه پارتویم اکی رو ماجون گفته اگر ادامه بدم من میدونم گفته اوکی من ادامه میدادم که رقمش هم دو اکی رو ما در ورده میریم زدگیر او شاه 1800 1500 بود اکی حکم 7 در ورده میری رقم سه نشون رو چون میری اکی امین جون جون تیک تاک جون من دست رقم چه میکنه شینا دست رقم میکنیم میری دارشی دو رقم سه رقم هم داد بود ولی ما هم مدت تشریعی زنده و کربلان باشین او میگن شینا او میگن گلت رزا کاس همون نوت کنه خوش میگوش برد انا ها زرگه اش شاه 1800 بشه زرگه اش شاه 1800 بود میدونم میشه پلنگو میدونم جنگیم شده میدونم جنگیم شما در کجا ما شما بخدامو اکای رو ما همون روز کساج کوسا چون همون روز آدم بزه بود کو رقم چون اکاش کردین طلبوی ورا یا رقم شده رو تو خیرا گفتم بخدا اوی دو اوی همون گیج ما از اون دو اوی بزه میخواد شف هم قلب از این کانال دیگه برای چی دیگه رقم 5 اکای حکیم فوق رقم 5 اکاجم 400 رو دیگه 5700 رو وارد کتی سایتر اکای رو اناراسیاش اکای تیک تاگم 200 رکت میکنیم اکای رو ماجون 1400 اونا اکای گیسار بافکن با پول پافتین اکای گیسار 300 پافته 100 تا 400 اونا که بچه ها گفتن ترا کسال بود بودی یا زن زدن نه بچه ها بسور زن زدن اکای رو ما اکای تیک تاک نحسابه خیلی اکای الهون با کی بود؟ پنجشنبه شما بسور پرسیدم و وقت دو بسور پرسیدم من اکو بریم اکای جلودی نو خیلی زگر او شاه 1800 بودن در رقمی 4 22 یه بخدا زنده باشم بابا رقم 5 21 6 6 21 اکای ندارو چی ندارو رقم ها زکجون 20 خدا باش که اکای تینجوشه نه یک 20 زنده باشم رقم 2 11 رقم 3 10 رقم 4 اوشا اکای نداری او خدا باش که شده tam مزه گرفتم بیروز افراد صاحب بودیم دیگه مزه گرفت پیریک شدیم هم تا خواب کردیم خیلی سنتیم میشه کدوم روز رقم کل میشه هو اکای تیکر هر رقم پافه شینا بریم 14 رقم 5 این اکای نداری اوز اکای نیک پیشن چک شینا نیک ناو خطر گرفتیم بریم 14 رقم 5 پاسو اکای تیکر جون اگر رقم تا پاس میکنه اکای مگه بته وزن شینا 14 رقم 5 دام اکای جون زنده باشه که زنده باشه باشه آقا انا اکا که موجون شد پلنجون 200 اصل است اکای رو مجون 1400 3200 میشه 3000 میمونه اکا جون اکای گیسادون 300 ماشینا اکای تیک تاک راکت هم میکنم اکای تیک تاک راکت هم میکنیم گرم اکای نادر جون نداری او اکای ایشون جون خشون اکا جون ما اکای ایشون خشون تموز اکای ایشون اکا میتونه اکا صبر میکنه اکا میتونه خطا کنه مگا اکای تیک تاک 500 هوز اکای مگا همیجا اکای مگا اکای مگا همیجا اکا تو سر دور پارت میشه اکا میشه اکا آه نادر جون ها نادر آخی نام تا خطا نیست که شی نه
سلامتی چلا شکری خدا کردشین جان الحمدلله خدا باش کرد خیلی صدوش بکن اکای تیک تاک یکون رقم تا پاس نمیکنه اکا جان اکای تیک تاک یکون رقم تا پاس نمیکنه اکا با دو رقم اگر پاس میاد آدم هست بتونیش بازی کنه هفت همه گی شش پاس میکنی اکای مینه مگه او رقم شش میگیره اکا شما اکای تیک تاک هفت بتونید تمام میریم شش میگیری اکای مگه شش میگیره هفت خالی بوده هفت میگیره اکا جان اکای تیک تاک سه دیگه از اونها اکای مگه رقم هفت میگیره اکا جان مینه مگه او هفت میگیره اکا اکای مگه جواب تا اکا جان اکای ایشونجا همینجا اکای ایشونجا بدونی که همون رقم خالی بشه بازی کنیم باشه جواب تا اکا مگه میریم اکای مگه جواب میتیم رفت اکای مگه جان هفت میگیره اکا شش میگیره هفت اکای مگه هفت میشه نه 500 هفتی اکای مگه هفت اخد 400 روبل دیگه دونه شینا شش نه هفت ای اکا در رقم داشت شش گرفته 5 21 6 22 7 22 1 20 رقم 2 11 رقم 3 20 4 20 22 اکا برای مدرش شیپا اکای با وجود توپ زده است من 200 رو دور شینا میریم اکا برای مدرش شیپالانگو میریم برای شیپالانگو رقم 6 رقمی 7 مرحمت اکای صدر رو اکا حکیمجا رقم 5 در آورده اکای گیسا رقمی 1 در آورده میریم 5 در اومد 1 در اومد میریم اکای روما جون سه بعد فاز سه داورا پاس شینا میریم اکای روما 2 4 در آورده اکای روما رقم 2 4 سه داورا پاس مرحمت اکای برادر رو سه میگیریم خشون هم کسا شیپالانگو زنده باشین یک خطی که میرم اکا میگم میریم شیرونه رقمی 7 اکا سه داورا خالی بوند اکا رقمگی مرحمت رقم سه داورا خالی موند شش رقمی 7 میشه پالانگو اکا ایشون همینجا اکا جون رقمش سه داور نگید شده اکا تیک تاک تا سه را بگی همون اکا با وجود برام 200 پارتوفتی بود اول میگه 73 رو دیگه پاک میکنه جمع کنیم اما برد 200 تا پارتگی همون دست میشه اگه بگم مذاکره با وجود افیل خاتون که رقم که بودیم که نه میریم رقم شش رقم 7 بود برو پیش نیامده میریم خوشون اکو زنده و سربلند باشین انا که میرم اکا حکیم رقم 5 اکا جان 100 پارتوشینا اکا گیسار شیپان او میشه اکا روماجون شیپان 2400 میشه اکا تیک تاک سه دروازه او میشه اکا تمام خودش واقعا هم افیل فقط پیش تمام چهار خطی که 500 میشه شیپالانگو برین اکو برین اگه موسمی بکفونیم هم کسا شو اکو یا لایکی مزن شیرونا یا لایکی اکو یا لایکی مزنه میرین دلشی میکفونیم اکا جونه ما هیچ خطیش کنار افخای همو دا برد دوری و همو دا پیش روی رفتیم رقمی 7 اکای مگا همون 22 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 21 4 20 5 12 رقم 6 20 7 و 22 شامل داشتید 7 زمین و رقم یک بود بروب پیش همه اکای مگره یه 7 بگید زای اکای میجا 7 تا پاس کرد از گفتمش 7 تا پاس کرد گرفتی 7 تا تمام اکای اکی میجا اکی کمی کشیده
شما هم از شما زنده و سربلند باشین که پلنگو او میگه گرم دکتر یک گل میریم دو چهار گلی گرم نیست یک گلی ده دو چهار گلی ده میریم شما دکتر جون من اکای تیک جون پاسپور دکتر جون هفت رفتن رقم یک خیلی من خیلی مشکل خیلی که هفت چه پسری اکای حکیم جون اکای رومجان دو چهار تا داشت 2200 شینا اکای گیسار شیپانجا عمر اکای تیک تاک شیپانان اکای میکنه انا اکای حکیم شیپانان من انا 700 هزار یا پارت جون اکای مگه شیپان 2100 روبل دیگه دونا اکای تیک تاک جون خطر اکای میکنه پاسو بشه روز نمیتونه اکای تیک تاک پاسو بشه من رفتن گوشینا اومد اکای حکیم جون 700 دیگه دونا شیپانان جون 700 روبل دیگه میرین دلشی بولش میش هم اکسر شونه رفتن رقمی یک 21 دو 10 سه 11 4 21 5 20 11 میشه اکر وجون جون 7 20 21 ایپر اکر جون مرحبا برای رقم یک رقم چو برای کر 300 روبلی رفت اکر وجون جون خود خونی میشه برای کر رقم یک رقم چو بره مرحبا 349 اکر مگه 7 مگه رقمی 7 بریم سویبو رقمو جمعشه پلنگو 2 6 3 5 سویبوش اکر تیک تاک مو پارتا 460 شده و میریم اکر حکیم جون رقم 5 میریم دلشی رقم 6 اکر تیک تاک جون پافت اکر تیک تاک جون در رقم شده برام دوشینا 2 3 6 سویبوش جا میتونم یا آدم دیگه 2 3 6 2 3 6 اول 500 کو کارتو پر میشه اکر تی امینجا میدونه رقم 6 دوارا آدمو بیرون 2 3 6 خوله مرحمت دوارا 2 3 6 2 3 6 خوله مکو 2 3 6 2 3 6 خوله مرا خز بگیر هزار میشه شیرنا یا رقم دیگه یا رقم دیگه 1200 میشه ببینیم آدمو بیرون 2 3 6 دوارا خوله شیرنا 2 3 6 2 3 6 ver اخر تیکا دوادی شون اکو هم را بود دوری هم را خوشایی آدمو جوش نمیبینیم شیرنا ساعت 8 رسید هم میگه بعد دبوزی پلاستوی پاستور کجا давара пастор туша акати какшиш давара дурум пурзешан ҷон ӯ сохта ҷон оҳа тамом ду се хулму ду се шаш дурум ада ду се хулму шерина аками ду се як нишони айди мерин ду фола се мерин се фола чор мерин хадамада ошава ду се фола акар маҷон дурам дурам шена пасра кадом пасра за кадом ма мерин я аками ду се хулму дига акар ма дура айди рафтем ду اکه با وجود در رقم دواره رقم سه را بتون اکه با وجود دواره رقم سه را بتون شینا اکه موسیقی گیری تخیلش سوی بشگیری شی پلنگو سوی بشگیری زرگیر اشتا 1800 بونه دلشی اکه مگه جون نموتا 1800 اکه حکیم جون اکه جون ما 100 اکه تیک تاک جون 100 اکه روما مونده اکه روما 1900 این دلش ҳоз бия каҷон вараш рагибӣ хай бозӣ пласо холӣ шава каҷон яъне зарагира о шава 1800 ба ҳам муддат бурд бори рафта рақами 2 20 рақами 3 10 рақами 4
24 5 12 6 20 7 21 1 20 4 و 22 4 یک پانسده و کش اگر میرین دالش اکه حکیم و اکه تیکه گل هم دیگه برای 14000 زبان دیگه بیگیش 14000 بود همون روز اکه چلیشه او شهر اکه میشوره اگر اکه پام میرید این دجابه سه و 5 گل تمام اکه که جو سخان کرد هر کی ما رو یاد کرد ما سه 5 گل میکنیم زنده و شکر و همون را بوری و هم مدد پیشروی انا هم دیگه دستون گفتن میگم تو درست کار نکردم کیون کار کشم سوچتا خود اکه دیگه کار کشم آواز چون از پام بریم 3 و 5 گل بده اینا هم اکه حکیم شوی پنجم 150 اکه رو مجموع 1900 جمع میکنیم 3700 شکل 1900 جمع 1800 3700 اکه منطقه 3500 روبل دیگر اکه ایشون حالی بین خلومش اکه جان ما میسیم اکه جان اکه گیسان میمونتا 100 روبل شیرنا اکه تیک تاک حالا میمونتا او اکه مگه 1700 روبل دیگر اکه ایشون جا میشه پنجم شخصا کنه بگید دور مرا رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 خالی داری رقم 1 22 ندارم مذکر رقم 2 10 رقم 3 12 رقم 4 با 22 با ولش رقم 1 رقم 4 مرحمت برای سیصدی رفتن شدن برای دروم جنگین دوباره رقم 1 رقم 4 با برای 300 روبلی بریم اگر رقم 7 بریم اگر رقم 7 اگر ایشون برام بدون اگر ایشون بریم برای دروم مرحمت 2 بریم 2 3 6 5 2 3 6 5 2 3 6 5 Kuna giren aka eşicoz kuna kadınız pasa açtı. Aka hakimco kadınlara kamda var. Aka romajon dra pas me kişena. Aka girgali şaşku pasna gabnes. Oh aka girgali şon aka. Aka hakim panç da var da benim. Aka maga haf. Aka hakim panç. Benim. Dü se şaş soy boş dü se şaş aka romajon jomete hamma pırme şaka budroyi. Ya akşam da aka eş metu akşam aka girgali benim. Yak panç xey. Yak çok yak kız panç vardır ona gel. رقم 6 جواب تکجون اکه ایش نگیرن دو دسته زنگ تا گاب نیست نگیرن گاب نیست هم درو اکه رو میدرم اکه رو رقم 2 میرین دالشی پر مشانیخ اکه تیک تاکجون 6 سر میدروری دو را سوی بشگیری اکه تیک تاکجون اکه شخ شال 6 همی سوی بش پاس نکردی سه بخاطر گرفتن اوخه اکه وجون چخاری که خمه ساکن لبوی به من بزمی که خگه دام پول پرابلم نیست اکه وای اکه تیک تاکجون 6 درو واردی میرین اکه تیک تاک 6 میدرو اکه جون جواب تکا او اکه شاجون شده خلوم شاکه جو میرین اکه تیک تاک میدرو اکه جون التماس جواب تدا کام ساکا اکه تیک تاک رقم 6 رقم 3 دکی بتن شی پلنگون رقم 3 سه خلومون اکه گرگالی 3 بتن بود اکه ایشون ششگی تن 3 خلومون 3 اکه گرگالی 3 همه پرشد میرین هی اکه تیک تاک جون تاگام دیر منست دا شرینا همین رقم خطاب درور سونجا اولش میکنیم اکه تیک تاک می پارتویم tamam aka hay hesap bak aka tamam durum bozum ekran tamam devam et aka aka bu problem annem şeyden stop
دیگه دیگه اکا گرگازی پول پارتویم اکا حکم پول پارتویم دالکی. ها دا برد دوری و هم دا پیشنهادی زنده و سربلند سماولشیم. ها اون بریم. نکش موضوع افشار که گرگالی کشیدم مایل تمام. اکو میگن کشیدم تمام بریم تمام. اکا جون پول دومگه شپار 600 دلار کجونیم ما. تمام اکا تیک تاک تمام 300 پار تا کجون تو اکا وای کدنا. آها. اکا تیک تاک جون تمام 300 پار تا شینا. اکا اخذ میگم اکا گفتن که اومد. تمام میکشیم اینا پلوت مگه بو مگه اکا گرگالی گفت من تا دیگه اکا گرگالی دو روز نمیشه که بواری موعده داشت چین شینا انا گفت اکو دیلا داد دو روز دیگه میگن تو مگه پارتا نکش. اکو میگه پچه به قانون نه چه به قانون من ویدیو رو از اون دیگه اوشا 1800 رو هم دا برد دوری و هم دا پیشنهادی ایده رفتیم. پم رقمی ها اکایی مگه 1400 اکا رقم پا اکا حکیمو جون شیپالا جون 600 دلار 300 گرم اکا جون ما 5 خولی رقمی ده اکای روما 3200 اکا رقمی شش اکای تیک تاک او اکای گل او خاص لگیر او شاه 1800 رقمی ده دا نه اکما bu kaşı beyan to şuna ve kafondan jüzdan ve kaka rakam ise 20 çol 20 5 20 ya aka eşin pul noga şena şaş 22 haft 22 yak da aka eşin şaşa soymuş gibi kupaka eşin aka eşin şaşa soymuş gibi vaka cuma şaşa daxil nazo vaka canıma baraş rakami şaşa rakami haft فیلم پیش میگه که شما اگر صحیح بشه نگه کوشه پلنجون یک پاس داورم بریم ورن نه سالی میدونه شروع نه رفت نکوی با دو دو سه چهار پنج کو کو کی میدونه شه پلنجون پاس بگو پاس میرسه پاس بگو پافتور 5 داورم پاس شد بریم 5 داورم پاس شد اکر گرگالی پاس اکر ماجو رقم پاس اکر جون اکر گرگالی رقم سه شد رو بریم اکو وارن سرور مرحمه رقم یک 5 پاس کرد دو چورا پاپ کی میگه خطا کردم شل پلنگو دو چورا خطا کردم پاپ کی میگه نه سن پر گود رقم داره ایده نرمالا بریم اکو جواب میتیم دو چورا پاپ کی میگه خطا کردم اکا ایش دواره نه سرور نمیدونه که افرا پیش کنه دو چورا دا بگیرم تا 600 گیم پارتا کجوم من اکا گرگالی هم سر میگیری هم دو چورا میگیره اکا گرگالی هم سر میگیره هم دو چورا ها سه تو خواهی اختیار خوی پرابینا بریم اکای ایشون میگیره اکای ایشون همین خیلی بتومون شخصه گپارد دو چورا بتومون خطی اکا پاپین نبوشه اکای رومای رقم تا تو خواهی میگی شیدن یک دو چور یک پنج خوله ادامه بریم میدون بارا نه سروری مرحمه شرونا بارا نه صد رولی
اکر اومدن چخالمه که اکر جون جواب تا اکر ما پاب هیچ کنه بدن odamı birinin hiç kap pab mega du çora na boşa xayr birinin bir kaç mega ben sevdam اکر اومدن جواب etmiş şeyler اوخیا که پا اکر پاس کرد سه درمان یا رقم تابوتم اکر اونم نه خیلی نگیر اکر جون پاسش اکر جون بکشیم اکر گل هیچ کار داره مگی اکر جون اکر گل جواب میتونه هیچ کار داره مگی اکر میریم اکر جواب میتونه اکر اومدن او اکر گل میگم اخن تو خمید مگانی میریم tamam parça makacım ve parçayım akar Roma çok girtar oxu akar zora mene ya akar eşin dita girtar akar Roma çok akar eşin dita girtar akar tiktar oxu pas tiktar kartına bir keş pas nakam çıkar kartına bir yak panç limon yak panç akar eşin şarkılar gel parçayı yak panç limon akar hakim panç girtar yak limon tamam verin akar yak limon tamam این میخه اودان دو پروژه میگه اوکی شما در تو اکرای تیکر گیته یک من دارش بود برو پیش روی انا پیش پرانگو رقمی 6 نشون داد هفت بریم 6 هفت برا کردن 6 هفت برا کرد بریم اکای گیسار 3 اکای گل اکای روما 4 اکای ایش رقم 2 اکای حکیم رقم 5 اکای تیک تاک راکت هم میشه شدن اکای گل اوشن پول دو شدن بریم اکای روما 3 و 200 دلار کجانی ما 2300 روبل دیگر اوناکا بریم 3200 minus 900 2300 دیگر بریم اکای حکیم اوشن شدن اکای حکیم اوشن اکای تیک تاک خود راکت هم میکنی اکای ایشون 600 راکت هم میکنی بریم اکای تیک تاک اکای ایشون راکت هم میکنی اکای ایشون پول شما اوشن بریم یا اکای تیک تاک اون تمام بریم اگه اون میشه پالانگو میکروفون شما در کوز این دو سر بالا موشن چانسون 900 اکای تیک تاک جون او یاکا نه اکا پارتا میکنم ها پول شما اکا ایشون خدمات شدن پول دادن اکا اکا ایشون پول دادن خدمات اکا دو شاش اصلی میره میگه دو شاش کی همه دا برد بولی و همه دا پیش روی میریم اکا جانوی ما شد پالانگو اکا تیک تاک جان جوشی شینار اومد اکا تیک تاک پولش بتونم بگیرم نفس تو بینی که من بودم در این قفس او اکای سعی شهری شده او سلام علیکم اکای سعی شهری کدوم سعی بلیم اکا چکی شنو صوتی سند اکای سعی شهری بریم اکا میکفونیم اکای تیک تاک اومدی اکای تیک تاک بیا اکای روما جون 5400 او 16 شهری نار هم اکا سخت شما دیم هیچ خطی نمیره اکا نرم میکفون و رقمی ها شهر پالانگو 5400 او شما 4 ها بیاسیم اوکی شگر جو خورشا بگی تمام اکای شهجو اختا دو شبه اکای ایش نوزگیم بریم رفتیم رقمی 7
20 یک 21 دو 21 رقم 3 20 4 10 5 22 6 20 اکه اونجا او شاشینا 5 خط کی رفت اگر شیر پالانگو اکه اونجا برات که چند سم تو شینا او شو اکه حکیو 5400 بین دلشی همه دا بود بوری و همه دا پیش دایی 35 35 tamam گرگاری da ya sura o şaka رقم 5 داری رقم 6 میری همه دا بود بوری و همه دا پیش دایی زنده و سربالا موشین همه تا شو اکه اکه نکنه تا دو حضور 50 میریم یاسین باشین یاسین میریم 5 رقم 6 بود بوری و پیش دایی اکه گل دست من انا برام جا کد کارترا اینم دو کارت ابرامın بروشامını میتونم که ببینیم ve merak ediyorum hocam bu aynı şey o şarkı میگه اکه حکیم شو falan 4200 bilgilen اکه گرفتیم لنری اکه رو مجون 2100 دیگه دونا اکه گیسا شی falan 300 دیگه دونا اکه تک راکت میگه اکه مگا 1300 دیگه دونا tamam اکه ترجمه میخوام بریم رقم 6 11 رقم 7 12 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 21 21 پاری وارم بدون شه پرانگو مرحمت سه سالی رفتیم اکه چجور مثل پیر بود چت تکا وارش رقم یک رقم 5 با اکه شخ با اکه گرگت میره شه پرانگو مگر رقم 7 اکه مگر رقم 7 میریم وارش سه سالی رفتیم شیرنا سوی رقمو اکه تیک تاک او 800 پارت 700 گدران بره دالشی میدونیم سویبو رقمو 2 3 4 6 سویبوش میدونیم اکه برادرو دو سه سه را پول teşekkür geldi. Tamam bilgilen beteyim şu an. Merin دو شش شور دو شش شور سویبوش اکه گرگالی سرا بتون نگی شی ناپولنی اکو نمیدونه اکو پاس اکه گرگالی ما سه اخی دا بودی پراسا میگیش اکه سه اخی دد میریم اکه اشی سه اکه حکیمو دامی اکه دو داکشی نوز یا رقم خولی میشه اکه اشی جون دخصد میتون شی نا اکه روما دو چور گیرید اکه tamam şaş اکه تیک تاک شاش اکه تیک تاک اکه تیک تاک میریم اکه سعی شالی شاش بسن نگیرم جواب نیست اکه یک نشون باید میریم اکه تیک تاک جواب میتیم دواره مدونه اکه شون اکه هم اکسان شون زنده و سربالا باشه اکه با هیچ وقت دیگه باید تمام اکه سعی شاش دواره اخیر رکت میکن شویدن اکه سعی رقم شاش اخیر رکت میکنیم بریم دالشی اکه تیک تاک دیگه دیگه بمونیم برای نمیدونم آنها ها چوز دا تاکوی سیل سلاوا دا برادمون رقم سه رفتیم tamam arkadaşlar kartlar mekanı ücret bekliyorum. Ha beş arkadaşlar Sercan Bey'i savunmuş gibi bu. Kime gidip şu katanı yapamıyor kar. Arkadaşlar Sercan Bey puluna parçasına. Arkadaşlar TikTok'ta dedi arkadaşlar fel bezi bakıyorum. Ne girin bir göz ve temak kulübüne çıkardım. Arkadaşlar magazin hazır diğer ne ona. Rakam ise arkadaşlar gırg men evsin danım ise. Arkadaşlar gırg rakam ise hafsa diğer ne bu operasyon. Arkadaşlar magazin hazır pansa diğer arkadaşlar TikTok çoğusa dur diğer.
میره دلشی درگه اوشا 1800 رقمی دو یک چور اوکی رقمی دو یک دو تویست یک دو بخشش یک چور بوده او 20 3 22 رقمی چور 11 رقمی 5 12 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 اوشا رقمی 3 اوشا من دلشی سه قطعی رفت اگر سه هیچ قطعی بریم بود بولو پیش روید رقم سه در رقم چهار رفتیم هم اکسر شمالی سه بودیز بدهید اکتا پس کرد 5 تا 500 رو بود 3 و 5 500 رو شد همون دابنید اوشا رقم سه رو میگن هم اکسر شمالی اوشا او مگه شده نه نکن نزد حد مرد نزد نکن حد مرد نزد من دلشی میزن اکه گیساری اختی اکتا رو گیساری اکه اکه 4265 4500 کارتا da buzi اکه روماجون 1500 اکه 1300 شیلن اکه گیسار شیپان 200 اکه تیک تاک شیپان 300 اکه ماگا شیپان 900 اکه گرگ 1900 700 شی هم da bur buri هم مدت پیش شیلن او میگه من رقم 4 20 رقم 5 12 رقم 6 11 رقم 7 20 اکه ساجون رقم 1 21 رقم 2 21 رقم 3 شیلن دا پارید بابا شیپاراگو مرحمت کردی خل نشد اکه ایشون خلی شد اکه مدام خطی اکه سایجون دواره خلی بود که اکه با صاحب بشگیری تخت 1000 دوری اول اکه موچه اکه ایشون دیم موچه اکه شای سه موچه اکه خطی اکه جونی ما میرسیم میشه اکه ایشون خلی شد اکه مدام خطی شدن وارش رقم یک رقم 4 اکه گرگ رقم 3 شد رو والک می دالش اکه گرگ رقم 3 میدونن شیپاراگو دالش 7 6 5 4 7 6 5 4 اکه رمات شد اکه تیک تاک شاش اکه مگه هاف اکه تیک تاک شاش اکه مگه رقمی هاف اکه رقمی چوب اکه رقمی پا اوقی چالش کنم همین خاله میشه و اوقی همین نموشه ریسان سر پدرش نه زرگیر اوشا 1800 اکه سایه شش سوی بیشتر گیری شینا میریم کس نمیدن اوشا شد پالانگو یکم اونگاه رو افتادن میشه بودی دوام داشت اینا اول میبینی که دیو خاطر چی رو افتاده میشه رو افتادی در کون این دالسی یا نشون داره رقم دو میشه پالانگو یک دو کردن پراوینا یا بورسه تقسیم بکنیم اینا که رقم دو رفتیم یک نشون داره رقم دو بریم 1800 اوشا کردن زنگیر همه دا بود دوریم هم مدت پیش روی میریم شما اکای گرگ رقم 3 شیپان 1600 رو دیگر رقم 6 اکای تیک تاک اکای تیک تاک او دیگر رقم 7 اکای مگامه شیپان 600 رو دیگر اکای رقم 4 اکای روما شیپان 1000 رو دیگر اکای رقم 5 اکای حکیمو 4200 رو دیگر میریم کس میدن اوشا نه ولی رقم 3 زبا کرما جون سه نشون یک میزنن نشون متفکر سه برای دو زبا جون برای یک نشون تا میدونی Ja, prawie na każdym, gdy ktoś dobrze prawie, jak ktoś dobrze ma chatu każdego. Bur peş ne bak hadi ma. Prawie. Benim akko hamada bur rafta hamide. Da.
رقم 3 22 با رقم 4 13 رقم 5 22 دقیقه رقم 6 20 رقم 7 22 در رقم 1 10 در رقم 4 اکه رو ما او رقم 5 رفتیم شما روها مکتب شما زنده و سربلند و خانوبوزین برد باری و پیش روی خانون کرد اون مگه میرین در شهر که ما رو یاد کن از اون دستدار بود تا تاونین دوستان رو دونت کرد شما بگم رقم 5 این نه کنون شده نه او مگه میرین در شی همه کسر شانه دوست آن باشد که دست دوست سگ عروض بر خود گیره دیگری بر دوست کی شده نه آش شود یک چور هفته بیدن همین چور هسته که اکه گیسر دست که میکنه اگر نه اون او عیبوزی برو نگیم ده اکه او اکه گیسر ده اونا با پیش ما بطمه فقیم اکه میلیون 4000 اکه رو مجان شد پرانجان ما که باشی 2100 اکه 1000 دوشی 1300 گوزا دی 2300 کارتگیم 2100 اکه گیسر 126 700 میلیون 600 بیلدر کارت دوزی اکه که مگاجون شد پران 500 بیلدر اکه گیر 1500 بیلدر دارشی ها این تو گلش میکنه که میلیون اکه 5 10 6 12 ما کم خوش شد اکه گیسر اکه 7 21 رقم 1 22 رقم 2 10 میگه همراه خوب قیمت هایده رقم 3 11 رقم 4 20 رقم 1 او شامل درشی تو کسال دام بگی خیلی خوش شدیم الحمدلله همین خیلی به قوتی نرفته سر تموم همین به قوتی برای خدا و شکر سپردم بزرد میرم رقم 3 شما زنده باشیم گلیت ریزه کسر ما روز کنک خوش میزاش بریزه او مگه می درشی همه کسر شده او مگه شده او مگه هر کی ما رو یاد کن از اون روش برخوردار بود میریم دلشی بالشی میشی یک رقم دیگه رفتیم تویتا کرمین جون یک زد میریم اکای سایجون خوری نشده فقط این موضوع بخدو اون اکای ایش قلبی هست و هشت اکای شاه هم بخدو میشه اکادون میشه اکای حکیموجون 3800 اکای روماجون 1900 اکای گیسر شیپران یکو 1100 این نه ها اکای تیک تاک او اکای مگاجون 400 اکای گرگ 1400 من دالشی 2 12 رقم 3 31 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 یا بعدین توی رقم 7 20 رقم 1 20 رقم 3 بس یک اوشا او اکه اکمجون شیرین اخشان اکه اکماجون توزی خوبی اکه سلامتی و سوز تینج پول برو تینج همونه اکه انا پنجولگان بخیرم اکه اکماجون شیرین او لحظه خولت نه که صبر میکنی میشنشه هم اکه سکشون اکه دونم اکو 12 خودم یالایکی میدن شی پالانگو یالایکی لایکی درشی شون هم اکثر دوست اون بود که دیگه دست دوست تک عروض مقصود گه دیگری بر دوست انم پریوش کسی میگه من درشی پالانگو شگیری خدا که اک مردم زنده باشه که اوه الحمدلله اکا ایلهم جون خدا باشه اکا همین به قواتی طرف سرکجون به قواتی دیگه همه طرفا شده خیلی گنده به قواتم و هم به بیسو عرق کهیستم یا عروی گرمیه اکه حکیم شیپران 3700 اکا اکه روماجون 1900 1700 اکا اکه گیسر شیپرانجون 1000 او اکه تیک تاک شیپران راکتا اکه مگاجون شیپران 300
اکای گل 1900 اکای اون خیلی خوب است که اون تاماتوس شنا 4 20 زنده باشه 5 11 وقت تو زنده باشه نه رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 رقم 2 11 رقم 3 21 آن که 21 21 ایپارید bu marhamat zaram edin sefalini akay tiktakdan tiz dez brad memeri şoma hamma kasa şoma de zinde o sabala muşa akay tiktak sadar bu varaşlar merim tamam akay tiktak şaşı da vardır vardı sadde de partoya misal kadar vardı merim ara kada kami hafta rakami sey merim akay tiktak şaş akay misal rakam yak استالیو اکه حکیم جون اکه روماجو خیلی اکه حکیم رقمی 5 اکه روماجو کدوم خانت بگی شیدار من 2 4 2 4 2 4 اکه روما کدوم شما بگی شیدار شون اکلما کو اکه سایجون اما اکه نگیره گاو نید اکه سایج نگیره اکه روما شیبا نید خود سوی بوشه سورتین مریم برای کو اکه باقی میدوره مریم رقم ها و رقم یک رقم شما زنده و سربلند خانوبا بشه بور بروی پیش داری کنون او بگیم شیطانگو دوست آن موشکگی را دست دوست یک عروض محصول اکه روما جو همیشه اکه روما یکم رقم تکه دوارده میدوی شیطانگ 2 4 اکه روما همه دا بور بروی همه دا پیش داری اکه روما همیشه اکه روما شما کوها مقصد شما زنده سربلند خانوبا بشین اکای تیک تاک و پانسا ورده هفتصلیش مونم بریم اکای رو همیشه اکا نگیرن گمره زفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 بریم درشی اکای انا گیسر اکای گیسر 1200 بریم اکای حکیم رقم 5 4 میتونه اکای رو جمعه دویسر میموند اکای حکیم 3700 داری 300 رو دیگر اکای اکای تیک تاکیمو 700 400 دیگر اکای سعی دو اختار شد پالا اختار اون اکای جون که موشی 1700 رو دیگر توید بریم اکای تیک تاک اومد اکای تیک تاک بریم شد پالا اکای تیک تاک اومد اکای کدوم از او شاشه 1800 اکای دو یک توید 22 2 11 3 10 4 30 5 11 6 11 7 21 رقم 4 اکای تیک تاک اکای اکای اوشا میریم درش رقم 5 بور برو پیش هایی فاهونه او میگه میریم درشی اکای اکای اوشایی بابا اکای ایشن تو ساعتای چور سهرم جنگیم تمام اکای ایشن تو چور سهرم جنگیم اکای ایشن بیتو انرژی تکن اونا شما جلوز کنه هم اکای رو انرژی که جزیره رو کنه 14 هفت اکای 5 هم اکسا شما کنه ما دوست اون باشه که گیره دستی دوست تک عروض بر خود گیره دیگری بر دوست بریم درشی یوز 4 و 5 دا بودی پراسوی بودم یکا جون داورا نمیدونم شا تو اکای میجوید تو بیای اکای جون 4800 4700 میمونه 4800 که جون اکای روما جون 1500 مشیدن اکای گیسر شیپران 600 دیگه دونا اکای تیک تاک 300 دیگه دونا بلا هفت گل بیتر اکای مگه 200 دیگه اکای گل شیپران 1800 دیگه اکای ایشون صبر که پیری به اوچاک اکای 5 10
رقم 6 20 رقم 7 20 1 10 2 23 رقم 3 11 4 21 2 Güzel energetik kasa şimdi. Aka energetik ustanın şahıs. Ben ya kasa açmaktan bakılırsa başkanımız onu. Ve kami kaşamız onu kami energetik derini var geldik. Ya o gülüsta kurtulma. Ma bir hadis var ben de şunu fakka. Ne kurdun bak bas şunu. Ma da ya bakıl tudah tamam şunu fakka. Adem ki kul energetik ismini bulur şu ara. Güzel benim anne. Kami se hamla bu böyle hamla taşıyı. Akşam hafta gol gavnez. Akay tane barış takane aralaşo. Bak kon mondrede sami birleştiği aralaştı. Hamaş bakıtı iftarka. Nemmedun bakıtı akay yani bahanesi Amerikan çocukları konu yani onun için fahma. Aslında kutu analize gutuma da analiz daku analiz spor sere gutun to sere zaman bize gutun kolisiyle playa ona tavbara namır gutun. Bak çok kapelozdan. Çok kapelozdan. Bacı sonuçta ama bazı bu hani hafta sormuşlar. Bacı sonuçta bahçe. Akın çok hazır hasal. Akın o şey parancı hazır ne salaka. Akın gisar şey paran pansal. Akın tiktak şey paran dısal. Akın maga akın sal. Akın gırk şey paran hazır hasal. Ne dersi? Say 12 4 20 5 10 رقم 6 11 kadar olmasın doğru olmuş. Admin roy kadar. Bistiyah kıl şeyse. Bistiyah raqam yak. 2 11 bistiyah 11 par 11 par 10 par 10 par 12 par marhama raqam 7 yak. نه اکل ساجون دهان وارا تو خدا اخبار هفسر میشه دست مدور اکل ساجون وارش رقم هفت رقم نه اکل ساجون میشه شاید کم تا حساب میکنه کل خول میشه اکل حکیم رقم 5 دوارا خولش نشمو اکل گیگ رقم 3 من دالشی رقم 2 چو اکل ماجون همجا اکل رو معاملیم اکل ماجون همجا کا دو چون خوله بافکر اکل ساید بود راوتی تو اکل اومدن اکل ساید دوارا داشت اگر اکل بنایشه بود داخل شدم تو نه اکل تیک تاک چورا گفتم میگیرم اکل تیک تاک اگر سوی بیش نگیرد چورا میگیریم از شش خوله اونا اگر اکل روما نگیرد دو چورا گاب نمیتونم یک اگر تو کاشتن بنایشه داخلش میتونم میریم برای تو پاس کنی نیست اکل ایشون شش گیتار تمام اکل ایشون شش گیتار آن اکل شاید پلنگو رفتن به هفت نشده رفتن میرم میریم زنگیر او شما هزار و صد روز همه را دوز موری و همه مدت پشتوی شاید در اکاون سخت دوز اون موچه گیره دست دوز یک عروض برشد گیره دیگری بردوز میریم دلش جوش شده او میگه میریم گلت ریزه کس منوسه خوش جوش بریزه او اکا ایشونجون 300 پارتن شریدن اکا ایشونجون 300 پارتن میبره خمی یک می پارتن اشکر پیش میکنی شریدن رقمی 5 اکا حکیمو شیپانه 4400 اکا رقمی 3 اکا گیسه شیپان 200 اکا 2 اکا سیجون 400 دولا چون اکا تیکا شیپان 300 پارتوی اکا ایشون 300 پارتوی میریم اکا ایشون 300 پارتوی شریدن اما اکا ایشون پولش میریم خیزدگی oş şamegin şerine zedagi oş şamegin bul bolun peş ayağı onun. Au megi ben dersi. Ama akacım ama çeşit. O akay romacım küçük akacım. Akay roma hazır nıfsa doyu nabil karto da yak kodavadın diyim kodavadın şuna faka. Davana durvarım nakara rakam yak. Küçük akacım. İstiyak. 2 20 rakam ise 20 rakam 4
12 رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 Arkadaşlar çocuk öfira peş kişileri falan rakami jak уже zadłuży arkadaşın arkadaşın peş rakam jak o şaba bir siyak правильно bu mega rakam jak kumanın medeni hamu kamezin arkadaşlar zanadan da var olmaz abi arkadaşlar romanın da bozu praso rakam arkadaşlar beni dalış arkadaşlar rakam şaş arkadaşlar dikkat faktura saat minus var faktura kaçıyorum arkadaşlar dikkat rakam ha beni dalış faktura saat uygar ne? Ana kümerim. Aka eşin rakam işler abudu klasörme gireyim. Gel be aka titabı şeyler. Rakam sakaz zinde o şey para vereyim. Aka tikar rakam işler sonra girek acım. Maşallah vereyim. Tamam o zaman rakam konuşa rakam rakam sakaz. Haul bozu karar bir konuşa Ali şikme mufakkat tikar. Aka tikar. Gagoz bigi konuşa Ali şikme ba. Ya gaydı bireyim. Tamam rakete kabrana. Vereyim. O konuşa ba Ali şikme. Ana ki şey falango. Giri tangit aka hakim jon sıkılış giri şey ya. Aka hakim uçor hazırı 3 saat. Aka Europa şey falan hazırı hafsa aka jonuma aka gisar şey falan saat şerinden etoysan hazır mı? Saat şerinden aka tik tak şey falan raketa aka maga o aka gir hazır 6 saat. Aka eşin Afrika peşkin. Aka eşin Afrika peşkin aka jonuma Afrika peşkin aka Olit po soy bir giriş şarkı yok. Aka tik tak yapayım. Vereyim aka tik tak gidi brad mı? Avuna megum. Boçu aka rakam 2 isyak. Rakam 3 20. Rakam 4 20. Rakam 5 20. Rakam 6 11. Rakam 7 isyak. Yak bu isyak. Bisay ipay. Bara müdürüm de sarılı akay yamıcım. Akay titak düşüş şeyler benim. Akay titak ses sağ doğru akay deyim kodun. Yani sağ da bara müdürüm de yapılacağım. Benim varaj rakam 2 haf yani rakam 3 raftayım. Varadro marhamat da sadruli. Akay romacım çora dro vardı. Benim. Hiç olmaz. Akay roma çora dro var. Ya akay tiktak ta hemen bu kartı bunu mezana. Ta takdini de rozli. Benim akay ise akay girgali se dro vardı. Akay girgali se. Akay jo haft pe 5 6 soy boş 5 6. Akay 5 dro vardı benim. Akay 5 dro vardı. Akay tiktak şaşıp durun şeyler. Maduro aka eşin davetim gavre zaka. Kol soru bir şey çok akacağım. Mecbur. Şu aka soru bir şey zemegan gavre aka eşin öyle davet. Aka tiktak yol sakında var mı geçin ha? Oo tamam. Aka eşin soru bir dro vardı saka dönüma. Soru bir dro var kıl da böyle treza şeyler treza. Kaç sayfaya bir sargım o karta kay. Hazır dışarı varsa düşmedi ama şansım durum. Şöyle aka tiktak yol aka dışarı hazır olun kısa bir şeyden. Hazır olun kısa durum. Ama ki şey palango rakam bir de akay roman bunu şu anda meyim akay rakam bir şey akay girdi. Opa. Hazır da o şahil nar tom bilmey. Au donona daha hoş last kagda free yediş ilim yediş ana ha. Akay roma rakam 4 akay hazır 5 saat memuna akay girgamuna hazır 4 sadış he rakam pa akay hakim fa 4 hazır sadış akay tiktak sadış
نه دالشید. اکه دیتا صد دیگه ما صد وارم نیست بودی یا خود بردم 500 پارچه صدش می توانید صد دلار صد دیگه می‌کنم. نه زرگی آشش پارانگو رقم میده 20 رقم 4 10 تا رقم 3 بوده میشه 5 22 6 200 تا کدوم من 20 12 1 10 2 11 همه کدوم من محمد وارم بدون شل پلنگو 22 زد نگو وارم بدون اکی تیک تاک جون اکی تیک تاک جون میگم دسادو شکا جون دسادو شکا کاتا دا کدا وارا زد پراوینا کا پراوینا وارا نشده کا دسادا گگام نی وارا نشکا بریم 5000 شش میریم 1200 olsa 200 yapsa kendini seyip 500 okey tamam Au mergeme dur gülü treza Ama kişi para akay minima gazol akşam ekmeği Nereye davet Hama kısa sonra kadar Duz 10 boşa ki yine dası duz Yak aruz var fut bile digeri bar duz 5000 at ver akşam işaş Au mergeme Ana kişi palango akla hakem çoğu hazır sadu şakalon 5000 o donaka Akay رو ماشیپان 1500 شجاع 1300 اکای ساخته اکای گیسار 1800 شرینا اکای تیک تاک او اکای مگنا 300 پاپ 200 اکای گرگ 1400 و 1500 کارتا da بودی 200 اکای اونتا همین بازی مینوتی چه فوری همین بازی هیچ اکای ساجو شپاجو شاش 11 اکای هاف 20 رقم 1 10 رقم 2 11 با چه اکتی تاگون رقم 3 22 رقم 4 20 5 11 رقم 3 و 24 این برای ایوب اکتی تاگون تاگون زنده و شکر سرزم نمیدونم رقم 4 ها بود دویو ها مدت پیشتری یا مکسر شرط کنم دوست آن بوشتگی یا دست گیروش دک عروس برکن گرد دیگه بردوست نه دانشی آقا آو حرکتی تنگا پاکتوی شده آو راکت هم بکنی شده اوچه چول کفی چول جانست کنه برو مدگر بریم اکه حکیم اوشه پرانیون چول 1900 اکه روماجون 1100 اکه گیسر 1700 اکه تیتای راکت اکه مگه شیپران 100 اکه گرگ 1500 و 2000 اولون اکه بریم دارش ای ماشینا رقم 4 33 یا فقط تلینکان بزنم 5 11 6 20 رقم 7 20 رقم 1 21 تمام خریمون رقم 2 20 کارچی 3 20 یا رقم 4 با 5000 تمام اکه تیکه گذارم رقم خلوشم حالا علیش میکنیم که پاکت پلا پاتو پریزوان خریمون او اکه پاولون سلام علیکم شما اکه خودت با کس سلام تو سیمونا اما خواه سیمان تمام میشوم نمیشه نمیشه میلانه ایتسی تمام میشوم
حالا همین قسمت پول بود دیگه بگم همین یا دریای کلون یا کره باسه کلون یا پشت آب میتگی سوری کرده ما پیچه نداره ایت داری تو پیچه داری میره چطور ده کنی تنبه اکر تی ترجمه اکتر کن شیدن من اکی شیر پرانگو لکمی چون میمه لکمی پر حالا قلیل خولی شد ای اکی تابلویم مزه نبود قلیل بمریم اکی دو باشکرین الحمد دو سوزیم خدا خیزتی مردمی ترینکا بودیم اکی حکیم جون شیر پران چورا 800 اکی روما 1500 1100 گیسرکه 1600 اکی تیک تاک شیر پران لکتا اکی مگا او اکی گرگ 1900 ana oho Hakkı hem de onu da makinesinde. İn azından çalıştım da şakir buzu yönelmiş. Merim. Ola aka eşine aka şah bafkınesa aka sayide ihtiyaka. Aka diktacı olarak takım ama megusa. Ha aka diktacı kaybı var. Aka pan. İstedi. Şaş. İstedi. Parto akı. Ana ha. Ha. Biz. Yak. De. Da. Akşam ise. Da. Akşam çor. Bistiyak. Marhamat vara müdürün ses sadır bir şerine akşam oluyor hama kasa. Ey nar tom bir şerine vara şerine kayın panayla kamışar. Ses sadi merim. Ses sadi. Akay gisarak akay gırga kamisey. Merim. Akay rava çok. Akay gaham akay rava çok. Dı holimum. Akay rayo salam aleyküm. Dı. Teşekkür akami da var girsen merim. Teşekkür akami dı. Me partiyim şey parango me partiyim. هم مقصد شما داریم حرکت تیک ترجمه وقتا عدیم وقتا میشیم زبوگ نیست حرکت ایشیو افیره با بکشه از ها گیرون کن حرکت ایشه زبوگ هست حرکت ایشون حرکت من افهمده سی شیدن حرکت پایین حرکت میشه رفتیم تنسون دستا دور حرکت تیک ترجمه کمینوزی برای بوزی درلش بوزی که پرتو بین درشی دو خود رفتم مخیلی او رگه şeytanlardan hamada burduruyor hamada peşari. Zagir o şamine şerinar. Ama kısa şuna şerinar düz on boşa girer dası düz. Bak alus vakit diğer digeri var düz. Hareket tecekeme partın şerinar. Pan zaten rakam işler. Yani akka gisar şey pana akşamına hazırı ses sadır bir diğer akka. Rakam ise akay gırgım akay gır hazır şarkısa şeyler. Rakam haf akay maga şepan 400 400 دیگه شینا اکای روم رقمی 4100 شیر پای 1200 ما شیرنا رقمی ده اکای تجکی آش دیم میره کدام مثلا آش جون شاشه پرنگو همه دا بود بوری و همه دا پیش روی اکای ایشن زوگ اومد اکای ایشن زوگ سوز شگر شیرنا مخلوق پشتون پاتو میره هم اکساق شوشه پرنگو بوری پیش روی تون خونو میره حال میشه اکای رجون خالی شاکو اکای تیک تاک اومد اکای صبر میکنه و میشه اکای تا چور سرو چوب دمی فیلمی مردم اومد ما پلیس تاز ندم اکای جون راستی بود چوب زد کد اکای امیجون تی چوکالی اکای تیک تاک 2300 بیاد زایبا در مایدان شده کشید تمام میره اکای میشاش میره کافون اکای تجکی اومد دیگه مقطعی زدونو اکای تجکی اومد اکای تجکی شاش 11 کک سیده بزی قیر سی
رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 31 اوشا رقم 5 30 پیتوخ vurmak 30 nomardan 30 پیتوخ vurmak 5 zab اوشا رقم میگیم بود بوریو 5 شوی بریم رقم 5 رقم 6 او میگیم من حیران شدم کارته نکرد برای خیلی چیپل پاول می‌بینیم که خیلی تیک تاک دوبنیم هزار پاسدان ها 5 زب میریم رقم 6 زنده باش اکای گرد اوشا اکای حکم اوشا اکای چند سود از 500 اکای یارم میریم تشکیل گرد 500 6 پاس هم اکول بسو اکای محکمه صدوران بریم 5 زب 6 میریم اکای ایشین 6 اخید میریم دلشی اکای ایشین 6 اخید میریم اکا اوش شخص میتوشه پالانگو میسیموزی نابا دهما تو میرسا اکا ایشینجو شش اخیر رکتا میکنیم اکا تیک تاک اوز خلوش رکتا داخل میتومد میریم اول اکا جونو اکا پابلو مدگه شیدن 400 روبل اکا ایراجون اوز میسا اکا جون صبر میکنیم اوش شخص بریم اکا حکیم و شیپان 4800 و شخص جون جمع 1300 4800 جمع 1300 6100 6000 او بمونا اکای رو ماشه پنجاه هزار اولونا اکای گیسار هزار دوست دیگر دونا اکای تیک تاک ای پاس کردن اکای تیک تاک اکای میریم او اکای سایدیل здравствуйте как ты брат мой خوشا اکا انا اکای تیک تاک 2300 دوری داجول اکای ایش ندروادون اکای ایش رقمشان 400 دیگر دونا اکای مگامد او دونا اکای گرگ هزار 600 هزار اولونا اکای تیک تاک اول به هفت خورش هفت تامتون با هفت بودی کنید بریم اکای ایش نمود اکای ایش آمد اکای ایش رقمش رقمی 6 21 رقمی 7 20 1 21 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 11 5 20 رقمی 2 اوشا رقمی 3 بریم او میگه شپلانگا اوشا شدن همه دا بود بوری و همه دا پیش دوید او اکبر جان سلام علیکم این همه بودیگار جمع شگنه ما گفتم بخصلا دور دیسی سرانیم توی همه ایکنال ما برمانگی و دیگر جا متشگنگی ده همه برادران نخیه همه برادران لحظ دیگر همه کسوشی شگلی خدا که سعیدیگار الحمدلله خدا مشکل خیلی بریم اکبر جان کنمید کم تاک به قوت دیگر همه جان سوز الحمدلله بریم بزن رقم 3 رفتیم زنده باشیم مخدوم از یک زدون تو دور دور دیسی نسیم تمام آچا دا دیگر جا متشگنگ کن اگر اعتراضات برو باشه صبر کردن اکتیکا همین هفت وقت روز خولیه میشود دسته بتون اکای مگه پافتورا کجون اکای حکیم 6000 داشتن 5900 دیگر اکای روما 1400 روبل دیگر اکای گیسار 1100 روبل دیگر اکای ایش 400 و شپانه 300 دیگر اکای مگه جواب تکجون برکت میکنیم اکای گرگ 1100 روبل دیگر میرین دلشی او اکای سایدی جون سپا اکای ایراد بوزی تا بچه باز کی شیدن سه اکیم که اکای تیک تاک گروه میگه این سمیری سه اکای سایدی جون خوله سه که صبر میکنه شکرم 20 4 10 5 سه تا توز 6 21 7 20 1 20 2 10 5 او 6 سه تا توز خواهد دیسا فلاکا او میگیم اوشا اکا ولی اکا اوشا میگه شیرنا آن اکی شیر پلانگو که باشن شیرنا اکا اکبرجون همیشه اکا سوزی کو اکا سعدی و دمیسه خوری باشن بودی میکن شیرنا تو سهر همیشه کو 5 رقم 6 دسته داشتی بود یک کنگو بلبا گاریز رقمی 7 خوری شدن اکنه عباد کود
اکه تیک تاک 7 تا میگیری اکا. اکه تیک تاک 7 تا میگیری اکا. نه. Tamam اکا پاتوش دات میکنی به یک خود رفتگی اکا. همچنین چون خیلی. هیچ اکا اک بردون شده همین دلوز خوری میشم به جنگی. اکا مگه جمع جونشه نه رو یک خود رفت اکا. میریم دالشی. ve اکا اکنجو بچه دو چه تاشه پنج او هفت هفت نکدن. اوه مرده روز در اینترنت ویدیو نه برو وارسا. میریم دالشی. اکا اکنجو 5900 بود. جمعی 600 میکنم تا اکنجو 100 تایی برون 100 دوا کنیم. 6500 اکای روماجون 1200 اکای گیسر 1000 او اکای ایشن 200 اکای گرگ 1900 هم خمه سپلر بریم هم اکای پلوش که بیا که دیر بخودش نرما بریم بعد دیگه کارتای بیا اگه پرینسس ها بلین اخمه دا او واتساپ هم بود نمره او ما را زنگ زنمه دوره او واتساپ هم کنه که ایسا ماشه فزن ازم روی کنه اکای ما گمه جمعه شه پلانجا پارتیم میرین دالشی همین خود همه گیر اکا پاس می نزدی میرین دالشی 6 22 7 21 مگه بود 1 20 رقمی 2 10 رقمی 3 22 4 10 5 11 بارا میدونی شی پاراگو بارا جون 300 رفتیم سویبو رقم بارا میدونی 300 میلیون دالشی اکوا مقصد شون شی پاراگو می جنگیم بارش رقمی 6 رقمی 3 اکا رو من رقم چون اکا دیشود خوشو اکا جون سلام علیکم سلام خوشو اکا جون اکا اکنو 5 اکا رو من 4 اکا حکیم رقم 5 می 7 خوله بفکر دوارا 7 گیر رقم 7 خوله 2 4 سویبو شدن 4 درو ما دکا اکا گسر 2 7 خولیمون اکا پابلو 7 اکا پابلو 7 2 خولیمون شی پالانگو درا دوارا کی میگه اکا جون ما دوارا 300 2 خوله اکا دیشو رقم 2 7 تا گیر تا اکا دیشو 2 اکا من دارش اکاز لیشو 300 پارتون شد نه من بود پیش روی من اکاز لیشو 300 پارتون شاش اکامی هفت بریم کاس دا اوش جون شاشه پارانگو کاس دا اوش جون شاشه نه 1800 بود بریم یا کازیز های واتساپ 48 سکوکا ما دا کار نکردیم بگم نمره پرنسس دما کپری وقت پارت دایم بوزید نمره پلاس وکا خب او میگه میشه پارانگو هفت شد اوکی نه هم دا بور دوری و هم دا پیش روی زنده باشه آدم میبینیم اون شوی پلنگو هول میبینیم دل زنده باشه شوی پلنگو دوست اون باشه که گیره دستی دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست میره مرقمی هفت در اگر اون شان 1800 آز میبینیم پلیک ما پلیک نمید شوی پلنگو اما در کجان میریم حرکت روماجون ما رو میمونه 1200 داشت 900 روبل دیگه اخیر 5 اکه حکیم و شوی پلنگ اکه جمعه میتونه 6200 روبل دیگه رقم یک اکه گرگ شوی پلنگ میمونه اکه گیسار شوی پلنگ میمونه تا 700 روبل دیگر
رقم 7 اکای روما شیرپرنجم اکای پابلو صد روبل دیگر اکای دیشات آشتیم بین خشیر پلنگوز اگر آش شود کس میده آش شود باید بودگه همه در برد دوری و همه در پیش روی او میگه میره شیرینه من کافه مکجونه ما گل ترزه رزه کس همون روز که کاش میجوش گلزه رقم 7 رفتیم کس در آش شود 7 20 رقم 1 21 2 23 رقم 3 10 4 11 5 20 6 10 رقم 2 و 23 اوشا правильно 23 21 алло здравствуйте 21 как ты рыза семерин это беспредел Тгайра ҳамин здравствуй дига тгайра ама тра ки мепурса дига дар ҳаёты как бута я намуд ҳар занг мезанам ки я намуд одам дӯстори ки ҳеҷ кас занг намезана гайра ама охӣ холӣ дорум надорум кори ки чӣ ҳол дорӣ бебаш инҷа ҳама мухлисоти хая будем марди муя салом алейк бути охӣ фақат қариб бимирем як бор занг нази пурсимоне бахдо дина қариб бомбуриду наша барафти капе капе гирифте бахдо намедонам ям дихтирои тоҷикистон ранги чанот ягон таши чи нефаҳмад чор капе лазан бахдо як бор тар шудам не охи дамир аса ҷои тоҷикистон рафтем ду зай рақами семери акай раваз шон ака бахдо кун беқувватӣ арақон ку тош кофи пӯш марафтага бовар кинага ба фикрам нея дина канта доштум акай акиму 6100 акай рома шерпанҷон ку будро давай 900 дошти 700 акаҷон акай гисар 700 дошти 600 акай эшин шерпаран 100 рақами 7 акай нест рақами 7 мерем акай гир 1900 ва 1800 ду акай о чатмачи о акай ранҷон хушон шерпаранҷон бахш хати ба телефон гартам акаҷони ман он акай дилшод ту дар даст ман 1800 дорӣ ошчати ки буд акай саиддил ҳамиҷа акай саиддил акай саиддил акай саид шералӣ тамом акай саиддил акай саид шералӣ ҳамиҷа акай саид шералӣ акай саид шералӣ ҳамиҷа ака нестар акай эшна дурварем акай саид нест акай павло ҳафт айхид о мешавам акай мен далши акай павло рақами 7 айхид о мешем акай рамҷон зинда бош ака рақами 3 21 рақами 4 12 5 ҳоз меша акаҷонима 11 6 13 7 10 акай раҷабов хушон акаҷони ман 1 10 эсе каҳо 2 11 рақами 3 рақами ошамен даш рақами 2 тамом акай раҷабҷон зухони акай павло павтоишена мехоҳи ками туи хушрӯ гузара дил мара ҳоли ҳамаи мегирем ширпаланго берем телефон берем акай акбарҷон куҷо хомрӯз бе оч ака даҳама растесак ҳозир шон чанда мехо 50 да ба фикрку о вақт охи 15 минутга вақта 50 дира ки пас кардад ду пас акай тикак ду айхидуд мерем далши акаҷоноб очи акай ширпаланго мерем далши
Arkaya tikardon da aykırı arkada o çatay. Ana akı o çatamı konu. Arkaya ramzo da akıcın akı meysen şey parancon şöyle. O çat arkaya saydı arkaya akbar arkaya ramz. Men dalşi. بله این اوچت شما اکای سعیدی نه ماده اکای اکبر خطی چه پاانجا اکای رمز با اکای دیشو با اکای رمز من دالشی یا اگر رقم دمیم محمد ابو روی اکادون کی جو خome o toz sahara toz saate şöyle sahara bedon şerina دو روز نه بدیم تو 5 سال جنگی اکای حکیم شاش هزار او دمونا اکای روما شه پاانجا درا پاس کرد کجون ما 600 روبل دیگه اون اکای گیسار شه پان 500 روبل ای تو 1000 100 روبل دیگه اون اکای ایشن شه پان او دیگه اون اکای پابلو پافتورا کجون 100 روبل دیگه اون اکای گیر رقم میشه 1800 و 1700 دیگه اون اکای تیک تاک رقم دو اکای 2200 اکای سعید شیرالی جون داکجون هفت خوله بود فعالیت نبود اکجون گام اکجون گام فکر میریم 2 11 3 22 4 20 5 20 اکای سعید شیرالی بیاد خوله بشه تا 6 21 7 12 1 20 رقم میشه اوشا رقم چومنی اکای سعید شیرالی جون هیچ جناب رقم 7 خوله میشه ای 7 لوگو رقم که مثلا خودش داخل 8 11 آخه ondan sonra iş yaptığım yolda buraya çalışırken mutlaka میره دور برو پیش روی زنده و سربلند خانه بودشین هم اکثر شک من دوست اون باشه که یه دست شد یک عروض بر خود گیره دیگر بر دوست تمام اکر ارتیدون شک پفتور اکتا چپ رقم سیزن میرم رقم چول بود برو پیش روی هم اکثر شاریم آخه اکر اکمالون دکی جوی شیر پران جباد اکر ای شکل بودی دیگه پایدونش نکه جنیم آقای میتون تک رقم سیزن رقم چول میریم اکه اکمالون زین هست تو چول سهره بدونیم اکه حکیم شش هزار و 5900 اکه رماجون شیپران 500 اکه گیسار شیپران 1000 انا اکه ایش شیپران رقم 6 رکتا انا ها رقم 7 100 اکه گرگ 2200 1700 اکه تیک تاک 2100 من دالش او پرینس سجون مخ شما دی رقم 4 21 رقم 5 22 اکه ایش 500 پافتا 400 دیگه شونه من دالشی الحمدلله رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 او 22 اشوا اکه میگم من دالش رقمی اکه شما دیگه خود را دین خود میاد کجا ما 22 اشوا دالش رقم 6 پرینسیسا برای چین دن چو به قوت خوب 20 علاقه هستم با هم نفسگیر رو کنیش لیتن نفسگیر دیم که آمدیم بخرم میشم آها جوزه اکه تیکاگون تو سپانسه میریم 5000 رقم رقم میشه زود دوری و پیش روی هماده او میگه میریم اینده و شک هجمه ما پرینسیسا شون ککتی دیکتاجون یا میزه که اکه سعید شیرالی همجا اکه سعید شیرالی رقم 6 پیشه پلنگو اکه سعید شیرالی همجا اکه اما اکه حکیم شیپان 5900 و شکم منطقه 5000 آخود هفته خوری بشم بتون 5900 و شکم حکیم 6400 رو دیگر اکه روما شیپان 500 و شکم 400 رو دیگر اکه گیسار شیپان 900 روبل دیگر اکه ایش شیپان 300 روبل دیگر اکه رجب شیپان اکه پابلو او اکه گرگ 2100 اکه تیتاک 2000 بریم رقم 6 21 رقم 7 10 رقم 1 21 رقم 2
20 رقم 3 31 4 22 5 31 اکو مرحمت برام بدونید 300 روبلی بریم برای درو مرحمت 300 رفتیم برای چه رقم 3 و رقم 5 بریم دلشی داشت کردیم بریم اکو برام بدونید 300 روبلی 1 2 7 6 soy boş اکه تیک تاک درو وارده بریم اکه سعید رقم 7 درو وارده بریم اکه سعید بازی پراسو 7 مایخه بخپوش بریم چور soy boş اکه نوربک خوشم اکه جونیم اکه ما چور شد درو وارده بریم یکی 6 soy boş یکی 6 soy boş رقمو یکی 6 اکه ایشن اکه گرگ اکه گیسار جواب تاکه جونیم اکه گیسار یک اکه ایشن 6 داورم درو اکه ایشن درو واردن 6 زمان تشه پرانگو اگر اکه نگیره یکم اکه سعیدی نشه بریم اکه ایش میگیره که جون سه نشونه رقم 4 رفتیم کس مثلا او شاشه نه هم اکثر شده اگر او شونه 1008 اکه ایش چه گوشه هم اکه ایش شاشه او مشیم هم در بود دوری و هم مدت پیشوری از زنده و سربلند خانوابا بشین او میگیم شه پرانگو او میگیم گلت ریزه که فرمون است خوش میدار شده اکه نوربیک و خوشم اکجان ما سوزی تو اکجان سلامتی و صوت اکه فیزیالی اکجان هم اوزاج پرشش پرانجون اولی پرش نک خالی میشد چی نمی میشد سه رقم 4 رفت اینی او از اگر او شاه 1800 بشه نه زنده باشه شه پرانگو رقمی ده اکه تیک تاک 1700 میگه شینا رقمی هفت اکه سایجون اکه سایی شرالی رقمی هفت اکه 100 روبل دیگر مونده بازی پراسیم رقمی 4 اکه روماجون شیپاران 100 روبل دیگر مونده جون رقمی هفت اکه رقمی هفت میگیم چند باشه یک اکه گیسار 900 روبل دیگر اکه ایشن آو میشه یک 4 اوکی بده یک 6 اوکی یک 6 اوکی بده یک 6 نه یک 4 است یعنی گام نیست یک 4 شد رقمی 4 22 5 20 رقمی 6 دبل 10 رقمی 7 31 1 12 2 21 3 10 رقمی 7 با 31 اوش او میگیم درشی بوده دام بتیم همه دا بود بوری و همه دا پیش روی همه اکتر شاید کنیم دوست اون باشه که گیره دست دوست یک عروس فرخوب گیره دیگره بر دوست بریم دلشی بولشی میشه شوی پلانگو زنده باش حکجانی من زنده و سربلند خانوابو دوشیم هر کی ما رو یاد کرد از عمرش برخورده بود او میگیم 6 پنطور تمام اکه ایشونجا ما بودن میگیم خیلی اکه 6 قدم میشیدن رفته رقم 1 هم اکه حجانو اکه حکیمو شیپران 6300 روبل دیگر اکه روما شیپران جون او اکه گیسارجون 500 روبل دیگر اکه ایشنجون شیپران راکتا اکه سایجون 1800 روبل دیگر اکه اکه گرگ 2000 دیگر اکه تیک تاک 1600 روبل دیگر بله همه دا بود دوری پیش روی رفت رقمی یک او 20 رقمی دا اکباس بودیم اوهو 21 رقمی 3 22 اکه روما رقمی 4 31 این ناره رقمی 5 20 رقمی 6 20 جونست ما برای تو جا میرم رقمی 7 12 رقمی 14 رقم 5 پرینسی جا برای تو شو قلبی من تو جا داری قلبم رو بر تو بخشیدن اکیدی رنگی ترکو گردازه کنای ترکی 14 رقم 5 میری پیاری عشقم انها روم اوشاوا انها اکه روماجون اوش چای پرینسی یا شما دی نگو که اکه روماجون ما دیدیم اکه روماجون دستر رولا چی اکه روماجون دستر رولا ما کنیم 14 رقم 5 میریم چند بود
акаи рома қарж карда ки мақсад дар дигар канал мери бозӣ мекунӣ, ма касалам шумо дар дигар канал бозӣ мекунӣ. Акаи рома барои қарж карда. 6 я 10 душ акаҷоно, 6 я 10 душ мерем. ау мегим. бале 6 я 10 душ қатиш. حالا که شیر پلنگو رقم 14 رقم 5 میریم دانشی ایو پلیز جو همتر میگه من شیفا میام داخل اکای حکیم و جون 6200 اکای روما جون شیر پلنگ میاد 500 اکای گیسر 400 اکای ایشن 500 پاس 300 دیم خود اکای سایجون 1700 акаи гирк 1900 акаи тиктак 1500 мерем. 5 20 6 20 7 22 1 20 2 22 3 10 4 22 ако марҳамат бара мадори раҳмат ромад чида дар он канал дигар салом дажи намегӣ рост мегам ту дар каналҳои бегона чӣ боз мекунӣ акаи рома хубуш кардӣ бараш рақами 724 ман тарафдори худр мерам акаҷонои ман рост акаи ромаҷон хубуш кардӣ бо қатиш 22 1 6 3 5 мен далиши акаи аким 5 акаи гиса рақами 1 акаи гирг рақами 3 акаи эша рақами 6 ҳай задаги ош шава акаи ромаҷон ту бояд дар онҷо мегӯшчаге дихта буро тест бахш намекардам ва сиёсата мешунавонди акаи ромаҷону чикаи ками кора накардӣ мерем ҳафт рақами 1 мерем буд боливуд пеш равӣ ау мегем як тана дуто се то акаи титакҷон се то ау мегем мен далиш се паранго зиндану сарбаланду хонобод душем ҳамада буд боливуд ҳамада пешравӣ шаша соҳиб бишгиритага се паранго ҳама соҳиб бошгирӣ акаи ҳакимҷон ҳамаҷа акаи ҳакимҷон мерем принса рост мегӯяд кадом канала канала реклама назанед ку зои то мекунед ао хай кимо сағирои камбағалаш ку писанакаи принсаро давои бой кӯохен ҳа як мер дила шикасти ана принса диларо шикасти рақами 5 акаи ҳакимҷон 6000 оака рақами 1 акаи гисар шерпаланг акаи гисар 400 300 шеринад рақами 3 акаи гиргалӣ 1700 шеринад рақами 6 акаи эшини ман меона 100 рубли дигар шака бали 1200 ошава рафтем рақами 1 11 рақами 2 10 бо ма тура файрод мекунем принсеса 3 21 4 20 хай майли канала измина ки мара измина накунӣ шуд рақами 5 22 6 20 рақами 7 се вале ошава рақами акаи саид шенадия мегим мерем буд болу пеш рави акаҷонои ман дар акаҷоном сақа ау мегем мен дар ҳама қиса шумадем дӯст он бошад ки гира дасти дӯст як адуд бартур гира дигари бардӯст принц сана гуфтам метавонам духтаро чон бе қувватин арақ бисёр кардисан ой принсеса шумо арақ бисёр кардисан бахудо беҳад арақ бисёр кардисан саид 18 саид 18 чӣ нафаҳмидам се вале замиа яхами нет пас иммунитет пас эне ки бахудо роз мегам я ҳафтаи охирам калбаса кард ҳамин хона буд дар пас монзад оча шоу бара
هم کابوس چی نمیتونه افتاد شو برا همه عقل کردن نمیتونه در یک خانه زنگ نموشه زن میخوره 5900 که حکیم جون اکای روما جون شیرپران 400 اکای گیسار شیرپران 100 اکای ایشن او اکای سعید 2900 2800 اونا اکای گرگ 1600 اکای تیک تاک 1400 اونا شو در یک خونه قدیم یک ادمین وقتی او آخر میکنه ما البوی جو واجو واجو خایست پرنسه انگتون زن ما رقم ده رقم 2 21 رقم 3 12 رقم 4 21 رقم 5 21 رقم 6 21 7 20 21 21 21 21 ای بابا سویبو رقمو 200 میدونی شیرپلنگو رسکا فقط شیرپلنگو رسکا میریم والاش رقم 2 رقم 4 رقم 6 رقم 5 بابا نکنه اخشا پرسین پرسه همین خیلی سخه شاید گرگسه شما دوریم اکای سعید 7 بدونیم گیسر یک شما دوریم اکای سعید 7 و دیگه روما بوشا او دروما یک اپاش اپای پرنسسا سه درو واردن سه و یک اکای سعید 7 تمام داخلین دارش اکای پرنسسا دروما بوز میکنه ای اکای روما با ری او می خیلی که بعد انگلیسی خیلی فرار نمیشه اکای روما تمام میشه بگین فهمیدی اکای روما او روما نمیشه میریم او میگن شیرپلنگو زنده و سربلند و خانواده‌شون هم در بود گلی و هم در پیشروی و فهمید و یک شمیت تو پروت حرف میشه اهمیت تمام و درای کبود خطی نمیشه فهمید کلوی دلیل شایکوس سویت کبود دورا اکر اومد دیگه سویتر او شاه 1000 روز اگر یمین دلش دو زر میمه رقم سه точно 100%. Вот именно اکای اومد دکازدش کردم کدوم رو ما گفته سعید دکازدش کردم اکای گریجون 1400 اکای گیسر صد پرتوه اکای سعید شیرالی 2600 میدلشید رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 7 22 1 10 2 22 برای 500 رو مرحمت یاستا میشنست او بعد شام زنگ شدن در که میگم بود رو اینجا پرنسا کورتس میگم بود که میگم میشه بازار که وقتا هفت رقم ده بریم برام بده شیرپلنگو 500 روبلی سویبو رقم رفتیم 500 روبلی سویبو رقم برام بدون شروع نه کو کیای اکای گیب گاب نیست اکو 6 4 3 5 4 سویبو 6 3 5 4 5 کی بود اکا حکیم و اونجا پرنس اکا حکیم و پرنسا یک کدر وارد میری خاطی پرنسا بدون نخیرک خدامای درون اکای گرگ همجا اکای گرگ اکای روما چور میریم اکای گرگ سه اکای ایشن شش اکای گرگ سه اکای حکیم و نیست 5 حکیم که شیرپلنگو 5 5 5 رقم 5 خولیا میریم اکای دیلشو 5 بتون دکا اکای دیلشو 5 بتون بگی 5 بگی اکای دیلشو 5 اکای اکمال جون وارد بود شیرپلنگ جون بازی پراسیون اکای جون نه تا بازی پراسیون خوره میشم میتونیم تا شیرپلنگ جون بازی پیری میکنه پیری هم با خون خوب میشه میگیش زندگی اوش هم میگن شیرپلنگو 1800 ای 3000 پرنس جون در تاجون کوی است راز از پارت مدا ما ماشو تا پلا بینیم خوی
چی گفتی؟ کرد نسترینی گفت که شیر پلنگو 7 نشونه رقم یک میریم 3000 او 16 میگیم همه دا بور برو همه دا پیشروی او میگیم شیر پلنگو دل دا بوله تریزه کسی دا همون نوز کنن هر کی ما رو یاد کرد از اون برخدار بود هر کی ما رو یاد کرد از اون برخدار بود هر پرینسه دارید من شو مهر بستن برخدار پرینسه من شوخی با شوخی تا تو مهری عشق بستن هر کی میره رقم یک از اگه او شانس 3000 بشه نه کسی میگن او شوا میریم گلی تریزا کسی همون نوز نکنه میره گلن میریم دالشی انا اکای روما اکای پرینسا او پول جوشید کاجون می پارتیم اکای روما جون 100 اکاجون می پارتیم 100 اکاجون اکای ایشین 800 پارت شینا 300 روبل دیگه دونا رقم میسه اکای گرگ شفا 100 روبل دیگه دونا اکای دیلیشو رقمی 5300 روبل دیگه دونا تمام توغرا اکای روما جون مومینا جون می دانا پرینسا جون می پروش آمد پرینسا پول دوماده رقم 4 اکای روما جون توغرا اکای ایشین پول دوماده اکای گرگ اومدن اکای گرگ 900 اومدن اکای دیلیشو شفا 1300 بریم 5 ماه نه 5 اکای دیلیشو 5 اکای دیلیشو من احمق خریدم تا بگیرم پرینسسا هیچ کنه خواهم پرینسس هیچ کنه خواهم خب میره کدام ازن 3000 شد ای پرینسس یکی چور خطا که ما بریم خواهیم یکی چور کک سگده اسمیه پرینسس ویگ 3000 یکی چور کک سگده اسمیه هوا پرینسس هوای نوا ناله کنم نمیشه خندان کنم نمیشه تک دیواله بین نالا نمیشه پرینسس جواب دختر جو رقم یک ساعت محل نمیزنیم که رقم 2 11 رقم 3 12 4 21 5 10 6 21 فول کنی تا پیش همی شون 11 21 یکنیم هزاری برا 1500 این مرحمه شیر پلنگو 1500 براش شیر پلنگو رقمی 4 رقمی 6 برا کدای 1500 کو برا درو کیای میرین دالشی 1500 روبلی سوی بوش 1 2 3 7 5 کلمه با طوری کلمه می جمعدن اکای دیلی شد همینجا اکای دیلی شد 5 میدونم که میدونه اکا اکای دیلی شد 200 دیگه پارتای 5 اخده میرین دالشی رقمی 1 2 3 7 اکای گرگ 3 کک سگده درو اکای گرگ رقمی 3 اکای گرگ 600 دیگه پارتایم اکای گرگ 600 رفتیم اکای سعید شرالی رقم تا میدونه اکای سعید شرالی رقمی 7 اکای سعید شرالی رقمی 7 پاس میکنی پرینسسا جون رقم یک پاس میکنی دکیای اکای تیک تاک میره شیر پلنگو 1 2 7 یا متمکو پاس دوشه پاس در پاپ کی میگیره شیر پلنگو خطا اکای تیک تاک در پاپ رفتیم اکای تیک تاک در پاپ دادم در پاپ دراب اکای سعید شرالی رقمی 7 شد درو var پرینسس یا خود مودیمه درو دختر جون بریم اکای دیلیشود اکای 700 میلیون اکای 800 خیلی اکای 1000 پارت اکای دیلیشود جون اکای گرخ 600 پارت شیرینه اکای سجون خط پول دورا میرین دالشی
مرن دالشی مرن دالشی مرن دالشی مرن دالشی یا کولیمون پرنس çok hadi kardon ana ki şerona rakam bir çan çavaraka şan çoğu şuna parmenin çoğu şaşın hangi çoğu dismi vermeye ana koma büyük şuna gün transmission şey falan bakırın panç para haftada zoruna şey çok مرن دالشی زواگیر اوش شاشه falan ona زواگیر یونبوش شوا رفتیم همه سخش آمده این شیر رو نه او میگیم شیر فلانگو او میگیم اکو یارا کی میزنیم شیر فلانگو مرن دالشی برین اکو durmadan ama durmaz yakın oldu prensesa hama durmaz bu durum da prensesa rakam yakta çoğu nişanlar pan benim panç şaş haf prinsesa خدمتی همه oş şavar نوشی مدروی یا نه پاس بکن اومد کجون پرنسا دخترجون پاسی دخترجون ما پرنسا یک پاپ بگیرم یک پاپ جواب تب کجون کارتara یک پاپ kime girer پرنسا پاس بگی ana ha leadı tuzu stoptu hayır anlamay daha bu da papaya Assalamu alaikum Ahmet Mardin Tücük Ustadı خوبی inşallah Aka Eljon Alhamdülillah şena خیلی صدوق بrak سلامتی olsun سین جمانت خدا باشکر خیلی خوبی aka سلامتی olsun tinç çok böyle başa aynı durmadın ki خیلی neyse Ana kimerin aka dilşot sıraz aka 800 دیگه پارتو پرنسجو 700 پارتو میاکه دختر خدمت کردن aka 5 اوکی Akay gır hafsal parfisi sağ durumlu diğer bulunan. Akay tiktak. Akay da hafsal müzbekinin hafsal diğer bulunan. Akay mi haf akay sayid. Du şaşsa dur akacon. Hazır sad bulunan. Prinser akay mi akita. Akay dişor akay mi akita. Bigim mi gel. Geri tenşok akacon. Geri tenşok pula bujdan mekini. Aka prinsa hafsa xil parto aka dişon ko aka 800 parto دختر دستگیر که 50 روبل دیگه قاعده دیگه او شام میگه ما ویگریشه شی فلانگو ویگری شاید سال به 1500 نه 1000 او شام دیگه میگیم نه 1000 او شام کس مزه شیرنا نه 1000 پرنسا خاطر اون کس برا و پرنسا خاطر اون کس برا در همین نام شیرین دوخی بک مرا بکش بخدم نام تمام میدم زیق میشم تمام پول دم اکای دیلشوجو خود موندی شینا برین اگه موسمی گاب نیست چانسیمی دسمی اوهو اکای وان پولش اومد همه دا برد بوری همه دا پیش روی یک برین 7-6 اسمی اوکی 7-6 اومد اکای سایجون 7-6 اسمی اوکی اکا اکای سعید 7-6 اسمی اوکی اکا جون 7-6 اکای سعید جواب تکا جون اکای سعیدی جون ما پیری میکنم برن نمازخونی ها 7-6 اسمی اوکی جمعه بیا رقم خوله رقم تو بازی اکای سعیدی میرین اکا جونو دیگه هیچ خطیش کنه رفت اکای گرگ 3-6 اوکی گفته گه اکای ایشون رقم 6 خطی اسمی هم رفت ای خطی سن اگوسمی رفت گیش اینا 3-6 دسمی میرین درشخه برد بولید پیش روی زدگی را اوش شامگی رفتین رقم 5 9000 روبل 22 6 11 7 11 یک پاری 20 2 21 3 20 4 20 15 و 22 اوشا 5 صبح طرف دیگه میریم اکادون من اکادون من که من نماز من خوندم میرم سرات نماز میخونم میام با بوزه دوام تو میشه فلانگو هم دا بود ولی هم دا پیش روی نماز شام قضا شد
Акаи омаҷон миён занг мезанад сирада. Сею панҷ рафтагия тамом мебинед акаҷон. Сею панҷ мерем гуфтагия ёл бе. Акай ҷавоби ӯ акаи ту гуфтагия бошу ака нагуфта боша. Берем. Панҷа дуро панҷ мегам акаҷон. 2 5 3 окей. Ина барак дусаршин. 5 3 дера пап. 5 омад аказо як пап. 3 4 окей. Омад тоқа. Акай дишо тоқай. Хид ака 3 6 гуфтаги шерпаланҷону 3 5 5 ҷавоб даги неста акаҷон. Яъне дар дишнамаи кафон гуфтаги буд. Ҳар шерпалангон мо замехум рес камон ҷавоб мету бозида давом метен шерпалангон худо нигав акай омаҷон миён занг мезанад акай гир занг мезанад акай дилшод миёд ҳазор дори шена. Ҳала акай гирҷон. Ва ӯ вара буд ку акаҷон. Тамом ҳамин чиз дар скриншот коз ҳеҷ код мекагенса. Ман мефилм хоб. Ам акай ишинҷо обязательно шена ман химесам акай маслиҳат шавем. Омад ҳазор. Дар ки ҷо гуфта ёшум 3 оша окей. 3 5 мерим. Ҳамо ака омад ҳазора ҳамо мега акаҷон. Овад пила да ман рӯи кар омад ҳазор ман гуфтам ҳо ака ҳазор омад. Вайда ӯ вараи асмӣ буд медонам да ин вара ҳеҷ када бо ман акай пурс завдум ай кафон гуфт тоқа гуфт. Варо ки 3 рақам дошт ака дар ин буди худаш. Хаёл ман мепурсам акай дилшод ҳамин акай хиёл кард ту ҳазори хачи рафтагӣ бигирем дар ҳамин акай гир ҳазор бутам акай дилшод. ҳамин ака мега ман хиёл кардам мерафтагӣ ман қасма хати дига ҳеҷ када нарафт мега. ӯ уҷа ҳамин омад ҳазорро хиёл кард ранг идофа шудагиай. Бутамш ҳазор акай дилшод. Акай дилшодҷон бинадам барам намоза хони шерпаланҷон илтимос. Акай дилшодҷон ҷавоб шена. Ҳола акаҷон хай ку биё акаҷон майли акаҷон барам намоза хонам биём. Хоб ака. Хоб ака. Хоб.
Шо, кого аксах слушает Паланго? Берем дальше. О, акай шаҳима, акай шаҳ, шумо яка. Ҳоли ҳаст, миён акай шаҳҷон. Месем ҳоли мешавад шер Паланго. Соҳибо рақамо медурем шерина. Соҳибо рақамо медуроем. Берем дальше. Акай дилшод. Вай аким ҳазора будам. Шаш зарби 1500 не 1000 дура. Акай шаҳҷон созиқ ба акаҷон саломатиё соз ки яна. Акмо телефон рақам хуй ёдно. Акҷон озур так. Ҳани пулаш карбоя. Эҳунаш. Шумо акос соҳибо рақамо медурем, соҳибо рақамо медурем. Соҳибо рақамо медуроем. Шукр акаҷон акай шаҳҷон худо ба шукр хела беҳбудием. Ау акай гиргалиҷон ӯ акай мега ки ӯ вара буд мега акаҷон. Ноб мега. Акай гиргалӣ чал мекунем мерем кадалшин. Бозиё дар пешай мерем далши. Акай Ҳакимов ая зан бузанем бухезамониш. Нахезаган бозишо пас мекунем. Пам. Алло. Содиқ акаҷон. Алекс содиқ акаҷон. Ҷон ака. Не, ман фаҳмидам ака, ман нагуфтам ку, ман гуфтам ҳама акам ҳастам, акам гуфтам ба чахша пурс. Не, тамом ака, тамом. Ман 7000 тарой кардам, 2000 дига доред ба дасти ман. Будур акам холе будур набуд. Хоб. Мерем акаҷону, мерем далши. Ана ака мерем акай гирг. Рақами 3. Акай гирг рақами 3 омешем ака. О, акай шоди здравствуйте. Акай тик-так рақами 2 амҷа, акай тик-так рақами 2 медурем шер Паланго, медурем боза сар мекунем акаҷону. Медуроем. О, акай Саиҷон амҷа ака. Акай Ромаҷон здравствуйте ака. Чикали кунем акаҷон бозита шерина. Тамом ака 4 ахта акаҷон. Ман ӯ медура ки фикр хоб ака, гуфтам ки аз зан мезанам. Хоб акаҷон. Тамом акай дилшод рақами 5. Акай дилшод 1900 меон ака. Мерем. Ҳол акай шодиҷон ҳама да метем шер Паланго як мутак. Гисар оғояям. Мерем. Акай Саид Шералӣ. Акай Саид Шералӣ Шерпаланг. Рақами 7 ака ахтаи шерна 1100 дори 1000 оғод меон ака. Мерем далши. Акай Рома имо рақами 4. Акай Рома рақами 4 500 400 машина. Мерем далши. Эрас акаҷон мерас нах буза сабитем. Алло, здравствуйте, брат мой. Меня Мага зовут, брат.
Брат, я на эфир, ты где? بجون رکه تیک تاک شیرپارن 700 و 600 کرده دوازی دارد رکه او اکه رو مجا آمد به زنده باشی 1 2 3 4 5 کدوم رقممون کدوم رقم یک مونده انا که میریم ادامه اوچه اکه سایدیل همینجا اکه سایدیل اکه شاه همینجا اکه شاه اکه سایدیل اکه شاه اکه ایش رقم 6 300 به 200 دیگر میریم اکه شاه همینجا اکه جون اکه دیل شد حکیمو اکه 5900 دست ما او اکه اشجان ها سوخت زن میزنه در اومده اکه جون جو باجوش هم گفتو با زنتون میزنم بریم جو خالی شد تیم دانس اکه شاه همجا اکه شاه نباشه تجکه رقم یک اخید رکت بکشین در بریم تجکه رقم یک رکت بکنیم اکه شدی جو میرسین شیرپلنگو بچه ها میویم اوش یک خطیب میریم اکه شدی جو رقم فرقم میرسن نوبت دهم محبت در همه میرسه میرین شیرپلنگو پیش بردم 5 برای از رقم 6 رفتیم همه در بون داریم و همه در پیش دوید اکه جون تجکه پیش پیری دواره در اومده بود اوچی هگیتا بود در واره بعد جانم نام اودام در وارسم بچه ها قریب 20 ساعتی دواره اوچ شده باشید نه اکه شدی جون زدچیم دندگی دروگوی زدچیم اکه جون نه میرین 5 رفتیم رقم 6 تجکه رقمگی یک نگیره از جا اکه شاه شاه نباشه که سعیدی لای اکه اکبره نباشه خیلی افکر اکه روز ببینه که این از سه نزنه پاس بدای اکه تجکه رکت بکنیم اکه تجکه بچه اکه اول او چه خطی میریم و نشد اکه شدی میتیم میریم اکه تجکه همجا اکه 300 پافت 200 میمونه میریم دلشی او اکه ایشون 300 بود همین برای اوخی 500 رو در اومده بودیکو 300 دوش اکه جون 200 رو بگرد اون اکه میریم خمه کفای بزرگ سر میکنیم همه در بور براز میکنیم رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 شرینا 12 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 13 رقمی 5 11 4 رقمی 5 میریم درش اکه رو ما اوش شد پلنگ میریم درشی هم اکسا شا کنیم یا لایکی میزنیم میریم درشی یک لایکی 4 اوش شاید رقمی 5 اکه دیلی شد رقمی اوز اکه دیلی کجون اکه شدی اکه شدی رقمی 3 رو بگیر اکه جون 4 رقمی 5 اکه شدی رقمی 3 رو بگیر اکه گرگلی جون گفته که پاس بکنیم نو گرمه اکه گرگلیش چری ند اکه جون من در اکه سرفا شما اکه زنده و سربرم باش اکه هزار رحمت که آمدی بازی کردیم در برم راست بدی من اکه 4 میریم اکه 5 او این اکه منم اومده سر انا ها عروس ای ها استغفرالله اکه شدی رکتا اکه گرگ شیپان شو اکه جون اکه شدی رقم 3 رکتا اکه اکمالجون میرسیم نوبتی رقم خالی اکتا لوبویش اوچا تکتا اکه جون میری اکه اکمالجون هیچ نرا اکه شدی رکتا اکه تیک تاک شیرپرنگ 500 اکه دیشود شیرپرنگ 1800 اکه سایجون 1000 اکه روما انامه 900 اکه ایشن میموتا که 100 تجکی 100 چند نفر آقشده آشیده پرینسک شده تجونه کما یک هجون اوز بچه ها نداریم اکه شده جون پرتوشیه نرم افیل نه سالم دو دام اکه فرسون یو یاد دام
نیمه اکمال پرنسا بوشکا پرنسا اکای سایجو حاضر او موناکا حاضر سال پیش پیرف موندگی بود نه حاضر مون دیگه خود میرواکا اتوز نه کاری چوشا کسایی حاضر او حاضر دو سال شدن چی میریم اکای شدی 300 روبل دیگه گونم میریم دلشی اکای پنج او 20 شش 20 اکای سایجی که جوشی داری دواسط کنید اکای میها 11 اکای یک 12 اکای دو 11 اکای سه 22 اکای چهار 20 اکای سه او شارف نه اکای چهار با 22 بود بوری آبا چه پیش اکای چهار هفت نزد پیش اکای چهار هفت نزد اکای سایه باید پیر نه یار اکای خود کشیم اکای جون دیو خود هفته سال باید پیر نه یا خود کشیم اکای سایه بریم 14 اکای پنج بریم 13 اکای چهار روشا که تا اکای سایه چهار میکنه اکای سایه وقت اومد نموت رفتن نه بدین اوکی بین داده شد بشا 3000 نفر اکای چهار بود برو پیش روی یعنی دیو خودش اکای سایه جون چهار گلی گاب نیست رقم 3000 رقم 4 گل بکنیم هم اکثر شد که ما زنده و سربلند و خاناباد بشیم برد برو پیش روی او میگه میریم اکای شدی شیپارا میمتا 800 دیگر اکای تیک تاک 400 دیگر اکای دلی شد 1700 دیگر اکای سعید رقم 6 رقم 7 900 دیگر اکای مجموع 800 دیگر اکای ایشن اکای ایشن او اکای تجکی او من دانشیم هم اکثر شد شیپارا رفتن رقم 4 22 اکای ایشنجا حوز میخواد شده رقم 5 10 رقم 6 20 رقم 7 10 رقم 1 11 2 او 22 رقم 3 11 اکاجو بارم از مرحمت شیپارانگو 300 روبلی درفت فکو 4 و 5 4 2 برای کرفتیم شیپارانگو بارم مدونه برای که رقم 4 و رقم 2 مرحمت برای درو رفتیم 300 سویبو رقمو میریم اکای دیشور اکای تجکی میریم اکای دیشور اکای تجکی اکای دیشور رقمی 5 تجکی رقم 1 اکای ایش رقم 6 میریم 7 3 سویبوش 7 3 اکای سعید شرالی رقم 7 مدونه که جلما اکای سعید شرالی اکای شدی 3 اکای شدی 3 اکای سعید شرالی 7 مدونه که جون جو متیم او 7 دروما تمام 1800 دیگه اوش شامل شدن 7 سویب جوارگه شد فرانگو میریم چون نشان از همه بود بریو پیش روی خشون اکوی ما یالایتی میزنیم که فرانگو گلا داو تا کردیم که خونه سر کردیم 14 اخ میره کمی پان همه دا بود بریو پیش روی چون خواهونون او میگه شیرین هم گلیت رزا کس همون نفت کنه خوش می جون شون بریزه او میگه میگه ها شیر ابنی مازمی شیر بکا سهر گرمی تو مگه شده بازی دل خستان رقم 5 میره 1800 اوشا زدگیو یا میگن شیپالانگو برین اگونسوی اکاجونو می اگونسوی برین انا اکای ایشن اکای برین اکای 5 اکای دیلی شد 1400 شیدن رقم 1 اکای تجکی 500 پاف 200 شیدن اکای ایشن 500 پاف 200 شیدن اکای شو دی شیپالان 800 و 500 شیدن اکای سعید 900 و 600 شیدن بره دلشی خیلی زدگیر او شامل شیپالانگو همو دا بود بریم همو دا پیش روی یک کچور اوکی اکا خشون اکای به اونجا یک کچور اوکی رفتیم
Akay Asian olmadı Akay Asian. Akay Asian olmadı Akay. بله Akay Asian olmadı Akay 5 33 o şabaka. Akay mişan. Eğer telinkana buraya yolcular gene hiç yemez. Akay mihaf. 20 Akay yak. 11 Akay 2 10 Akay 3 20 Akay 4 10 شیپالانگو بو Akay 5 Akay 6 بریم. Akay با وجود هیچ شک ما بازی رفتن شیپالانجون ولی خالی میشم تیم بازی کشیده Akay 4 تا Akay 5 زنده و سربلند و تنوع باشیم همه در برد ولی Akay 5 Akay 6 باشی شما در که هم اکثر شما شیپالانگو زنده و سربلند و تنوع باشیم همه در برد ولی همه در پیش اول میگه میریم فقط دالشی میریم دالشی او اشا اکبر میگیم Akay ایشون همینجا Akay جون ما 5000 رفتن Akay 6 اور Akay جون یا ادامای یا Akay سعیدی او چیادای همین Akay اکمال Akay سعیدی ره خیلی Akay جون ما بریم هر تو سرم جم بچن Akay شده جون 400 انا 500 دوشی 400 رو دیگر Akay تیک تاک 300 دیگر Akay لیشو شیپانا 1300 400 دوش Akay 3200 3100 رو دیگر Akay سعی شیپانا 500 رو دیگر Akay رو ما شیپانا 700 رو دیگر Akay ایشین 100 Akay دیگه 100 رو دیگر بریم دالشی 6 20 Akay 7 22 Akay 1 10 Akay 2 22 Akay 3 20 Akay 4 11 Akay 5 شرنا 20 22 Akay مرحمت وارد جون شده با 300 روبلی رفتیم Akay ما وارد میدونیم 300 روبلی میریم شیپالانگو وارش Akay 7 Akay 3 Akay 7 Akay 2 کو Akay جون یالا بگردی Akay دیشو 5 گشتای 5 درomad میرین دالشی 5 درomad الو نفهمم بجون çok ay bujun جون تینجا of ماشین var خط ماشین اخی او خوبه Evet, یک درomad 6 درomad 5 درomad Akay Roma جون چون من Akay Roma Akay Roma جون چون من دی Akay شد 5 تجکر Akay 1 Akay ایشین 6 من 3 و 4 پاس بشه پاس بکنیم Akay Roma جون چون من چه پاس چند تا من 3 و 4 Akay sayısı girişay 4 اگه مثل Akay شدی 3 درو آدم Akay شدی 3 درو آدم 4 Akay رو من استفاده من شیپالانگو برد بوری و پیش نمی همه دا برد بوری او میگه میریم انا که شیپالانگو 7 نشون دا یک میریم اوخه که اکماردو گیری تنه شیدن اونجا که اکماردو ما گیری تنه شیدن میریم دالشی چور ها باشه دا Akay دیشو رفتیم او میگه میریم شیپالانگو 4 davara خالی بود گیری تنش او Akay با وجود خالیش Akay لیو چرا دو آدم Akay لیو Akay با وجود خیلی بخواد چایی کنه رقمو پنج شیدن ساو که میشه Akay 5 Akay لیشو 5 4 Akay لیشو 2500 بریم دالشی رقم یک Akay تجکی رکه تکا Akay ایشو 500 پاس Akay جون ما 102 Akay جون میمونه 300 روبل دیگر Akay سعیدی شیپان 200 روبل Akay سعید شرالی توی Akay تجکی رکه تمکشه نه Akay تجکی رقم یک 200 پارتمکا
Ama bu همه akımına bakma. Akay teceki gücü şey ne var? Rakam yak soymuş. Yak kapılışa ve metin kısmı. Şey palango yak kime gerek o merin. Pul yak olmadı. Akadın yak sonra pardon. Darakan sana verin. Afkar fikrimi tutmuş nasıl da. Akay teceki olmadı pul oğuş ne yapımı. Ben darşi. Aka olmadı şey ne var? Verin. Yak. Bist. D. Bist. Se. Bist. Çor. Da. Panç. Yozda. Şaş. İstiyak. Haf. Akay romacon da. Efira peş kafamı da akay romaconu maku şeyden verin. Hayra buna getir akay romaconu. Bana şimdi du çok du şey bana ne seni merhamet. Akay romacon efira peş şeyden. Bana şimdi sadruli medre şey parango du çok bana kay du şey. Bana drone ne sada kay şey parango soybo rakamı raftim. Merim. Au akay di çok çoru panca dro var da var akay bu. Akay di çok çoru panca da var dro var merim. Ya odam میگه خطر قبل وقت بجنگ شه پلنگو اکای ایشنجون اینا اکو یک خولیا بفکرین دواره نسرلا هاف اکای سعیدی مدوری شنه رقمش دا بوجه اکرا شاش اکای ایشنجون مدوری اکجوری ما یک هاف شاش خولی دواره نسرلا مرحمت اکای ایشن شاش اکای ایشن شاش اکای تجکه یک همه دوری یه بوتیم براوا دواره نسرلا اکای تجکه یک همه دوری یه بوتیم براوا شینا اکای سعیدون چرا که هفت همه گیره که جو پاس میکشه نوارم نسلیت اکای تجکه جو متیناتی دا اکای علیف میتیم اکای سعید شرالی هفت همه دور اکای جوم دواره نه صد روبلا پاس اکای دیلشو سه رقم یوته بچه اکای علیف یک اخدود میرین درش او شا 5400 اکای دیلشو در دست ما دوره اکای انا دوبلی مازورو میرین دستا گیره پاره تمام bu doğru peş ay 5400 o şaka demeden نشون رقم سه رفتیم شما در کوها مقصد شما گلی تریزا کس برمون نوز کنم خوش میجوش تریزا میره در او میگه میره گلی افتامات مثلا تاک او میگه میریم تا اکه با وجود واتساپ میرید زمین نمونه واتساپ کنیم حوض میپرمکم بله همین سه از سوروش اکه شدی هایم سه اکه شدی هایم اما چون اکه شدی من نسا کردم بله من اینجا پیپتا کردم اکه سعدی خیلی 500 دلار اکه شدی خیلی 100 دلار کن گلش همون گم نیست میبینیم مزدک جون نه اکه سعیدون تو سه گیل تیشه پرانجام اگه تو کی سوی بج اگر نگیره گفتون او اکه سه نویسه بلکه جونی ما او ما بو کامنتر ما برام میبرگه میخونم کو نویسه یا نه
آخه من اونجا خطا می‌کنم نه که من او دو که من بجای که وای مثبت می‌کنم که نه که ما می‌بینیم اگر موسیقی نویسنده باشه تا اون میتونم وقت ده اوکی چورچی اکای سایجون تو سه نویسنده دو اکا گفتم گفتم که سه دام اکا میتونم تو نوشتی من گفتم اگر سوی باشه اگر بله ama kimin akad şu düzenli pardon şeyler akay sayıcı ma akışın hamı iflam uzak kapı kını nüskadi ma hamıca xato mu nüskara gibi akacım ma ham badahan nüskayım ki akar soyu boş nagira ma hamıca gelse tu ses soyu boş durumda gel akacım hami iti da peş harf akay şudi ama bacı akay şudi müsmü ay tüm nüskada müsmü ya konuş neyse ma pul tamam du fakir sadi ve akay işin akam işaş sesa dur akacım ne sağ tarafta oğuş demek ha akay alif mel partoyu akay dili şol ne sağ partoyu hafsa ona ser akam minüsü böyle dalşi akay alif ne madı ufakacım ey ne sağ domage akay alif aytı bu da merin belli akay dili şol amca ka akay eşyon khid oşne akay alif kudale dıtat akay dili şol khid partiyo akay da har tu bayanım bu ne seçerini amaça toycuna akay akay rakam ya oş demek ha akay eşinci ses duru şeyler akay dili şol o akay sahip pas çıkıyor şeyler çıkıp pas çıkacağım آخه اکل سرجو ما اونجا گفتم که اگر نگیره گفتم مخاطب گیری تا گفتم ما گفتم که چرا سو بیش درام گفتم که جون خوب مریم اکل دیل شد اونجا اکل دیل شد اومد نریم تبنگر او شاشه پلنگو اکل بارا میسه جان کردیم با اکل گیسه چی او اکل ایشونجا اومد اکل ایشونجا اون پول اومد اکل دیل شد اون پول اومد 700 دلار اکل الف پول اومد یا قد دسمی کی میره با خیلی منم دیگه با چه اکل سعدی هیچ قطعیش کنار میکرفونیم رقم میسه اکا ایش خطیش کنم این اکا ایشون مریم اینه اون دیگه سعدی اکا مریم هیچ خطیش کنم بره نخشه پلنگا گونسوی که کنو 5 دادو 4 سال رفتیم رقم میسه 11 این اکا سعدی اکا سعدی شهری برای جان کنیم اوجه کفونده میشه پلنگا رفتیم رقم 4 11 یک سوال میپرسیم میشه پلنگ جان رقم 5 20 رقم 6 20 7 11 یک 20 2 22 Dra oşağıya dra kim bu? Menin dı soymuş ha. Arkayı tik tak kim o oş çavaka. Arkayı tik tak 5000 çorta. Sade satış olma diye. Anladım. Hayır. Sade satış olma diye anladım var. Ne işte bak. Tamam akay bu hocam hoz رو میکنه جان قد. Öyle düşman bir city ya. Onu şovu. Akar attı. Bir pul tamerim.
Dizarme ve rakam ise bu boru peşe rakam dakikayı tecekere megim. Au megim benim. Ali se pas kagene saku. Olu se pas kagene sa şerina. Se pas kagene sa. Benim bu boru peşe o şarkayı tecekayı amijona megim. Ola bakacağım. Ali kısa. Çok Boçua. Boçua. Aysar bu kış budur akacağım mı duruyor? Evet. Merin dize akşam semeşi paragrafı. O şava akara megim. O şava raftin dalşi. Akari şodi şepan o akari tiktak şepan disa. Akari levo daktan khulash da akari dilshod şepan do 600. Akari said daktan yav şepan 400. Ami khulasha ka akari roma şepan 400 ana 600 akajom. Akari eşin disa şerna. Teceke daktan yak paftora ka. Akari teceke paftora şerna. Nek boşa sıra ma peşinden bur bakam tu deh. Okey kanka. O aka pafto ka parti no kişi parango iltimoz hem medeki o işte icra da kem iltimoz akajon o. Bu hem o khotra bilbiniz bre ben şu parti no ka o. Teceke ka parti şeyler merin. Aka akmal hamce aka akmal tayoşa ka saydil nabat ta kajon tayoşa. O çiratı sonra. Ako parti aka tiktajon dsa doşi ka yek dazayif tabab fikri meşe 5600 bakajon. Baraya khazadi. Akşam şey 20 4 22 5 23 6 10 رقمی ها 20 1 10 2 یا 21 5 o şaka رقمی 6 هست اکای تجربه پافتور شنر میریم اکای تجربه پافتور کا اکای تیک تاک یا بنویس اکای اصلا خوش بود اکای ممکنه چه واقعا می اومد پست حرم جنگیمون میریم 4 5 رقمی 6 میریم او میگن زنده و سربلند و خانواده و شین همه دا بود و همه دا پیشروی او میگن میریم اکای سعدی جان شکرینا سعدی دو تصاحی سعدی یعنی اوش سعیده سعدی اکای سعدی جان زخوره تنه که میشه شینا کم ترک صبر میکنیم میشه اکا اکای ظهور من فهمیده تماشا اکای تیک تاک دواسته یا بودا سالون من از سیلکه ناو پاکمکا اکای شدی سه پاکتاک جان اکای تیک تاک 5600 5500 اکای شدی 100 روبل دیگر اکای دلشو شپان 1100 روبل دیگر اکای سعید رقمی 700 دیگر اکجون اکای روماجون 500 دیگر شرینار اکای ایشین 100 روبل شرینار تجکی او مشین بو من درشی 6 22 7 21 1 21 2 10 3 11 4 10 5 21 رقم 6 و 22 باشم بریم درش همه در بود بوری و همه در پیش روی اون میگه برش بیان خطر کنارد شاق ازاد اکنه رقمی ها او شاق رقمی شمگیم اکه تجربه پارتوی شینا شاش کمی شاش بود اکه ایشون اکه ایشون جو او شاقه میره کشان همه کسا توشه پارنگو زنده و سربلند خانواباد و شین همه در بود بوری و پیش روی اون میگه من دلشی او اکه رو مجموع ما اونجا چورا گولی نکه جون ما
اکه تجربه پاپتوری دو ساپ پاپتو او دو ساپ دو خدا و اکه تجربه جون مریم اکه شدی او مشین اکه تیک تاک شه 5500 5400 اکه بله اکه او دو ساپ ده بونم اکه لیشود حضور او اکه سایز شه 500 دو ساپ اکه جون اکه رو شه 5400 اکه جون اکه ایشین 600 اکه جون اکه تجربه پاپتوری اکه جون مریم اکه او یا لایکی میزنیم تمام رفتیم اکه یا لایکی یک لایکی شه پاپتو رقمی 7 31 یک 21 2 10 رقمی 3 20 رقم 4 12 رقم 5 10 رقم 6 11 رقمی ها oşanın darışı raqam yer Burd boyu 5 davi 5000 raqam tamam akad davasa bilen boz raqam keçene oşa yak bak Vela akad cekedi çıkalı bu gibi parça sal davni Hafızdan raqam yer menin akay boymun akay akmal hamca akmal o da o şahsiyet meşe paralo sabır mekene meşa se pas akay akmal hamcayı yak arkıdır akay saydin hamca akay saydin akay akmal yak arkıdır raqam etmeyin akay saydin hamca akay saydin saydin hamca ka akay sabır mekene meşa akay saydin sevmegi raqam Oku akay sadece xonde tam oku akacını ma o şarkı böyle şey falan. O da o şarkı akay sadece seramik akay bir dakika şey falan. Öyle. Akay tecekeci akay alevci akay dilşocu. Tam akay sadece parto şey falan. Akay saadine nabat işte akay tecekson bak peş akay bunu sabrına kes koyuyor şab bozulmak şeyler. Akay şöyle hoşuma değil. Akay said dil. Rakam ise akay ta. Akay tik tak 5400 5300 300 دیگر اومد اکای دیل شد شه پران 100 روبل دیگر اکای سعید رقمی 7 اکاجون تا 700 روبل دیگر اکای روما شه پران 300 روبل دیگر اکای ایش 500 روبل دیگر اکای اکمال رقم 1 راکتا بریم tamam gavniz اکای سعید شراجو تو دینا رقم دونه که اکاجون ما odamı benim de bitin odamı ki baxdı ya suadı suaş doğu çatan şirina doğu demra sera girtan o xaka sayjon bacha doğu çal şeyler Akay tik tak 5000 تا روی کماکا میگیشا او akay تجیکسون هم پرای چه اکادون صبر میکنیم خولمش اکادون گاب نیست خولش هم میگیریم تا بودی که شیرین نره یک تا صبر میکنیم یک گیری تمام پول می پارتن تمام akay سعیدیلجون می پارتن akay اکمال می پارتن شیرین نر چانsı پارتن اکمال جون akay علی اوچیا هم خولش هم نابات اختار کرد تمام نابات اختار akay boymuru da akay تجیکسون پیش حالا چه فکر کنم akay glob ufak akay akay akmal çansı park şeyden akay sayit park akacağım Ako partner müzik şey falan go mardum akay akmal çansı park yok ya ka çana bati makamış o akay sayıcın tıkı pati ya komedi yok akacağım ma o madi khati akay çak çak şofi pansa tamam akay akmal pansa 400 ona akay sayit şey falan rakam ise 600 دیگر اونم من در یک کارت رو شنون با که دستم با این کارت شریکی آخر جمعجون جایی ایستادن نکنم خوری میشه و خیلی وقت نبود چه نکرد میاد که بریم نخونی کومنت ها اکسام اکم بانم بچه تولیتی اکل مصطفی جون سلام علیکم کس رو خواه کس آمد تو صوت سیه منه خوبه اکم بریم اکل سایدیل اومد اکل سایدیل Ako budunu test et bozuk ki uçak şovbaran test et bana bozuyla. Akay saydın ama da akay ya bozuya her suali burası bakdı. Führer peşkin şey paranga rakam ya. 24 rakam 2 20 rakam ise 20
رقم 4 22 رقم 5 13 رقم 6 21 7 21 رقم 15 رقم 6 سعدی خورم پاگاز آوازه رقم 24 اکل سعدی خور اکل مصطفی میگم پاگاز اکل دوستم نور دوستا کور 15 میرم رقم 6 او شان رقم 5 میدیم زنده سربلند خانوبو دوشین همه بو بوری و هم ماده پیش دوی او میگیم می درشی گلوت گلی تریزر ازر کس همون دوست تک خوش جوش پیدا اکل 16 خدای یا لایکی رو 20 لایک میشه نه لایک خودش هست اکل سعی شهری پاستا بریم اکل الف همجا اکل الف نمیرسم گام اکل سعیون گام نیست اکل الف همجا اکل 5 اکل 6 تمام اکل سعیون اکل 7 پل تمام جمعه اسم استا اکل از جوان بچه ها اوچه خیلی کوچه شده کجای سخت عشق کرده کارت کشیده مصطفی کجای طولتی تی علی اکل اکل 7 همه گیر اکل اکل سعیدی شیرپران 500 اکل تیک تاک شیرپران 300 دو شکل دستاد اکل دیلشو شیرپران رقم 5400 اکل علی رکت میکنیم شیدن اکل اکجون هم او چاته خونده هم او نعبت تونگه میخوام من همتون او شده نویسگی مخ اکجون او اکل علی رقم 7 میگیره اکجون باشه افرا پیش کنین او رکت اکجون 7 اخدن میرین دارشی اکل علی رقم 7 رکت ها اکل روماجون شیرپران دستاد اکل ایشین 400 اکل اکمال شیرپران 300 اکل علی به پارتی 700 میکنه بله اکل سعی شرجون 700 اکجون این از اکل تاجیکستان های اکل بویمرود باشه اکل بویم استغفرالله از اکل سعدیه اکل تاجیکستان اکل بویمرود خیلی اکل میرین دلش بود بوریو پیش روی رفت رقم 6 11 رقم 7 22 1 20 2 20 3 20 4 22 da کوز اکجون بیو گم نیست من نوی گورو چه اکل سعی اکل رو جون نوی گورو میرین برای بدون شه پلنگو برا رقم 7 رقم 4 برای که رقم 1 اکل رو جون نفهمید چه اکل اکمال درو اکل دیشو درو میرین شه پلنگو برای بدون اکل اکمال 1 اکل دیشو رقم 5 میرین رقم 2 3 6 سوی بوش اکل ایشون 6 سه کی بوده بودی لکه شما اکل سعدی میدون اکل سعید 2 3 ندارن گم نیست اکل رجب بود رقم 3 اخد 3 نای سبدی خیلی نکنه بیچ هیچ چیزی که ما کنه فهمیم من دارشی اکل رجب بود 3 میگی جو درکا اکل تیک تاک میگیره اکل جو درکا اومد اکل جو اکل تیک تاک زد دوباره پاسلا که پاسلگو پاس بنویسید پاسلگو که رقم بتیم بریم شرینا 2 تمام 2 باشن نگه دست میتونه بودی کاکا من دارش دوام میشید اکل سعیدی تو سه پولی پاس کنه کنه بودی تراسویام اکل سعیدی پولی پاس کنه کنه انا که شیرپلنگو 7 نشون درک میریم اکل رجب میپاپیم اکل کارتنا کنشو اکل تیتن بیران میپاپیم اکل رجب 600 پاپیم شیرنا میریم پام رقم 1 اکل ایشن ای بله 7 یک چوبان کردم یک چوبان بله چند چوبان کرد خواهد بون کردم یک چوب 7 چوبان کرد اکل اکمال او شدیم اکل دیشو شیرپران 1100 اکل رقم 6 اکل ایشن درو از 100 رو دیگه شون رقم 3 و 5 اکل 3 و 2 اکل رجب میپاپیم نه 100 اکل تیکا دو دیمرا اکل بونه سه ووره می اوخا کجونو کارترا میکشیم با منه سه اوخا کجونو دو دیمرا پوش ای پارپیا 300 دیگه شون اونا
آمد اکا ده اختا اکا میریم دالشی اکا می یک دو سه 20 دو 11 سه 20 4 20 5 12 6 11 7 10 20 20 20 پرید 11 پرید 12 پرید 11 پرید مرحمت دارم بدون 600 روبلی اکای علی خود 600 و 700 پارت اکا بریم دالشی ششصدی باید رقم یک رقم سه رقم چور اکه رجب درو مدای اکه علی هفته درو واردای اکه دلیشود 50 درو واردای اکه ایشین 600 درو واردای من 3600 او شاک کدوم داشته پلنگو نه پارتنر اکه دلیشود نه پارتنر اکه رجب نه پارتنر اکه ایشین نه اکه دلیشود خود پول داریم اکه رجب نه پارتنر 600 300 دیگه بریم یک نشونه رقم درفتیم درا گیری تنداور اکای تیک ترجمه از درا دو اکای رجب داوشینا برای همه اکا بو بریم جواب کارترا پول میکشیم هینی پول شده میشه میگن دو اما اکای تیک ترجمه خیلی بودی تراسو دو اکتا $200 کا درگیر اوش شما میگن 1800 بود 3600 بود بریم برد بوری و پیش روی هم اکثر شما در کمی اما ها اکما بزنه خوب میمونه بعد رفتیم اکای رجب 300 پارتی اوشدیم رقمی ها اکای الف اوشدیم رقم 5 اکای دلی شد 500 دیگه دون رقم 6 اکای ایشن شیرپلنگ اکای ایش 800 پارتی 200 دیگه شون اکای اکمال بگ بو 300 پارتی 300 میرسه میریم اکای رجب او رقم اکای الف او اکای دلی شد 500 اکای ایشن 200 دیگه تو 100,000 نه تو 42,000 خسته 3600 برای شیرپلنگ و گوسمی برای اگه گوسمی شیرپلنگ رو بریم 3600 برد این سوداگی مکن رجا و فوخیش کشید این سیسه که پارتو تای ای بلا مکن رجا و جو ازاش که 600 دوری آن گم نیست وقتی هم همون نمو تمومان در کی تمیجه و گم من دلشی اکای مصطفی خیلی چیزی خیلی چه اکا من دلشی اکای اکمال همجه اکای رجا و خود اکای سایدیل همجه اکای سایدیل 3 و 6 هستیم اوکی که اوکی بگه سومگذشت چند سه پارس اکای مصطفی ها اکای اکمالی خیلی چند سه پارس شیدن حوزی میریم اوکی بده رفتیم دو 22 سه 20 4 11 5 10 اکای مصطفی بنا کی پارس اکای دونیما نام چی بره رقم 6 اول هفت گو 10 رقم 7 20 1 20 دو اوشا رقم 3 میریم اکای سعیدی رقم 3 پافتورا که جون میریم درا اوشا میگیم دارشی نه خالی پول اومدگی نیست هستی سر کنم میرین چک شپار تا کنم اوشا رقم درا بگیم دارشی اکای مصطفی جو خالی پول اومدگی نیست و جرنو میده کانادا
آن اکمل اکل سعیدی رقم سه پاسوی اکل علی پاسو بوده اکل سعیدی رقم سه پاسوی دا بودی پاسوی میرین دو او شا خانم تاج اوکی اکل خیلی پول مگه سشینه هفتور تمام اوز اکل راجع اوز خود اکمل سوز رقم دو مگه همه انا اکل اکمل خیلی چانس پاسا کردیم جواب تیلا کردیم ما بریم اکل راجع او 600 4200 اسما فلز کارت بریم اکل سعیدی 400 موناکا اکل تیک تاک 100 موناکا اکل دیشو 400 موناکا اکل اکمال خود چانس پارتشینا اکل علی راکتا اکل روماجون 100 اکل ایشن 100 اکل اکمال چانس پارتش اکل ایفری پیش کشوری پرانگو 300 200 روبل دیگر اکجا میمونه بریم تمام اکل علی شی پرا میمونه تا 300 200 روبل 400 پارت 300 روبل دیگر اکان کامنتر در چیزی باید نمیستن کنون میریم رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 10 2 10 حالا که من شپلنگو چی گپ شد 12 تا 20 تا بنگه است 10 11 12 مثلا 11 10 5 با 12 و شامل او میگیم شپلنگو رقم 5 با 12 او شاکر میگیم بود بولو پیش روش افهمی او میگیم شنان دوست اون بوشتی گیره دست دوست یک عروض باکول گیره دیگری بر دوست میرین دالی شوش کتی او میگیم شپلنگو زنده و سربلند و سنابو بشین هر کی ما رو یاد کن از امور دو براتون اکه الف اون الف خود تا بردون رقم نظر رقم 5 اما که میمونه رقم 6 اما که شپلنگو اکل سعیدی 300 اکل تیک تاک او اکل دیلشو شپلنگ انا 400 بود 900 اکل انزا شپلنگ 200 اکل لیف اکل روما شپلنگ او اکل ایشن او اکل اکمال 100 من دالشی 6 20 7 21 1 20 2 20 3 11 4 اکل رومامون 20 5 10 21 20 پراین آشا رقم 7 من دارش رقم 1 برد بوری پیش رای جب گردی لو ای خولای ازم اونو دکتر بمازا اکای تکاجون اکتا 7 می مای رقم 1 همه دا برد بوری و همه دا پیش روید ای زنده و سربالام اکای آور اکای ایشون جون اکای روماجون پاسکای شدینا رقم 7 آشایی من دارشی ای زنده و شکران برد بوری و پیش روی خونده میریم همه اکای ایشون جون تو سهرا می جنگیم tamam gelme bakalım hocam. بررفت شو حالا تاگی اکای سایدیل شپلان اکای سایدیل 200 دیگر اوناکا میره دارشی اکای تیک تاک رقم 2 راکتا اکای لیشو شپلان 900 شکریم تا 800 روبل دیگر اکای الیف 700 روبل دیگر اکای ایش راکتا اکای
اکمال او قبل دکه زنده و شکجان ما اکه ایشون دسته دیگه من با شما شپلنگو انا اکه با کیمون اکه ایشون با کیمون او بوده اکه تیک تاک اکه خروسونی و ده جوی تو در اولچه نظمیشنه باشه اولچه دیگه تا میگن شینا بریم اکه تیک تاک اکه خدا میگیم بریم دارش رقمی هفت رقمی یک بیست یک رقمی دو بیست رقمی سه بیست چهار بیست دو پنج بیست یک شش ده هفت بیست چهار شرخه پنج رفتیم او میگیم یک تا آن اکنون شیپلنگو اکی سعدی همینجا که سعدی او اکی شاه همینجا بدای میریم اکی شاه جا کمیل شیپلنگو جو شده اکی خیلی ببینم دی مردم بکفتن اکی سعدی میگیر اکی میکنن میگیر اکی میتیم بیرون دا اکی رجب بود میریم اکی شاه علیه جو خیلی اکی دوری کشیدن میریم ها اکجون نگه داخل میتونه اکه شاه داخل میتونه نیست اکه سعدی او اکه سعدی یک همه گیر اکه جو اکه شاجو اکه بست و چلا شیف انجام میره اکه سعدی سعد اکه اکبر جو خشن شیناد اکه تیک تاک جو کیجو شد اکه دیشول 800 دوش اکه جو 700 میره اکه الف 600 شیناد انا اکه روماجو شیفان 400 اکه ایشین 100 اکه میره دالشی آخه اکه اومدم تیک تاک جو اکه تیک تاک پل پارتو شیناد tamam arkadaşlar hadi raket şeyden vereyim. Rakam yak. Arkadaşlar hadi. Rakam yak. Raket akacağım. Arkadaşlar chans me pare park بازی پرسوی خود رفت akacağım. میری اکو پارت بازی که میلتیموس اکای سعدی اکای تکاجون پارت بازی من نکشیدن. کتاب جنگین. میری می پارتون شی پلنگو می پارتون. به پارت مکاجونو. نه نه نه. آخه اکا پلو نیست شی پلنگو در اکام پلوش نچیکه من نکنیم در اکاجون صدقه. اکای تیک تاک پارت و اکای سعدی نبوشه کارتون میری دالشی. اکاجون اوکیه اینجا. اکای سعدی 400 پارت و 300 رو دیگهش میمونن بریم. اکای تیک تاک همینجا اکای تیک تاک 500 پارت و 400 رو دیگهش میمونن. تیز پارت بازی کنه شروع نه. دیم خود میاد 300 رو دیگه میمونن که بریم دالشی. برد بورید اومد اکا. حرکت 5 رفتیم 5 20 6 20 7 10 1 22 2 10 رقمی 3 21 رقمی 4 11 رقم 1 و 22 او شاکر سعدی میره دالشی تمام اکای تیکاگون 300 داری بریم اکای سعدی پول داره کارتا زکریم اوش شما میگیم بوری و پیش روی همه کسا شما کنیم دوست اون باشد که گیر دستی دوست یک عروض بر خوب گیره دیگری در دوست او میگی فقط او شما کنیم و شما همه کسا اون باشم هم میپخیم اکای شاه اکای تجکه میرسیم نابطه خونه شیپرانگو اکای شاه اکای تجکه میرسیم نابطه خونه اکای تجکه با پیش حولی شاه و جنگی شیرگان اکای رمجان 4 گلی گرد اکای رمان 4 گل میتونی پاپ para pam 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 ya geldi rafine 4 گلی اکای سعدی او اومشین اکای تیک تاک 200 اکای دلیشول شیپران 700 بود 600 اکای علی شیپران 600 بود 500 اکای رمجان 400 بود
300 اکر ایشون او اکر سادیل 800 300 katacağım. بریم další. د 10 رقم 3 22 4 11 5 21 6 20 7 10 tamam arkadaşlar rakam 1 10 aşağı rakam 3 rakam 4 رفتیم او بچه با اکی تیک با تو فقط بزنی مردم برای چه اینجا دو ضربه من رقم 3 هم اکثر شده رو زیندان سربلند و خانواباد بشه کارتر تو میتونه چالش کنیم شدن 5 گل گرم نیست aşağı rakami سه رقم 4 میدیم تمام اکجام شد پولیس اکل تلیکال پولیس هم شاشه پاجا بریم دلش همینجا به اکجانی ما 4 5 6 7 گلی این اکجانی ما گلی باشه گلی چشم کنشه این ازدوشن مکشن پرابلم نیست انا اکل سادیدی 500 اکل تیک تاک شیرپران 100 اکل دیلشو شیرپران 500 اکل علی شیرپران 400 اکل روماجون 200 اکل ایشون رکت اکل سادی 700 اکل سادی دیل اکل سادی سادی اکل سادی 700 اونا اکل شجاع رکت کدام میگه شیرپران جون میرین دالشی رقم 4 20 5 11 6 20 7 20 1 22 2 boy 11 جون زیخ 3 20 آنکه کجونه ما بور رقمی 1 رقم دومری شما در کل ما هم اکثر شما زنده و سربلند و خانواباد باشین بور پیش روید او شما رقم نکن بگین ای او میگن شیطانگو او میگن جانونه بهاش دست و پایی اوی میره دلش بولشی میشه او شاکر میگه میره شما در کل هم اکثر شما دوست خون باشه که دست دوست یا دارود بر خود یا دیگری بر دوست میره دلشی آن که رقمی 1 رقم درافتیم سنجر و پیش میگیم اکل سعیدی شیرپان 500 و شکل 400 اکل تیک تاک او اکل دیشو 400 اکل علیف 300 اکل روما 100 اکل ایشین شیرپان 300 پارتی خودم دیم خود 100 اکل سعید 700 و شکل 1200 به دلشی اکل سعدی 2 12 3 21 4 22 5 20 6 20 7 20 1 11 رقم 4 aşağı رقم 5 شیطانگو زنده و سربلند و خانواباد بشین تو در این خانه مبارک شوی لبگری جا بگردی لبگری جا بگردی خوب مزانیتی 14 میلیون رقم 5 همه دا بوری و پیش روید شما کجانی ما هر کی ما رو یاد کن ما هم از خریدارم که رو یاد کنیم شایدن جانانا بها شده است کسر می آوی گلی گلدان نکده دختری مردم این خدام گلی گلدان این خدام دختری مردم این خدام میره دلشی رقم 5 رفتیم ای زنده و سربلند و خانواباد بشین aşağı کارم بگیم اکل سعیدی شیرپران 400 و 300 و دیگر اونا اکل تیک تاک جون شیرپران خطا رکت نمیگه اکل تیک تاک 70 جون اکل دیلشو شیرپران 300 و دیگر مکا اکل علی شیرپران 200 و دیگر مکا اکل روما 100 و 600 جون اکل ایشین شیرپران
او نونو اکل سعدی رقم 1100 روبل گلنوه گام نیست گام اکل تجیکجو میشه گام نیست اکل شان همینجا اکل شان همینجا باشه رقم 5 20 6 20 7 23 1 21 2 20 3 21 4 21 رقم ها با 23 او شام میبینم اکل تیک تاک همینجا اکل تیک تاک اکل تیک تاک همینجا اکل جون بهتر اکل تجیکستان پیش رقم درم میگیره که بریم حالا که شیف پالانگو رقم 11 رقم یک کمپو بول کارت پلاسوی میزن اکل تجیکستان خاص خالیوز اکل تجیکستان بهش کشش میگه شش بعد میبینیم ها اکل ایشونجون گام از اکل ما اکل اون شما اکل زنده و شش توصیف ها شما اکل ایشونجون گام از اکل تجیکستان با پیش 6 فولان میگیره که اکل تجیکستان پافتور اکل ما میریم اکل تجیکستان با پیش گیر تمام شش اخده اکل تیک تاک میگیره در اکل تیک تاک شیف پالانگو دوم بتین من دارش اکل سعیدی دسته دیگر واکا اکل تیک تاک پافتور شده پافتور نباشه این شکل جون اکل دیچوجون دسته اکل الف انامه اوتا 700 اکل روماجون بری گواخده گل فرانش که 500 نو دو دو وقتو اکل ایشین شیف پالانگو شما اکل تاجیکستان با پیش رقم 6 راکتا اکل سعدی رقم 1000 بریم اکل رجب همجا اکل رجب اکل رجب همجا که مامان اکل بهدور آمد اکل بهدور رقم در بتون ادامه برید بتین اون اکل بهدور رقم در بتون الکس اکل جون اکل تاجیکستان پارتی اکل بهدور در بتون اکل جون تا اکل بهدور دو اکل رقم میکنین دالشی اکل بهدور رقم در اکل رقم تا اکل بهدور رقم شد ده اکل تمری شما ده هم اکثر شما ده تاجیکستان 600 پارت 400 پارت 300 رو دیگه شما برید اومد اکل تیک تاک بود چون خنده مردی او اکل بهدور پارت شده اکل بهدور پارت اومد اکل تاجیکستان 400 پارتی اکل بهدور پارت وقت فنومن تو وقت خیلی مجدد اکل تیک تاک چی هو یا سوال شاکا پاسش کردم رفت دو میرفت اکل هی اسم اکل بریم رقم 1 11 رقم 2 اکل بهدور 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 12 رقم 7 10 اکل روماجون او شاشه نامه درش رقم 5 بوری و پیش روی هم مکسق شما کردن ما دوست آن باشتگی را دست دوست یک عروض برخون گیره دیگری بر دوست 14 رقم 5 میریم درشی بولشی میریم او میگیم اکلی با حضور بیر رقم 10 تکه اکل سر اکل چهار اکل سر چهار روز سرما مردک رو خطاب دروغ نکنه
ایدی رمضان دا دیگر روز پیش و دو روز پیش اید رمضان پاکردم. دو با اکای بودور اکای تاجون شده تاج دامردم ایجاد دامردم یا بوده با خود دامردم با دیگر بوش دست کردم تاجون ما. Tojikiston apı rakam işe şarkıda kakam. Beni. Akel saydı 100 rubli digal onaka. Akel boğdur 800 pavti 700 rubli digal onaka. Akel lişo olmuyor taka 100 rubli digal. Kizam akel Aliyev şey palancı ta 600 rubli digal. Akel Roma 500 400 rubli. Etoy 1000 rubli digal aka. Tojikiston apı 100 rubli digal rakam şaşay. Akel saydı 100 rubli digal ne dalışi. Baxda marda gol çod rubli rakam 5. Daha سرگرم دل پاس میکنم رقم 6 بسیار رقم 11 بود دوستم آخر کجا رقم 1 11 رقم 2 یا خود تابون پول نمیام ایجاد تامردون پول نمیام مگه کارتا بزنم برای رقم 3 20 با کارت یوزی که کارت من دارم بودی پراسیت ناز رقم 4 20 من کجا 21 6 او شاپ راه من داشت رقم 7 Au mege şey falan canım au mege gülüt reza kasam o nokta hoş mu hoş reza o şava kara mege hamada bu goliva hamada peştavi şomadı akademime dost on boşakigi dast dur yak aru parfut kira digere bardu elin davaş hamada bu goliva hamada peştavi çor bisyak bud ana dedin حالا میبینیم اخیر اومجون یک متاک پاپام من گفت تو کنجا تا 20 گرم بود چور یک باید 20 خونه اگه نیست منو که نه چور 20 که جون من اخما بافکیم 20 خونه اگه 20 که جون من پراویدن 400 اخما نفریم والا چون تمیز ya arkadaşlar John dur uzun tek kart. Ne hamuz var. Hoş şu sesler bir soru. Sesler bir soru. Ha bak dişomundaki daf var. Var geçer. Her şam arkadaşlar John şaşırıyor beni. Arkadaşlar değil o akıl bu dur şarjsal akıl dişo şeypan o akıl ale şeypan pansal akıl romajon şeypan mısal akıl tujikson peş hafsal akıl sadi şeypan haşsal ne dersi. O şamı gelsin hafaftin. بسیار او مگیم یک انا بسیار دو تا بسیار اونجا رقم 2 10 رقم 3 داما رقم 4 22 بدای رقم 5 20 بدای رقم 6 22 بدای رقم 3 آش بدای بسه داما بدای من دلشی او بسه پیسته تنگه دست برمیونشکنی زد دست برمیونشکنی او مگه من دلشه رقم 3 بدای رقم 4 زنده و سربلند و خانوباد بشین هم دا بول گوری و هم دا پیشنوی و او میگه میشه گلت رزا کسی همون نسکن خوش میجود بلزن خیلی بوزه دست میگه و دست میاد 3000 رقم چومه زیق شدن دا کار نیست آدمایی که اویم پخته باشین